سلام زخبركم تغاتاتل تلب ولد زانتا نغستي قنياتكم سلام زعسلو نيرو خون داتا تسفخو نابنايلو مزغزل كفال كبلكم عن بابيت سالينا حقوس سلام زخبركم تغاتاتل تلب ولد زانتا نغستي قنياتكم سلام زعسلو نيرو خون داتا تسفخو نابنايلو مزغزل كفال كبلكم عن بابيت سالينا حقوس نغستي 53 كفال نسخة مستفرمة نعي أب عبي مواتري خاطئتوني كم مسارحتي نزي أب قمت آتي خيوديخا إيري أدني نابلو كواس آتو كيرا أنات أمتت منز أرى أم عراريتو كم مكاها حسي نايت بسنك خازخة دنت انزو خونكا أبزا قدي حق زنبا أما ناب إيشور لنخط انبرايت حقزا نشارلوت زخون يلك أمخنيلا لوكاس زلو عدلات كونو أمارات إيتات نخمم يوم كنا فرورا ماتتهم أمو داتا رؤسو إنا نغنق تزاربه حرايك حق زكي ولا كفرا وركب إيري أدنن لوكاس نفرس نخباب حموشت عامتات يوم كان فقرات كوينم توقعيزهم ولا دا أي فلالي ينبر لوكاس ني إيري أدني بسنكو حماق أقات إمو كريئة عيدليونيو نابتا أبك إدمي إذن برات مسيحيت أمتا نحن تخوخب زخسر زولو خينو تسمعو انتخونا سمعيتو نابت عسا خاي عبيه كله عالعلو نتا مسيحت قددا إيري أدني رفتا تسمعا يعني اللي لوكاس حدا معالتك خحسكي أقدوا عب تحت أفلبا أمساق إيلات أمتتو من البات حانتس فلت أمسترالاتني نعا أمزكاف لكا كابعداي كنا قفي حدا ننوح إوان ماركويتي كرس تخاتاتو لغازيت إنيالو نت غازيت إنيا رخيبا أزاراري بينيرا ناي أمان ماركويتي كرن أب حدو هوتيل أب عرات بحد دكيسم كلو سئل كم زلوهن انت خفيليك زرقوحو كم زخئلن حبيرنلو نمنتاي نزا أقات أمنا بربحنا زينو علا نزورا حبيرنا خمزبتن انت جيرنيو شارلوت بأما تسفا أوريزا دقيما مسانا نخط انبر اكتا حتى كانيا زمغنا خانت مغنا خلا كتامنا كيا لوكاس نابتا أب قدمي زنبرت كمبيوتر إنات أمتا نتا أب إيدو حيزو زنبرة موز بزي زخون مغنيات كابنا بينقاسا أوصو نبرة من تحلفنا نلو مترايح زي حق زاك زولو يري أدني كابزا ساعات زيا نحنا زبها ليلن نتهم تدليوم نسخ بينخ قبريم أبنا يمزايخ مدبات نعي كموتنا يتحوسني ما عرفون دو دياز ليكا سمعني لوكاس تزاربه ناتي ناتكن قدامنت كلت تجافات زي راخو بيوم كال مغنيات يبلون سلازي كال تبليون تزيرله أبقد مسرحي تصنحيو قال خسالت زدلوه قديات اللوني وديهم كعرف دليلخو إيري أدني كال تبلو سلازي نبرا قديفاتو خدت إتا حقي كل جزي مغنيات أبترخ بلو أب كبابي يعنيني تبل فقرو سلازي وصلايو عدل زي قبروتو جن وانن تكلت زي رخبوت أبايات بمخانو ميو إيري أدني نحادا نقر مستدليو زيتا غفل واقاي كفل أي قدسانيو كتبوص حلوها لوكاس ننوح جزي عم مدباتا كم مسارحتو كوينو وايو نمدباتا خطبص حمت تقوم اللهم زنبرت ميلاتات كذكرم كله بطعمي زحفر ولاكو أفغر فلليات كم مالتك حسابي يخولون تخونو نايزوم نبر فقرات فلليقن كم ما ينزيتن يكوينوهم إيري أدني كبيت صحفت لوكاس مسوصت بقطتها موبايلا أوتي أنا بتغازيت إنيا جيمس دويلها لعلي زغز بايدلني اتستباهلني زينا فنوه حراي ولاكو بحنطق ألي ملزلا
تحقيسو كم زلو جناي ساحتوتون دحر قرب سقطا أبوش 24 ساعات كفنوي نسخي أب صالون كارات يتكطرح نتا تجمر تغتتاليت فيلم ما استمغريا تزاربه قدم حجي نعما ختصلملو زوسنتو المخنيات حنا نايتا عب فرنسا مرئت زتسرق موديل نمفتايو حجي جن ناب كالا أنفتي قعزو أما ناب إيش ورلد متيا نتن موديلات استحسب وعلات كتوست لا يبلان كيكونو كله بأقو اختكالا قللنا اللوا مغنياتو موياو بقعتن سنسرعتن أما موادر تقالبويو نموديلات أبل الكتب لنا من البات سرح ألبو ختقبرن تخيليا نتن أب إيدا زلوا موديلات أعبيا بعلا حدش تزعبيا موديلات كتمسيات دلي سلزي نزي مداباتها عنقفو زخلو كأتتاو بدهوتات بأقو خقطو ألوهم بزي بقو نزي كلو بالبال كبل زقنيت ألماتات لام باخد نسنسولو زقنيت من مخانا فليت أتاخد كون تخيليا دقفت أما نتا هندبتا وحتمت نايتي تيكي ومسرعيوه كم كل جزيه دقيمهم بموديلهم تمسطو كم مجلس أحاقوسهم بمجدنا يدقفتا كلب بزو حيابات كسدولا جمرو لوكو اتهم هيابات قدمنا بأما مبصحهم ندحنا تازا أكل كيفيتو دحر مرقاقاس كلها با أبتا مشت أما رأسا أب أفلبي إيريك أتر إسا نشتو كم إلا نبرت إيريك يمانيتي إيدو بحقوقها أحلفو بأتهم دولدولات أصابعتو نخباب معنا طوعا كابل على تحت إنا وردنا أديبن يدهسسا نبرة كمو إنا قبرت بس أقاميتي إيدو موبايل حيزو إيميل أما يفتشو نبرة إتا أكند أخوينو نخكتات لازف قدتلو إيميل هندبت قلز ساكف كينو استسمو عمسر أيه مدهساسا قارصو أما انتي دالو زي انتيو رئيسا أغنعا انتي مخانو نخطريقي موبايل تقبلتو كاب حدا من النتو زي تفلت أمال اختي تسأني حوا اتي صحوف قال سبات نخط ألمو ختدالي مالو تنقق بليخي ايو زبل انتي مالتو ميلكا تقمتي إيريك من النت نايت زحق زازولو سبكونا انت عينت ألم يمكا تسألموا زدالو زلو زخونا قمتي بلان زنا سمكي داقيمو بسنك نايتي تيكي وقبر بمعبايو بزوحات سباتك قداس الكجميرو مالو مالتيو إذا مالت نغالقوت زحسبوا وعلا تحديقهم نعاخي خهبوخيهم إيريك تزاربه نايت زغنيت ألمك اندت حتاتيت إيري أدني ساندرس مخانا زيت أراتريو إذا بحجي حسابلك قالو زبهال زولوس ألمه مس أمت الساري هلو أي هلو قد مزاقرة أم نفسك أمينكي سعرخ ختحيليو لكي أما نحسابات إيريك تردأتو كلهم اتقبرهم بوشت أنبع أمان كساب زخونو كم سب انت زي كوينو كم مويا وقدلت أي كركبانيو كم زمسلني اتناي ماركويتي كار مرتعتات أبرب حاكو توعلولو ساعت زاخلي مسلني أما رأسا نقنقات بزي قدس ماني زمت انقاطا سديد لي ماني خاخص ألمن زدالو زلو بزعبا إيرياتني قال نقر كقبر ألني نزي خلو سألماتات بحبو تساورو زنبرت نسا مخانا نفلت نتا تليفون أغميتا داقيما معقورتا أب أفلبي إيريك أسأقعا نتكم كبرو دي من نابلة زوز زنبرك ألاتو تسأنات أناتو درو نزناي ماركو يتيكر قداي بغامي كم تحزيو حانسيسك زود داخي اختمسلي أما بزي زخونة ملسي كمس بلد إيري أدني حداش تقلائتا مخانا تقبيلاتو يا منيا عبتي كرفسن كتعوات جن عبوت ناتني زمركوس عايز أنا حتن موبايلا العلا نابلي زادة ولد يغريتا مشت مدر دويلة لكي كاب هاوز بلدك أساتي سيكت رح خيكون أبتبو ساعتي خدويلكي أقاتم تفيز ريزا لخو انت حدش نقرالو دي
ليزا حدش نجر كم زلو تردئوا نخد سمعة كوفا بها لقى أما عراريت دحاني حدا نجر كتحجز النسلج دلوخي أما زربا جمرت جزي انت لك با نتبزع بايزي اللي زينا سرح زلو غازيت انيا قال مسارحت وي مشارخت انت لو بافتش لي ليزا قدم مملاسا نخالي ايتا تحسبت جيمس يلدو هو حدا ود حاوب بوز بصحو صحفاينت غازيت ازحتمون مسارحت لو زغون زمدبكي نجر على كدي من البات أما تراغاقي أملست لا قال سبات نخصلمون يدالو خمزلو تحبر إيميل كابزي تفلت الأخ مزياتن لا قال إذا حسب كوس لزلني نايتكالا أي قصر تليفون لك دو أقات أمني بيزنس كارد حيزي اللخو أبي كم زغمت كوا أخذ لها مخصدلكي ليزا نمدو والن عطوتها أما موبايلا أقميتا نبقى فلبي إيريك تملسات إيريك نتا أقواريس أوز نبر مدهساس دقيمو جمرو أبكا بابا أفلبا سأنيحو نتحت أبكا بابا مقمجا يوردوم يدقاقموم ولاكو بزح قزي زوتروم أقبابي خون أما قن سميعتا كلها على جمرة كسادا متيتا دحر من قعرارا ناعنتو النات أمتت بخمستا يا أخلك أبا نفقفق كبلكا تتبابعن لها بقى قرمت أعنتو أفتيتو في الشخبلة ما عرق ندو أبقى روايخي أما نحطو كي ملسات أبتنك أفتا أكالاتو تنكفتو دقاقيمة أبزي أتكانت تنكفكا نسمعيت كاتقوط أصورو تخليخا إيريك هاندا بتسيئو نمولو أكالات أما بأكالاتو تسقطو أبستفلالي كفل أكالاتا كأسجيرو كسعمو جمرة أب كباب معناتو أمس بصحة زغط أنا تكوينو تسمعون تقديسو حتتان كبدت كدا كأني سديو نعبي مدرخي زدالو زلخو سلازي بيتنا أشتن صبوقاتن قطنتن موديلات كسعر يدلني ميزان أكالات كبزي قدس بطعمي خصبغتي إيريك تزاربه بجاخي قلملا ختبلي حميم كخريك يدلني بحاليتون فقرون تماريخا كمس بلوتو نمو عقواقورتو بقى أداوا كركيرا دس إلوا تعميتا كنا فروغ تسعمو جمرت أبتاليتي ليزا نابو دحاو بؤنة غازيت إنيا دويلا رخبتو اتزاقرم نتسأل مني أما صحيفو نخزر قحو دقايق مستروفيا دويلاتلو دويلا بأكل تراخيبهم نخزر ربو مسحاتتوتو تتعيسا بزوح نخد كفلو فقادنا زخونتي مسيلوو بتعم خاطة حقوسا مثلي زي الراخب كنزلو نودع حوبو نخي نقرو والسنة نسم أما خسألموو إيري أدن بزوح جنزب ياخد كفلهم انتو خنا ودع حوبو 300 راح مقلو أما بعلا بأكل كترخبو خبو سنة اتكاب أزرخبو جنزب ملو بملو نابجبو كأتوا والسنة قدم مثلي زام رخبو نود حوبو دويلو نتعنك أصنع أما بزأمن أتصبابي أنه صحفو قرب ساعتات كم زدليو حبرو من الباتون زي كم مدبو حدا معلت دونجيم كزرقحوو كم زخلو أأمنو ودا حوبو آمنو قدم حجي حاسيو سلازي فلت كترطرو أي كألن سلازي نيئيري أدن دويلو كدونجي مخانم نقران أي تحقوستن صباح دويلك حسبنا غيرنا تحخي تبلني بفتم نونو نيشتم مدنو قوين تزي كوينو زي سكف زبهالي بلكن نصباحيتو نقهو ليزانو كلتناي ماركويتي كرزاح زقداح مرقا قزي حيزا نابوتا قصرا خدت أبصمو زبلت كافة مسودا حوبونة غازيتنيا تراخبو ري أدامس دمق زبلت مالا مس دمق تجنس الرقيرو نبرا نعين زي صحبو خداون تملباس فوتو يزمسل ليزا ميتي أب قدميو كوف مسبلت دابستو أوطيو
شفا عينو كبيسو قدم سلامتا ناب قدام قلطفو أتوا بزعبا انت يا خخت تزارب دليخي زاكل جنزم تزبكا نحوخا خبنا أما مسلم لو كتب لهم خالكدو بزحت جنزب كندي زخون زلو ريحتها نسخن ودحو بخان بزعبا أما حدا تفلطو زلكم أما بتعمي أنا غاز سبات كندي زتصلمو يتصلمو فتيمي أنا خد مساسل وي كتحجزيلا 5 سنتيم زي توصل ازي حيزي زلخنو نسم أما زكلاخل مرتعو بعليك زرقحو مخالكو انت دليون قالوتو انت غازيت انا زرقحو مشت كلهم انت خونا جن قند علامانا نتا نصلميتات تصنحتو غهرو زلا سب صقع خنت حزاس لزدلنا اينا ازي مسي زلو كل حبريتاتات نسم أما ختكلاخلو كبكه قدم كنت جن حدا تقبرو زلكا نغير الله نقول سب منጭ ናይ ዝሓበሬታ ኤሪ ኣድኒ ካብ ኤች ወርልድ ኢንተርቴይንመንት ምዃና ክትሕብር ኣለካ ድሕሪ ናይ ቁርብ ነግፈረግ ነቲ ኣብ ኢድ ሊዛ ዝነበረ ዕሹግ ፖስታ ተቐበሎ ነቲ ምርትዖታት ምስ ረኣዮ ተገረመ እዚ ኩሉ ኣዋርሕ ደድሕሪ ማርክዊቲ ከርኮሊሎም ምስ ሊዛ ዝሃበቶ ክወዳደር ከሎ ምርትዖታቶም ኣዝዩ ውሕድ እዩ ኣስማት ናይተን ምስኡ ዝበዓለጋ ሞዴላትን ስእልታትን ዝሓዘዩ ተወሳኺ እቲ ምስ ወዲ ሓውቦ ዝወሰድዎ ስእሊ ንጹር ኣይኮነን ነይሩ ካብ ርሑቕን ተሓቢኦምን ዝሰኣልዎ እዩ እቲ ካብ ሊዛ ዝተቐበሎ ስእሊ ግን ተዳለዉ ኢሎም ዝሰኣልዎም እዩ ዝመስል ሊዛ ግልጽ ኮይና ካብ ቀርበቶ ንሱ እውን ንዓኣ መሰለ ሓደ ሓቂ ክነግረኪ ኤሪ ኣድኒ ብዛዕባ ኣማ ሓደ ሕማቕ ሓሳብ ሓሲባላ ኣማን ማርክዊቲ ከርን ብሓደ ከም ዝደቀሱ ጌራ ኣቃናቢራ ሂባትና ኣላ ትማል እንተ ዘይትድውለይ ሕጂ ኣብ ኢንተርኔት ካብ ናብ ክሸራሸር ምራኽንኦ ነይርክን ምስ ደወልክለይ ሓደ መዓልቲ ደንጌ ክዝርግሖ ምዃነይ ንወዳ ሓውቦይ ነጊረዮ ንዘረብኡ ዝሰምዐት ሊዛ ሕርመት ልባ ወሰኸ ኣማ ሓደ ስጉምታ ኣቐዲማ እንተ ዘይትስጉም እንታይ መጋጠሚ ኢላ ሓሰበት እዚ ናይ ኤሪ ኣድኒ ናይ ምጽላም ሓሳብ ሰሓብ ትልማ ኣይኮነን ምናልባት ነቲ ዝተቐነበረ ስእሊ እንተዘርጊሕካዮ ውዒላ ሓዲሩ እቲ ሓቂ ምፍላጡ ኣይክተርፎን እዩ ብዘይቡ ኤሪ ኣድኒ ኣባኻን ኣብ ወዲ ሓውቦኻን ዝምቀል ክንደይ ክትከፍለኩም ካብቲ ምቅሊትካ ክንደይ ዝኸውን ብፅሒትካ ካብ ኣማ ጥር ትብል ሳንቲም ኣይትጸበዩ እንተኾነ ነዚ ምርትዖ ክትጥቀመሉ እንተደሊኻ ርእሱ ዝኸኣለ ትካል እዩ ክትዝርግሖ ትኽእል ኢኻ ሓደ ነገር ግን ኣስማት ናይተን ሞዴል ከይትጠቕሶ ነዚ ምርትዖ ቦታን ሰዓትን ካልእ ኣገዳሲ ዝበልከ ኣሰኒኻ ስእልን ዘይብሉ ብጽሑፍ ጥራሕ እንተገሊጽካዮ እኹል እዩ ገለ ከም ተረኣያ ኣብ መንጎ ዘረባኣ ሓፂር ሰሓቕ ሰሓቐት እተን ሞዴላት ንሰን ምዃነን ምስ ተረደአን ባዕለን ደው ኢለን ስመንን ምስለንን ንኽትዕቅበለን ምሳኻ ዋጋ ዓዳጋ ክገብረን ብዛዕባ ኤሪ ኣድኒ እውን ዝኾነ ከይትገብረካ እትሰከፍ ናብ ኤች ወርልድ ደው ኢልካ ብዛዕባ ኤሪ ኣድኒ ትፈልጦ ሚስጢር ከም ዘለካ እንተሓቢርካዮም ባዕላ ደው ኢላ ክትመሳሰለካ እያ ረይ ካብታ ኣቐዲሞም ምስ ወዲ ሓውቦኡ ሓንፂፆሞ ዝነበሩ መደብ ብውፅኢትን ውሕስነትን እዚ ናይ ሊዛ ከም ዘዋፅኦ ተሰማምዐ ብዘይብኡ ተለኣኣኺ ናይ ወዲ ሓውቦኡ ምዃን ኣሰልችዎ እዩ ዘሎ እዚ ሊዛ ዝሃበቶ ምርትዖ ክሳብ ኣብ ኢዱ ዘሎ ደጊም ካብ ወዲ ሓውቦኡ ትእዛዝ ዝፅበየሉ ምኽንያት የብሉን ሓደ ከዘክረካ ዝደልዮ ነገር ኣሎ ኣመና ስሱዕ ከይትኸውን ምናልባት ዘይሓሰብካይ ሓደጋ ከይወርደካ ተረዲኤ ክለኹ ተዛረበ ረይ ከም ወዲ ሓውቦኡ ንሞት ወይ ህይወት ዝዓይነቱ ውሳኔታት ኣብ ምውሳን ደፋር ኣይኮነን ሊዛ ኣተኪራ ጠመቶቶ ርግፀኛ ዲኻ ነዚ ንኽትገብሮ ዓቕሚ ከም ዘለካ ምናልባት ነዚ ንኽትገበር ዓቕሚ ምዘይህልወካ ግን ምወልካ ባርያ ወዲ ሓውቦኻ ትኮን ኢኻ ዓቕሚ ምዘይህልወካ እዚ ዕድል ንወዲ ሓውቦኻ ክህቦ ይኽእል ዓይኑ ከም ዘይሓሲ ኢኻ ርግፀኛ እየ ኖ ዘሰክፍ የብልክን ዓቕሚ ኣለኒ ባዕለይ ክገብሮ እየ እንተኾነ እቲ ዝተቐነበረ ስእሊ ምስ መግለፂኡ ንኽዝርጋሕ እዩ ተዳልዩ ዘሎ እዚ ከመይ ጌርካ ፍታሕ ትረኽበሉ ንዓኻ እዩ ዝምልከት ሊዛ መለሰትሉ ረይ ንኽሓስብ ንቑሩብ ግዜ ኣስቀጠ ከም ዝመስለኒ እንታይ ክገብር ከም ዘለኒ ተረዲእንሎ ሊዛ ስሚዒቱ ከተንብቦ ዝደለየት እያ ትመስል ንኣዒንታ ቁሩብ ኣጨምቲላ ጠመቶቶ ርእሳ ነቐኒቓ ተዛረበት ንውሕስነት ዝኣክል ክሳብቲ መግለፂ ተውፅኦ እቲ ናይ ብሓቂ ድምቕሰላ ኣይከበካኒ ብዘይቦ እቲ ስእሊ ኣብቲ ዓንቀጽካ የድልየካኒ ምክንያቱ ኣገዳሲ ክሳብ ዘይኮነ ቀዳማይ መግለፂኻ ብጽሑፍ ጥራሕ ክኸውን ብዛዕባ እዚ ፀገም የለን ረይ ሙሉእ ብምሉእ ምስ ሊዛ ተሰማምዐ
إذا حاسبوه زلو حساب بزح زصقمو خوينو أيتسمعون قدمتي إذا قند زفنو عنقص كالئ فليتي استحسطو عنقص كدالويو دحري نتا كالئ عنقص ودحوبو سانسور غيرو محلافو مس أرغاغصلو شعو نتا زيرأيو عنقص كحتمايو دحر مزرغحا ودحوبو كغبرو زخل نجر يلن ليزا أب حساب آتيو كم زلو أستوعلتلو كرعة تسمعا اتوم قدم حجي أب لعلى أما حماق حسابات زحسبو صبوق أيقات أمومن حجون كابو زفل أيكهلوونيو إذا حسابنا إيريكن أمانيو إتنا أما استحسب حماق نتوم سبقكي أرابحخا يغني لنا نمبالوميو تقباليتنا يتسترابح حماق إيري أدنيا كلن إتن مسمار كويتي كرزبا على قامو زتخشحا حنا انكفدا مزدليا أب لعلي أيوكو خون ليزا بتكبر إيريات نتقرمت سلمنتايا معرخون دقونا أماك إمحيزات الله أي تردعن بزي بوخز قبرت نتقبرت أب عباي كامباني تسرح بمخنس زتنكفا زيلو مسيلوا بوشت حسبت دحر مصري زنبرا ركب مفت أما نأما نخترخبا تخيلا نابتري بيكا خدات مستراخبا كل اتتحسيب الله زنبرن زحنس أصوم مدبن أعللتا أما دحرك قالت ليزا مسمعا بمننت سدادي اتا إيميل تقرمت من البات أب إيش ورلد حدا مس إيرياد نزيك أدو سردازو خونسب ألو مالتيو بزيكازي سلمنتاي إيريادني معرخون دوز أكل أب لعليات الأحدير وقت فلت دليت سلات تصبو صراحي عني ليزا تزاربت سلمنتاي إيريادني معرخ كندز تتقع نزلخت في تشوفة تنبا سلمنتاي لذا حسب كنت حسبكو فتسيمي خرد أنا زي كالزلو تسفاها يقبر من جنايت زي صعب حبريتا نسخ موهان كزملك تأثر قريف خيطغني أكن دا دحري إيريادني دا دحري خي صعبة بزعبا زي تسكفي ليزا تزاربت إيريك نلكون بتنقاقي مامتي أمو سلازي انت دليون زخونا أسر يكرهبوني سلمنتايا إيريادنا خم تقبر زلاقن ولا نبو علي قريب نزلو بيتو خينو بيتي ناس دراما نمرأي كساب مشات مصبايو قدا فيوسكي ليزا نتو وصيت نخطريو تاوخت فجأة لكم عذاب من كلينا أقام مشات شارلوت نلوكاس دويلا نبيت صحفتها صوعته كمسنا بلد نعم دويل كم سرخب كيا انتي لاتكا لوكاس تتنكيغو نسمعت شارلوت أب قمت آتي ملسلا دويلا رخيبا نيرا انتو هنا مسكريتيف سنشيري تود زلات مثل ولا كون يشتي كامبانو تخون اما قن بو علوم كتحسب تخيلها دليتا كتزاربن زدليت تسرح بقدامنت كتوهابن تخللا انترتينمنت يا طبعا اب قمتاتي خطبق لخا سبات ابو سانيتا تطالقا خاتوا ايتدلنيا شارلوت نحسابو دغفتاو مرجانو سخاب كونه زغبر يلن لوكاس ملس شارلوت مسمعه بوشتو نيروفتا تنفاسا تنفسا اتو بحبو ناب اما ايميل زسدده نسيو ناب اتش ورلد نخي تحوس اجامو بمبركاتو حماقي تسمعو سلازيو كم كحسا نتمت انققتا سديدولا كينيو قداي امانبر قداي ايكونن انت يتكبرنا عايو زملكات شارلوت القاتيا كاب حسابو أقلقلتو نابت دحرك لتمعالت تدالي زلو ناي قبر سناي مدب كخيد دليلخو زا سنينا أفكاري وين أنصار صوتا يبلين كتكايدن دليلخو قالاتا كمز سرح تهبو زلا تأزازيوم نيروم كمز عنت متخبدا كم معسك تكدسلو جميركي حتتا لو مقن كخيدي إيريك روبرت خمتيو قبل عليو انتي عينتات أمامتا ألني أيتفلطوني خايبلني نقلت أمو أيتبال قرمو أقاومو صواقصو بقى كل ملو كريء كلخو هانينا يزبللو كم حفرات زتسمعا
بأصابعتا نقص شفنته يغريتا قبر لي زي تفتو يزربا يزرب بمهلاوي أب قربا غزي كم استمرعوا زقلصو صنصنتاتات አለው لوكاس تزاربه زسحق صنصنتايو حاصير صحقات انت زمرعو نيرو زحب مخنيات يبلون كوم زبول وراتات انتلو كم مشفن خدقملهم سلازدلي زخون منالبات بدك انستي خربش سلازي دليو كساب ذا ساعات زيا ناي قال كيدان قلبيت زبار يلو ايفلطني ري خالو تفلط ديخا سلازي زي خيد مخنيات يبلين بعبيو كيدا زخسر يبلين كلو كم زحنصصو كيدلوم جيمس ودحو بو نري نتا عنقص نخسدو دحر سانسور مغبارو افقيدلو دحر فقاد مركب ناب حزبنا زرغحو زخونه مسانخله يغاطمون ام مجمريا ام ميديا سم غازيطوم كتلعل مجمرت ايتقدسولون صنيحو نتي تحستو مس اقلبولو كن غله طرطار حدرو نمرغغاص انبوبون تحستو مولو انصار تصبيتو خوينو صنحون مأمانو سينو دغاغيمو انبوبو زي تصبيتاوي حدش تسنبت زينا حدشت موديلات أكند بلاع إنك خلبا زر إمرتعو ريكم تمثلي زاز تسمامعو سمع ما أيل علون بزي مخنيات نسمع أبزار استمذكر مالت بس أبلا ملكايا يخون تحستو ريت عنكز ماركو يتكر أبيناي هوتيل مسمن كم زبو علقا مسهاسا سألي ينيرو دقيمو ريب مسرت قلبناي ليزا نسم نايتن موديلات بقصلات تكو منጭ ناي زمرت عطات بمسئ تكو اذا نزم منጭ زقربتو سب اب حانتي بي اتش كاب زجمر عبيتي كمبانيتات كم تسرح دارغا من مخانا بقلص اقالعا زخونه سب اذا نزم منጭ زقربت ارياد نمخانا نخغمغما بزح زشغرو ايكونن جيمس بحرقان دارغانو كمبيوترو سيرو واينيرو بنصارو ري عفيتو خوينو بخمستا يطمتو نبره معرخ ندو ايتقطع كابت زرخبو كفليت اتا 10 ميتاويت كم بصيحت كخبكي تزارب خالخا من اديخ افقيدلكم غيركا نتا اب قدمي از نبرت اولا بحيلو بو بيدو هرمو اتي ان انببه ناب غوار تقيرو زنبر اعنتو ناب حمخوش تستقرب مسألة هذا موبل حلو في إيدك يا خا بزحيتو قطع لك أخي مسارح تخاريخ أنت تخبرني نيركا فتيمة إذا حسب زي ما حسبكون حسيب خبو عالكون ملسمت قاعتي إريادني كاب حجي تدالولو دحر أزوم قالات مزرابو نبروتو زبلت أرانيفو كاب تكفلو وصا قدمي موطو زخون نبرت رسيعو كيكون دغاغيميو أرغاكيصو سرحتنيا ناي غازيطا خوينو نخقصل دلا يبلون جيمس نخمز عينت زخون سنا امراو مدلوات ايصنحون اما نبس مكلخال طرح ايكونتن غيرا نسرحيت اريادني ملؤ بملؤ افشيليا مزي تصبيت تنحدشت موديلات اب كوينات صميداتا نعو نرخخيباتو ليا مس إرياد نزي كونتات أفانيناتو زلا نيت نسود حوبو زنبرو بلوز ركبوني أبالاشاتو مس أنصار لعل عقم زخونت سب كم زقت أما تردو اتخالق توساخ كاب إريادني زخونة كفليت كي تخفليو أب شقر آتيو زلو دحر زحدش زينا مزركحو إريادنن اتن 4 موديلاتن زوعيا أرستناي محبراو مرخبيتات كوينا أنببت نايت زينا أسمات نايتن سبات نخقمتو بزح انتتات إنا أقربو قمتاتهم هابو بمننتني إريادني زتت أرقن أين برن إريادني معصو بيت صحفة عطيها أوش تكوف بلد كساب عقلا وديها تقليلا موبايلا شاداون تقبرا
بزي عرفت تدولا كساب تدكم دحرنتنا وهب رئيتو تات من بابا نو كمبيوتر عصوتا عايز أنحتن متان سبات بيت صحفتا عصيا نجزا زخدت نخمسلهم مبراتنا بيت صحفتا أطفأتو ولا كون جزا نغد كيد الله يهلوا مسارحتا كيرئوا ويكيرخبوا سقات علوا مغنياتو أيكونن مسارحتا كل سب أب إنترتينمنت تقدس زبل سب نتنايتن موديلات ميستر نسا نابتم غازيت إنياتات كم زشوتو غيروم يوم ترديو موزلو أمم سايو عقلا وديا مسارحتا زبولو يبولو إنا رأيوا كاب هنسا إيشور للوطا نجزا نغد كيد وسند نغد وطا أب إليفيترو نايتكالو مسبصحت مسلو كواس كوفت بهاحلو إريادن نختزارب كم فرا انقساقسوتو انتخونه قرور آي حقزان دمس ختم لقاي كالتن إليفيترو تخفيتا تماراريحهم أتو لوكاس كساب إليفيترو تعطو تتصبي تزاربه كابز فلتكات حسكي نبوزحات موديلات خونا كالوت مكانا انتخي بزتفالا ليش طاراتات غير كامت أوديخ نغتاتوين تشجير كريك كيفلتني لو مجن تجرمه حنت أمير أخي بيت تملكي عينت قد جيرا زريراتكي ما أعرف ندوز حقوس مخناتي بالكان ناب أخيت أمي تتزاربت نسخة زحس كيا بالكان ناب إيش ورد نخيت حواس زحس سركيا نسخة مخان كانت فليت أتكا أيكت محركانة ترى تتصبه ده حنا جوخي ما أعرف ندو بايزة سكفي بالليل كم زمسلني أكن داين نفس فرح الله نجنا خالص ترف متقعت حلو هاي كترفني إن صحق أملس لا مسن نوح أوان عبوشتو تحبي إذن برا حقوس زترخ بخوينو تسمعو صبو بحدو كينا خنرينا إيري أدني ملست ناتا بعلا تفلت شارلوت قبل علي زلو أمنت قناي تغيرن نتنايتن حدشت موديلات فتنا نخكتاتلو حلافنتي باتن الله إذا مو معزخو رعخينو لوكاس ملسلا أبز جزي أتانا يزبز حسب نايت إلا علام ما خوين كخمز اللي خدفلت يا ولا داك قلبو قالو أي تزاربو سلامنتين عخيباتك جن ردو نجري بزا أقات إمزولو مسارح تخن خينو تقولو خسلست سكفت يا انت دا نسغي نزني حدشت موديلات فتنا تكتاتلو يالله خوينكي مزبز حسرحتني أيش ولد ركبات كتكايد يا أخي بز مجدي تنتصلو أيك قط مكني إيرياتني كسادا قول عصافتي تطمتوتو لوكاس كمسئلوا بحقوق متمات إن قتصلوتو بيت استخفت إليفيترو غيرو أبز نبرتو غريفوا وطا أما أنت عين السرح كم السرحي تردي كدو بوشتو إن حسبه زوحل صحق ملقو نتا من كماي تبلي إيري أدنسان درسي إخوكو زرير كيا إمنا عيت إمني بحجي تقدي سنخ كتات لكي هنت إن تحضير كل يالخي تعنا إيريك نابنو بورت مليسو عب كورس بيت صحفتو كولايدسكوب كوف إلو نزيت فلاليو ناي محبرة ومراخبيتات راديون زينا عينو عميتي يسمع نبرة نتو لومي مسمرتو عطاتو زلحق وزينا بوزحات دقاقيمون مرميروم بستنتنو ومسرت أما ميلر قداي كوينا خمز غنيتي تدمدمو أما ميلر مس ماركو يتيكر دك إساتو لستا بهالت علاتن ساعاتن بوتان زيتا مسرحيو ماركو يتيكر أبت مساسا لغزي أبكالو هوتيل مسكال موديلي نيرو سلازي أماس ألمي وريدوا نتحقق غازيتا دويلنا أزاراري بنيا نيرنا أمو داتا نابدقفت أما ميلر ملأخت غنحل فلا تلابياتنا لا إتحقي ساعاتو حالي بموطو أما حقوستيا بيت ملأخت كون ريتوتات زر أخو محاليوتن متببعن مسقانا أوسن يبلون إيريك نتاخري أزز أنا حتيفة أطفئو نابلوك تأمتا انتي خيل كانت أنيحة اتشورلد نتني حدشت موديلات فتنا اتحلفن اتترفن سب إيري أدن جيرو مالو
ኤሪክ ተዛረበ ኣማ ክትከይድ የብላን ኤሪኣድ ንሕና ንምፍዳይ ኣብ ቅድሚ ብዙሓት ከተዋርዳ ክትፅዕርያ ክንደየናይ ኤሪክ ርእሱ ነቕነቐ ኣማ ንዛ ሓሰበቶም ብተግባር ኣብ ምዕዋቶም ብዙሕ ትፅዕር ብቐሊሉ ጭራ ደጉላ ትሃድም ኣይኮነትን ኣብ ዝኾነ ይኹን ኤሪኣድኒ ንኣማ ዘንበርካሕ ዓቕሚ ዘለዎ ኣይመስለንን ዝያዳ ኸ ንኣማ ዝፈልጣ እሞ መን ክህሉ ኢሉ ሉክ ፍሽኽ ኢሉ ተዛረበን ቀጸለን ኣብ ልዕሊ ኤሪኣድኒ ዝገበረቶም መልሰ መጥቃዕቲ ዘየዳግም ናይ በላሕቲ ነይሩ ሕጂ እውን ካብኡ ተማሂራ ኣደብ ተዘይጌራ ኣይከዋፅኣኒ ሸፋሽፍቲ ኤሪክ ተገተሩን ንኣማ ንኽድውለላ ተዳለወን እንተኾነ ቀዲማ ደወለትሉን ብዝተረበፀ ድምፂ ተዛረበቶን ኣባላት ክሬቲቭ ሴንቸሪ ደው ኢሎምለይ ፀኒሖም ኣካይዲ ስርሖም ንድራር ዓዲሙኒ ከም ቀደበይ ከኣምዮም ነይሩ መደበይ እንተኾነ ንሊዛ ናብ ገለ ጨውዮማ ከድሕና እንተኮይነ ክኸዶለኒ ኣማ ምዝተፈላለየ ኣህረፍቲ ውዕላቶም ብተደጋጋሚ ከም ዝነፀገቶም ይፈልጥ እዩ ምስኦም ንኽትሰርሕ መደብ ዝበሃል የብላን ብኩሉ ካብ ኣብየቶም ብጎነፅ ከፈርምዋ ዝደለዮም ዝመስሉ ካልእ ኣማራፂ ስለዘይብለይ ንፍርሐይ ፀረ ናብ ትዕድ መድራር ክኸይደ ቀጸለት ገለ ቦዲጋርድ ንኸሰኒኑባ ንሉ ክሓብሮ እሞ ቦዲጋርድ ጥራሕ እኹላት ድዮም ኣዒንቲ ኤሪክ ኣሻኻት ተቐየሩ እኹላት ኮይነ ይስማዓኒ ሕራይ ኤሪክ ቴሌፎኑ ዓጻጽዩ ኪንዮ ቆፈኣ ናብ ውሽጢ ጥምት ከም ዘሎ ነታ በሪሃ ዝነበረት ሞባይሉ ክሳብ ትጠፍኣ ተኪሩ ጠመታ ሚስተር ሮበርት እንታይ ዘጋጠመሎ ዲ ሉክ ገለ ከም ዘጋጠመ ንስምዒት ኤሪክ ምስ ረኣዮ ተረድኦ ክሬቲቭ ሴንቸሪ መታን ኣማ ከይፈትወት ምስኦም ክድረር ንሊዛ ጨወዮም ኣለዉ እንታይ ከም ዘጋጠመ ገለጸሉ ኣማ ምስኦም እናተደረረት ጸቕጢ ፈጢሮም ንኸፈርምዋ ዝወድእዎ እዮም ዝመስሉ ክሬቲቭ ሴንቸሪ ኣብ ዝሓለፈ ውሕዳት ዓመታት ካብቲ ዘይሕጋዊ ኣካይዶም ተኣልዮም ስነ ስርዓት ገይሮም ዶ ኣይኮኑን ጸኒሖም እዛ ዓይነት ኣገባብ ክምለሱ ወይም ዝብል ግምት ፈጺሙ ዘይነበረኒ ክሬቲቭ ሴንቸሪ እንታይ ዓይነት ትካል ከም ዝነበሩ ምስ ዘከረ ተሻቐለ ንሓንቲ ህብብቲ ሰብ ኣብ ዓራታ ከላ ብግዴታ ሰሚሞም ባዕላ ነብሳ ከም ዘጥፍአት ኣምሲሎም እዮም ድሕሪዚ ስም ክሬቲቭ ሴንቸሪ ጸለመን አንቆልቆለን ድሕሪዚ ንትካሎም ንምድሓን ነቲ ዝነበረ ኣካይዲ ስራሕ ሰጊጎም ብኻልእ ተኪኦሞን ሕጋዊ ኣካይዳ ክኸዱ ጀሚሮምን እንታይ ዓይነት ዓያሽ እዮም ደሓን ዝኾነ ትካል ሒዞምስ እዚ ዓይነት ኣገባብ ይጥቀሙ እቲ ሸይጣናዊ ባህርያቶም ካብ ስሩ ኣይተማሕወን ቁጣዕ ብዘለዎ ስምዒት ኤሪክ መለሰ ገለ ሰባት ወሲዶ ደሞ ከድሕና ሉክ ሓሳብ ኣቕረበ ግደፎ ባዕለይ ክኸዶም ኤሪክ ብድድ ኢሉ መፍትሕ መኪንኡ ሒዙ ንሉክ መሪሕዎ ተበገሰ ኣማ ሕሉፍ ናይ ክሬቲቭ ሴንቸሪ ትፈልጦ እያ እዞም ናይ ሕጅን ናይ ቀደምን ክልተ ጫፍ ዘይመሳሰሉን ጌራ ካብቲ ቆርፆም ውሕድ ኣይገበረትን እቲ ኩሉ ሕማቕ ተግባሮም ስለ ዝገደፍዎ ዶ ኣይኮኑን እዮም ብዕቤታት ምስገን ትካል ሒዞም ዘለዉ ብውሽጢ ሓሰበት እንታይ ኮይና ኢሎም ደኣ ኣባይ በፂሖም ኣሰቃቕ ዝኾነ ኣገባብ ክኽተሉ መሪፆም መታን ኣብቲ ሬስቶራንት ቀልጢፋ ንኽትበፅሕ ብዳዋኽ ተበገሰት ጥቓቲ ናይቲ ሬስቶራንት ምስ በፅሐት ስነ ኣእምራዊ ምድላው ገበረት ቅድሚ ገለ ዓመታት ኣብ ናይ ፍራንስ ፃንሖታ ሓንቲ ትፈልጣ ሞዴል ብገለ ጨካናት ኣብ ሆቴል ብሓይሊ ከም ዝተሰመመት ትፈልጥ እያ እዚ ኩሉ ሓላፊኣ ስለ ዝኮረየላዩ ኣጋጢምዋ እዚ ኢንዳስትሪ ዘይከምቲ ብደገ ዘንፀባርቆ ኣብ ውሽጡ ብዙሕ ዘሕዝን ዛንታታት እዩ ሓቂፉ ዘሎ ኣማ ስምዒታን ሓሳባትን ኣረጋጋእቶም ኣብዚ ግዜ ከም ቀደም ቤና ኣይኮነትን እታ ኣምኑ ኤሪክ ኣለዋ ድሕሪ ፍርቂ ሰዓትያ
ኣብቲ ሬስቶራንት በፂሓ ተሃዊኻ ክትኣቱ ብዘይ ምድለያ ኣብቲ መዐሸጊ መኻይን ኣብ ውሽጢ መኪና ኮፍ በለት። ንኤሪክ ካብ ተሕብሮ ነዊሕ ኣይገበረትን። ስለዚ ክሳብ እቶም ቦዲጋርድ ዝመፅዋ ክትፅበ ደለየት። 10 ደቂቕ ተፀቢያ ዝመፀ ቦዲጋርድ ኣይነበረን። በንፃሩ ኣባላት ክሬቲቭ ሰንቸሪ ናብ ውሽጢ ንኽትኣቱ ደጋጊሞም ደወሉላ። ልዕሊኡ ምፅባይ ዘይዋፅእ ኮይኑ ተሰሚዕዋ ንኽትኣቱ ሞባይላ ምስ ኣቐመጠታ ሃንደበት ሙሉእ ዕጥቂ ዝዓጠቑ ቦዲጋርድ ብሸነ ክፋል ፀልምት ዝበሎ ቦታ ናብኣ ክመፁ ምስ ረአየት ሰገጥ በለት። ብፍርሒ ወርሕርሕ ክትብል ጀመረት። ኣይፀንሐትን ግን ኤሪክ ምስኦም ምስ ረአየቶ ፍኹስ በላ። እንታይ ትገብር ኣለኻ? ወሪዳ ሓተተቶ። ቅድሚ ካልእ ምዝራብና ንኸይድ ንእቶ። ኢዱ ብጉስሙ ኣሕሊፉ ሓቂፍዋ ናብ ውሽጢ እቲ ሬስቶራንት ኣተወ። ነቶም ኣብኡ ዝፀንሕዎ ኣሳሰይትን ካልኦትን ሓሊፉ ንውሽጢ ናብ ቦታ ቪአይፒ ኣተዉ። ኣባላት ክሬቲቭ ሰንቸሪ ኤሪክ ምስ ኣማ ክመፅእ እዩ ዝብል ሓሳብ ፈፂሙ ዘይነበሮም። እዚ ኩሉ ፍጻሜ ብሰንኪ ጋዜጠኛ ጄምስ ሆሊ ተፈፂሙ። ኣካየዲ ስራሕ ክሬቲቭ ሰንቸሪ ኣባል ይጉእዩ። ጄምስ ድሕርቲ ዓብይ ክሳራ ምኽሳሩ ኢዱ ከጣምር ኣይደለየን። ክሬቲቭ ሰንቸሪ እውን ብኣማ ውሕድ ዘይኮነ ግዜ ተቐይሞም እዮም። ንኣማ ክንደይ ግዜ ብኽብረት ሓቲቶም ኣብያቶም እያ። ኣካየዲ ስራሕ ክሬቲቭ ሰንቸሪ እዚ ከይኣኽሎ ወዱ ብኣማ ከም ዝተዋረደ ምስ ሰምዐ ኣብ ዘለታ ተወሳኻቶ ኮይንዎ ጎነፅ ክጥቀም ወሲኑ። እንታይ እሞ ኣካየዲ ስራሕ ናይ ኮሎሪድስኮፕ ከሰንያዩ ዝብል ግምት እንደሞ ዘይነበሮ ኮይኑ ኣብቲ ጉሩም ናይ ቪአይፒ ክፍሊ ጄምስ ሆልን ብፋዘር 5 ዝፍለጥ ኣካየዲ ስራሕ ናይ ክሬቲቭ ሰንቸርን ኮፍ ኢሎም ነበሩ። ኤሪክ ንኣማ ሒዝዋ ኣብቲ ዝነበርዎ ምስ በፅሐ ኣበራሪው ዓይና ዓይኖም እናጠመተ ኣብ ፊቶም ኮፍ በለ። በዚ ክስተት ፋዘር 5 ፍርሒ ተሰሚዕዎ እንተኢልና ጄምስ ግን ንኣባሊ ጉኡ ሓሊፉ ኣብ ምንፍጥፋጡ በፂሑ ከምዚ ሕልሚ ኮይኑ ተሰሚዕዎ። ከመይ ገይሩ ኤሪክ ሮበርት ንክሕግዛ ፈቃደኛ ኮይኑ መንዲ ኣማ ከመይ ገይራ ኣብ ሰዓት ዘይመልእ ግዜ ኣሚናቶ። ድሕሪ ንሚስ ሚለር ንድራር ምዕዳመይ ብተዘዋወረ ንኣካየዲ ስራሕ ኮሎሪድስኮፕ ሚስተር ሮበርት ከዕድሞ እየ ዝብል ትፅቢት ኣይነበረንን። የቕሬታ ግበረለይ ንኽብርኻ ኣብ ኣፌት ዘይተፀበኹኻ። ኣብ 4 ዝርከብ በዓል ሙሉእ ፀሓት ፅገባ ሰብኣዩ እተን ሰም ዝብላ ዘይመስላ ኣዒንቱ ኣባራርየን ንኤሪክን ኣማን ጠመቶኦም። ገለ ስሕተት ፈፂመ ኣለኹ ይመስለኒ። ሚስ ሚለር ምሳኻ ርክብ ከም ዘለዎ እንተዝፈልጥ ነይረ ፈፂመ እዚ ስራሕ ዓያሹ ዘይምስራሕኹ። ተስፋ ይገብር ብቐሊሉ ይቕሬታ ክትገብረለይ ሚስተር ሮበርት። ስለምንታያ ኣማ ሚለር ካብ ዝተፈላለዩ መስገድላት ከይተላዕፀፀ ትወፅእ ነይራ? ነዚ ምስራእኻ ይበርሃልካ እምበር ሚስተር ሮበርት ብድሕሪኣ ስለ ዝነበረ እዩ። ጄምስ ሆል ብውሽጡ ሓሰበ። ኤሪክ ኣተኪሩ ጠመቶ። እዚ ኣካየዲ ስራሕ ሓደ ካብዚ ኢንዳስትሪ ዓብይ ተመክሮ ካብ ዘለዎም ሰባት እዩ። ከምዚ ኣብ ሓደ ርእሲ ክልተ ገጽ ዘለዎ ዓይነት ሰብ እዩ። ይኹን ዳ እምበር ኣብ ቅድሚ ኤሪክ እንትርፊ ትሕት ኢሉ ክረአ ካልእ ኣማራፂ የብሉን። እታ ኣጽቂጣ ዝጸንሐት ኣማ ንጄምስ ጠመተቶ። ሽዑ እንታይ ኣጋጢሙ ተረድኣ። እኹል ጥንቃቐ ኣይገበረትን። እታ ብድሕሪት ዘላ ሰብ ምን ምዃና ብቐሊሉ ይፈሊጥዋ። ኤሪክ ቅድሚ ምዝራቡ ንኣማ ተጠዊ ጠመታን ብኣጻብዕቱ ንፀጉራ ካብ ላዕሊ ንታሕቲ ዳሰሶን። ዕድመ ሌላና ምስ ኣማ ናይ 2 ወርሒ እዩ። ኣብ ናይ ግላዊ ህይወትና ዘሎ ርክብና ብጣዕሚ ይፅቡቕ እንተኾነ ኣብ መዳይ ስራሕ ዝኾነ ዓይነት ርክብ የብልናን። ኣማ ብጣዕሚ ካብ ዘገርሙኒ ሰባት እያ። ንትደልዮም ነገራት ብርእሳን ፃዕራን ክትበፅሖም እያ ትደሊ። ንሞያ ኣብ ዝምልከት ሓገዝ ሓቲታትን ኣይትፈልጥን እያ። ስለዚ ኣብ ንሞያ ዝምልከት ጣልቃ ኣትያ ኣይፈልጥን እየ።
إذا مالتي جن زخون سب قبل عليا عمت إنها فتسمة ألقى أتوني مالتي يكونن عندي إيريك جمتي لهم تصلوا لهم مسلو سمعتو نزتردو أسب قليل متنقاطع يكونن زتنقق نيرو سلازي بزم مخنيات نخالاي جزي كنراخب ايدلني قصله انت يريتو لك فازر 5 دحر زرب امودو نخلتيوم اتكيلو طمتومن سقط كم زبلو قبرومن ابلعلو خالوت كم زغبرو اي تغبرو كبل ايدلني انت ابلعل اماغن فصوم ايفقدني هرمت تركتا لب فازر 5 وسخن نايد مهب كمستا ترعيون اقدسنت اما بزي مرداي عبي قدلتي فتيمه مس مستر روبرت ركب كم زلان تزفلت نيره نستكبر نخو عليله فتيمه زي ما حسبكو تسفا يقبر زين قالات كان خيترسعن اتا اكايد سراح نابودو طميتو قالطف با جيمس نميس دو لامصيا جيمس فقبله إيريكن أمان نأمان تايلو خصلما مديبو كم زنبره نأبالي قون خينقرلو فرحة حقوقو بزح الماي زطلق اي خوينو تسمعو أقدمو بزعبا ركبهم انت زفلت نيرو فتسيميو نأما كندز دفر يدفر كتصلما إلو زي ما حسبو عيز أنحن كابت متصبي كفلي نلي زحزو ووزه كم مجوي تزحلف زخونه أكلاو قونت زهرة دا ايتمثلن كرياتيف سنشري كندز تتصللو يتصللو نابرا قدمهم كملوسو إلكا زي حسابيو نقرا مقدي أنا نعمان صبو ركبي زلنا إيريك تزاربه سبك فلتقلنا قلنا ندلنينا انت بزعبو سكفتا زبالاي هالغا مستر روبرت بچو غاي كنبلنينا فازر 5 كابتا إيريك زمزقلا ساعات كمستو اي تغيرن ني إيريك انت عينت سب مخانو عطعيو زفلطو قبل علم محرز زيد اليوم سبات دنقاص زبال اي رأيونيو بزيادة عبن سرح زملكات كسابني كرياتيف سنشري كتقفشا خمز خقل يفلتيو بزعبانا يوعل قداي زملكات اما مس كرياتيف سنشري اي كتفر منها سلازي جزيهم أبزي ترابحلو انت زياد فوقهم ويحشوكم إيريك زربو دمدمه ترديكا قالات يخون سمعيتات فازر 5 حوسا أقابت ارتيون نيروم نب أما أنات أمتا ميس ميلر سلازربشناكي يغرق برلنا أما أكند تملسولو نابليزات أمتات إيريك أما تزاربو زي بالله مخانا مس أرقاقصة كيني يقف كبلو عيدلين بدديلو كابت ريستورانت نخوص مرحن فازر 5 نتوم كابت ريستورانت زوط ازنبرو سلسة سبات بحقوقهم تمتهم متى زي بلو ركب زلوهم يمزو مسلو كوم انت زي كونو إيريك مسكولا يدسكو بمفرما نيرو ግን ከዓ ከምኡ እንተዝኾኑ ከሜልያ ኣብዛ ሓፀረ ግዜ ንኸሰኒ ኣእሚናቶ ርግፀኛ ክኸውን ብዘይምኽኣሉ ርእሱ ነቕነቐ ብዝኾነ ጄምስ ጠንቀቕ ምባል ከድልየካ እዩ ንኤርያድኒ ገለፈይ ኣቢልካ ከም ትረጋጋእ ግበራ ንኣማ ኣብ ዝምልከቱ ጉዳያት እውን ኢድካ ከይተሓውስ ኣተንፊሱ ትንታኒኡ ቀፀለ ገሪሙኒ እዩ ዘሎ ሕቡ ኣማኻሪኣ ደሞ ኮይኑ فصوم زي كوني جيمس تزاربه قبل على كم أمازا أمثلا ما خلاي درجة دحر بايتان زلون كقداس يخيل لكا تقمت نزانا يلمو عن تقداي كميل أرجيز أتوصفلت إبلين نراب حيلان تقريباتو ربي حلا صبغ اللغا أنا ونكم أزبل قمتي زلني بحانت نيشتو موديل لبونك قلبونك سرقي زبل قمتي إبلين فازر 5 تسمى معه جيمس زربا قصلا نقص نيزي انترتينمنت اندستري زدليان زبلت اتنقال بقليلو كرقص ايخاليو كم زخن ريض صنحنا ولا كونو حقزا فقادنيا يخون انت عينت ركبالوهم طرح زي كونه كم زفالطون سب فلطولو ايدلينالو كتريخا
وعيلو حديرو نخالو قوالكم مرعيو شعو زركب سب نأما خلق عيو نحناون حنانا نملسولو كزيك خوني جيمس نوتم حقوم هيبومو كابا عينتو استسورو انات امتا نمرقز إتاتو مغنياتا وين قبروم بخميخا أماني إيري كم زيس مرعو رقص إنيا خوين كاتزارب زلخا فازر فايف حتتا إيري كنت عينت قوالا نحضر تواتو زفلت سبي أبزي دليو ساعات نتا زمرت أقوال مستزولوني حبريتا زرقحا نخرخ بايك صقامني إتا قوال قدنا قوال عبيتا حالفتن سألوت سواتن كتكون امبركس بدحر بايتا أكونا بهلو هيوتا نسروحو كتحقوزو تخل قوال كتكون اللوا كساب تقوم نقر زقبر الله ساعات قن نسوى على أما أب عرات النات زانقع خمس أنح ردويو جيمس ملسا فازر فايف نايحرك أندم تسنه وطأه نتا أب إيدو زنبرا وين زحزي بكيري دارقاج أبيتو كحمشوشو دليه كنددي أتدفريخا نكريتيف سنشير تناس أبي انكساب معسنا تعانا نكتبل كريا دليلهو ناب قزانا تملسو اتزنبر الزناب ببرك إيسن نبره دحر النلي زحاتيتهم زغونا قدات كم زي وردا من رقاقاتهم اتا مكينا بسقطات وحدات أما ناب إيريك تأمتات كم عرفت الزدالي عينو عميتو ملو نفسو ناب كورسا أتسقعو كوف إلو رأيتو معماتي مخنيات دك أسلا زمسو زيكونا حرق أنو نخوك واسأسر كم زدالي ترداتو بلبا حماق تسميعوا نقوم بو إيدو خدرزو جمرات زوخنا قبر ملس أير أيان تغطي عخاري خزلخا هدي إلا حتو توتو سمعيتو أي حاب إلان أكن دنعي أكايدن يلك تحتنس بودي غارد سدد تبلني نيبو حق خديخي أب كمزا أقات أميتات بودي غارد كاب شقر كنا قفغيلك حاسبكي أما نتا كدرزا جميرا زنبرت إيدو أستيما حزتها يغريتا قبرلي ما حرك اندزخو قطع كيز بالقمت أين برنن من هالباطقن سلام دايكم وخمس قبرك سمعني إيريك نخسا معا عينتو غفتهم ولا دا أشع قزيك قطع عنبر عيكون بزي بخال مخنيات كاب أما نخفله زخونا مدب يبلون كل مسايقو مسا أما يزو سؤلو قد مقال عمتات حدا نقر قاطيمو نيرو مقلزي أجمرت عبتو قزي قوال 19 عمتي نيرا مس حانت ننوح زبال عمتات أبسرح موديل زنات أفت فرنساويت موديل صبو محزنات مسريتا نيرا مستمت أنو زحالفة دليناي موديل كيكون أكتر رفنيو مس حدا ديزاينر حبو ركب جميرا اتي ديزاينر دحرا بايتو بوغا مين دويو درجة كل زفولت أسابيو بيت تقولوا الزخنا أكيدو زفولتو إذا قال كل تكبر زبالة يخون نتقابل علي أزورو دوز نبرا أدرع مزار كتسونو جمرت أمو داتا لحلا عقما مسكونت انتونتو نبسا بمرحانا قن حوا نخغتل تتبيتاي نبران نساون ددحر حوا مسعباي ترفان إنا رأيت الناس سماعتن أتي ديزاينر سما أقوحي مقتلوها اتفتسامي أمناي فرنسا انترتيمنت عبي وعوا على عيلو نيرو أبتا معلت نخ حق زادويلات لي نيرا انتقونا أقات أمو خينو أم مدرخ ديبة فاشن شوكا قربت أنيحي أي تقبل كوان دحري إيقن ساقا أمي قابلت ننوح قزي ننبسي ننوق أسكوي زنبر نيرا حجو خاليزا أبشقر كم زلام مسمعه زوخونا انتتات أبرساي مزانن قدام من نتزي سرعخو كم تنيتا قوال حاو قتلك ما يدلخو قوان ننقرات أغلي لسلزر أخو ما يكون قدام من نتسل السرعخوي كريتيف سنشري من مخانم تعي كيريز فلت دحر نيتا قوال أقات أمي بوزح قزيو اتفتس أمي أبرساي تمالالي سني مس دولت انت زقبلا نيرا نخد حنايلة
نابت بوتا متوقعي خديلا ننفسي حسبي سأني ميزاناوي تكوينة حسب مجمركو من أرباتكم انت زقبر نيرة رقز أني مسأكلك كم تجوكينو كد حناي مخالكن إذن يلومون ولا دا حدا قنيا مخاني فلطو زقات أمي يقاتم نتحريت كتمت هيدا لخن إيريك نتننوي حوان عبوش دا حقيراتو زنبرت زساق مستير سأن إيلو خسامع سأني حمس ودقات ناس أبعتا جبت أمو قدم كدادم كم عج أحاونا يتاقوال أيقات منني من تايلك خمس قبر كي يرداني انتو خونقن انت تردي خني ما انت إلك خموخت قبر أيدلني أما دحر نقرب دقائق فزيزا متأماتو رأسها نقنقتلو آي تسكف دحر داقي ما يكرق مني أما قال أتوتلو لو مليتي نميستر روبرت فتسمت أقل تكويننا خحدر فقادني تحقي سنبر حريق أخريو أيدلني إيريك بزيك حرقانو مقصصر كال أمراز كم زي بلو فليتو هدئ بلا مويا أنا ختعبي عبتن أف فرنسا زنبرتن وحدات عمدات كندي نيزي اندستري مسانا خلقات إمواكخون كم زخقل عبرسو خقرصو فتنا موخا كابقول 18 عمدات حيزا إذا حسب زي مس حسبه أداو زرقيحو حقفا كابزا ساعات زيا زرلو خمزيوم عينت مسترات متان كنفسلكي كتنقرن لكي بزوح زنقرالني أب أفلبو أنها تترأست ملستلو ندحر وايتا أما زفولت أسب نزبت إحاتو زلا درجان خطبصحو دحرني عمتات سعر مخانو زردو أيو بلوز بقعت اللوا لعلي يقن اتزي ساعات تصورن تايو بزوح خاب كونه معالتاوي حانتي خطنقرني غي اتا أب قدميت كوف إلا نزر ربهم كتسمعو ززقنحت ليزا رفتا تسمعا شللتنت انت زي سعرانيرو ازو كلو اي مقات أمن لوك مكينا نازورة سريقو بقوبو عينو تأمتا ولا كونو خقنحا دلا يصنحيو نتبت اغتزا أكل حقيقة زقيحتو قنبو إيدا مسرعيو حماق تسمعو نتتوات إروز نبرا أكالاتا زفاتا تحكالات كتكمرسا تفلتي كم زندك حجرتنا بقليو زي تتحزي سبكوني زي سمعنا نيرو كاب صغيل كتتحزي قال خابس أقاتات كتتكمكي زي تملت إذنبركي ليزا أفتيتات أمتوتو كل سبك ما هجير كده خطقطرو بعد نسغي خمزي ودات أجازر لكم عبد حريت كوف إلا نمر للسوم زي سمعت أما كم سنة بلات كم سرقت كيري إوا ني إيريك سلت 900 عامتو إيريك سعماتو كابو خطرحق رأيا هندبت بتوم أبت مكينا زنوبورو سبات كي تقدسة إيدو بخصادة أحلفو نابقز آتتسقعو أطبقو أبكنا فراس أما اتفز أمي سنبادة فتئرو ليو سلازي كتهدو أنتو خوينا يهدو أويم زبالوتم نقرات نغد فتسأمالو فقادنيا زي كم تتبيتاقن جنا عم مكينا كلو متسوار زسانو يزمسل دوركو غيت جوزو مسرقصو نعم مدك أسكوفلهم قويهم كداون تحد حدهم بتاوق قدو جمرو نتحت وايك فالملقوم كامتشو عم بتاك تسقم مسرعيا نابتزوح المندق أسقعا كأسجير كفتحيو كأسيلنا نركبو لينا أب إذنا حشوخ بلا نتأمريت رقيس زنبر إقرا بمعنطو أحلفا حالوختن أطبيقات تسقعتن هرمت لبو مسمعتو كمس بلتو ماني زيادة تاويخ خمزلن مفلات مسكر زلينا ينسلنن إيريك زخونك ألات كيم لغة نمولقوم كامتشو بيتيخو لعلواي كفال أكالو تراي عرقانو أطرفو أما نتترايو زنبر أكالاتو كنفال ما يطريق زلا حفرة تسمعا إيريك نحفرة أستوعلولو نمعقور تاقنعو داقيمو كنافرو مات أمدو دحر سروحهم مفتس أمم
ኤሪክ ብመዓንጣ ኣሕሊፉ ተዛረበ። ኣብቲ ናይ ኤችወርልድ ተፈተንቲ ንኽትሳተፊ ደብዳቤ ሰዲድ ኣለኹ። ቅድሚኡ ግን ናብ ናይ ሓደ ገበርቲ ሰናይ ዘዳለዎ ጽምብል ክትከድ ደልየክ ኣለኹ። ናይ ዕድመ ወረቐት ኣይመጻንን ምስ መን ክኸይድ ደሊኻኒ? ንኹሉ ነገር ሉካ ቀዲሙ ኣጻፊፍዎ ኣሎ። ኤሪክ ተዛረበ። እቲ ጽምብል ጽባሕ ሰዓት 7 ናይ ምሸት እዩ። ኣይትደንጊ። በቲ ከካይድዎ ዝጸንሑ ንጥፈታት ስለ ዝደኸመት ኣብ ኣፍ ልቡ ኣጠዓዒማ ድሕሪ ምትርኣሳ ቀልጢፋ ብዘይ ድምፂ ልዋም ዘለዎ ድቃስ ወሰዳ። ኤሪክ ንሑቋ እማ ቀስ ገይሩ ዳሲሱ ኣብ ግንባራ ሰዓማ። ነቲ ተዓሚቱ ዝነበረ ገጻ ንኻልኢታት ጠሚቱ ነቲ ኣብ ኮሜዲኖ ናይ ዓራቶም ዝነበረ መብራህቲ ኣጥፍኦ። ኣይጸንሐን። ንሱ እውን ኣብ ኣፍ ልቡን ቅልጽሙን ከላ ደቃስ ወሰዶ። ኣማ ናብቲ ጽምብል ንኽትከይድ ሓውሲ ግዴታ ዝገበሮ ኣካይዲ ስራሕ ናይ ኤችወርልድ ቻርሎት ጋርሽያ ከም ትመጽእ ስለ ዝፈለጠ እዩ። እቲ ናይ ፈተና ውድድር ብኤሪኣድኒ ሳንድረስ ክምራሕ ክሳብ ዝኾነ ምኽንያት ፈጢራ ካብቲ ውድድር ከም ትግልፋ ፍሉጥ እዩ። እዚ ጥራሕ ዘይኮነ ገና ናብ መድረክ ከይቀረበት እውን ደብዳቤኣ ከይተነበበ ክጓሓፍ ይኽእል እዩ። ስለዚ ተግባር ኤሪኣድኒ ሳንድረስ ብዘይገድስ ኣማ ምቻርሎት ጋርሽያ ፊት ንፊት ተረኺባ በቐጥታ ኮነ ብተዘዋዋሪ ድሌታ እንታይ ምዃኑ ክትነግራ ስለ ዝደለየ እዩ። ኤሪክ ሰብኣያ ጥራሕ ኣይኮነን፣ ብዘይክኡ ካልእቲ ጥምቶ ሓጋዚ ዘይብላ ሰበይቱ እያ። ስለ ዝኾነ ክትምዝምዞ ትኽእል ኣጋጣሚታት ክርኢ ከሎ ክደፋ ኣለዎ። እቲ ዘገርም ግምታት ኤሪክ ጌጋ ኣይነበረን። ኣባላት ክፍሊ ዓቕሚ ሰብ ናይ ኤችወርልድ ናይ ተሳተፍቲ ኣስማት መስርዕ እናትሕዝዎ ናይ ኣማ ደብዳቤ ረኸብዋ። ሓንቲ ካብቶም ኣባላት ሓጎሳ ምቁፅጻር ሲኢናቶ እናጎየት ከይዳ ንኤሪኣድኒ ሳንድረስ ኣርእየታ። ኤሪኣድኒ ነታ ደብዳቤ ኣብ ኢዳ ሒዛታ ነታ ኣባል ክፍሊ ዓቕሚ ሰብ ናብ ቤት ጽሕፈታ ንኽትስዕባ ሓበረታ። ኣብ ኩርሲ ኮፍ ምስ በለት ነታ ጓል በቲ ጸሊም ዳቤስታ ኣስሊኻ ኣተውኪራ ጠመተት። እንታይ ኤላ ከም ተምኽንያ ተሓስብ ነይራ። ወላ ከዞም ቃላት ንኽትሰምዖም ዘሰክፉ ይኾኑ፣ ሓቂ ግን ካብ ሓቁ ኣይሓልፍኒ። ኣማ ዕድሚያ ነቲ እንደልዮም ማዕቀና የማልእኒ። ኣረጊት እያ። ንብዙሕ ነገራት ኣብ ግምት ኣቲኻ ዝወርዳልካ ኣይኮነን። ግን ከዓ ወሰንቲ ክንከውን ኣለና። ንናይ ኤሪኣድኒ መግለፂ ዝሰምዐት ጓል ምውሓጥ ኣብያ። ንምንታይ ሞ ምናልባት ገላ ኣማራፂታት እንተሎ ንሚስ ጋርሽያ ዘይናሓታ? ኣየድልኒ። እዚ ንኽትውስኖ ዝቐለለ ነገር ወላ ኣብ ሚስ ጋርሽያ እንተበፅሐ ዝኾነ ለውጢ ኣይከልዎኒ። ስለዚ ብዘይጠቅም ነገር ኣይንረብሻ። ዘረባኣ ምስ ወድአት ነቲ ኣብ ኢዳ ዝነበረ ናይ ኣማ ደብዳቤ ቀዲዳ ናብ ኣብ ጥቓኣ ዝነበረ ናይ ጓሓፍ ጎማ ደርቤቶ። ብዛዕባ እዚ ንግዚኡ ምስ ዝኾነ ሰብ ከይትዛረቢ። ብዙሓት ካምፓኒታት እየን ኣብዚ ግዜ እዚ ንኣማ ንዓይን ዓይ ዝብላላ ዘለዋ። ስለዚ እዚ ሚስጢር ተወፂኡ ክብራ ክትንከፍ እዩ። ብመንፅሩ ድሌት ናይተን ካምፓኒታት እውን ክቕንስ እዩ። ንሕና ስለዘይ ተቐበልናያ ክብራ ክንትንክፎ ኣለና ማለት ኣይኮነን። ኣይመስለክን? ጽቡቕ ኣለኺ። እታ ኣባል ክፍሊ ዓቕሚ ሰብ ከም ዝተሰማመዐት ብቓላታን ርእሳን ኣረጋጊጻ ትለወፀት። ወላዳ በቓል ምስ ኤሪኣድኒ ትሰማማዕ ብውሽጣ ግን ኣይተቐበለቶን። ምኽንያት ኤሪኣድኒ ኣይዕገባን። ገለ ዝተሸፈነ ነገር ዘሎ ኮይኑ ተሰምዓ፣ ግን እንታይ እዩ እቲ ምኽንያት ኣይተረድኣን። ሎማዓንቲ እታ ተፈተንቲ ዝምዝገባላ ናይ መወዳእታ ዕለት እያ። እንተ ደኣ ዓማ ሎሚ ተነፂጋ ኣብ መድረኽ ንኽትረአ ዕድል የብላን ማለት እዩ። ነዚ ኩሉ ኣብ ግምት ዘእተወት ጓል ደስ ኣይበላን። ገለ ፍታሕ እንተረኸበት እውን ናብ ቤት ጽሕፈት ሉካስ ፐርዝ ከደት። ብጻዕቂ ስራሕ ኣብ ወረቓቕቲ ተደፊኡ ምስ ረኣየቶ ንኸይትርብሾ ካብ ድርኩኺት ቤት ጽሕፈቱ ንኽትምለስ ተበገሰት። እንተኾነ እቲ ዘይረኣያ መሲሉ ኣብ ስሩሑ ተደፊኡ ዝነበረ ሉካስ ፐርዝ ተዛሪቡ ዶ ኣበላ።
انتي دليخي دحر حتو مسمعها منزي أمخنات قلاليت أنا قرطو مستر بيرز أقات أمي مستدبدا بيتات نيتم تساتفتي نأما ميلر دبدبي رخيبة انتو غناني ميس ساندرس مسار أخوا أرقيت هلا نتدبدبي قديداتو نبقعت أما دقاقي ميري أيوي أرقيت هالكا زي مقبالة عبي خسارة نخسر زلنا خويني يزسمو عني زرب أزي سمع لوكاس بيرز بوشتو كمس بلا إيري أدني نأما تنكل كم تألملا رقص أنجي نيرو انتو خنا جنا أبقى لها محتت وين مدركي بصحت بقت أتاخد نسقايا زبل قمت عيني بورون كساب حجي كمل سمت قعت أما كاب زيت مهر الدقاء دليا تكبر انتو خنا أب قدين دقيمو إيركا حوس دليا يبلون جنا أتا زيت سكح رسمن كتقصلو كابو سنت دليا نقبرا قدايا أيكونن أماون نيت مسرح إيري أدني تمرحو كم زلا أنا فلتت دبدبي كاب سددت كم تزقمتا مكتتال زدليا عباي سباي كونت المالتيا دحر نخاليتات سمكي يبلنا بتقوال متأماتو تزاربا إيري أدني زغربوتو مغنيات قنع خويني يزسمو عني إذا قوال إذا ملتزي كابلو كواس برز أي تسأبيتن انتو خنا كم مقبالو زحلف أمارات أي نبران كم انتو خوينو نمزقبا كابتناي تساتف تخدم سوي أي تدمسيو لوكواس تزاربه اتمرزا أبتستحات درجو خاب هلو كم زلو قرفيو ولا دا أرقي تخننبر معرخن دو تقفع سبا يكونتن كم ناي كل سبب تتقبع ملس ملسلا كم سب كبرت زليا سبيع إذا أبال كفل عقم سب مدبو سلمن دايكم يقبرالو أي تردعن نتوت ساني كيف توتيا توحد أزلا كم استأسنيا رأسا بنا إيوتانا قنقاتلو عفل ما فتنا بنو لوكاس بيرز نغمراح توسينو كم زنبرت فلتيا دحرقن بزيت فلت مخنيات اتعدل تمنت إلو نيري أدني توهيبو بزم مخنيات نيري أدنى حليو كم زي مخنيا لا بمؤمن لعلي إيري أدنى أمنتو أبالات إيشورلد زي تتصبيو نجر انتنيرو اتزل أخو إيميل بقت أتا ناب إيريك روبرت خمز خيريو لك عتمل سمسددو إيريك نت صحفان بوبو زي تتصبخويو بوجدو حسبه كم مغنيات من تساقيا إلوم زصحفو عدما أما نتناي ممرز عدما إيشورلد كم زحلفوتو يزحبر إيريك نت صحفان بيبو سحقه شارلوت غارشيا كند زحا مقت حماق نحطو أما هانقو فايلا خم تقبلو رقص أنيايو أزي كون إيلا إيري أدن ساندرس بزي أفلوتو شارلوت غارشيا تقبرو زلايو سلازيو نزن مفشال عبتزي ساتفلو ناي قبرت سنايت انبل نخت ساتف صحتتا أيت أنحن ناب أما دويلو نتي إيميل نختم بوبو حبرا نتي منزقيا مخنيات مسرعيتو نابسع القص أزقربت حتصار صح أمو لقوتا انت دالومي دبدابي تقبل نتزي رخيبو داقي من قلم محتد زخون عند لاي كلوكني شارلوت غارشيا نابتنا يلو متسنبل كتمتيا أما نتناي موداتا قالاتو مسمعت كمس بلد مستر روبرت بقالاتك عابي نختري إنيخا بترغراغا متقلص علي بتكبر جن ماناجري نختكون استهوك يا خت مثل ماناجر كمس حسكي بقديات كنت تقديسه كتري إنيخي تزاربه كيف تغمبركا نزربا بزحول صحق أسنيتو نقدياتا شلل كبلو يزبل أمنت يبلان نودكتي تصوريخا عيبلني فوسخا وحج كي مسأ مقد وحج سرقيو إيريك مسبلا نابتنا يلو ممشت سنبل أغد ما بيل كتبقسي كي تدونجي هاراي دحر تزاراري بمود أب عميق حساب تحالت شارلوت غارشاون نابت سنبل كتمتسيا إيري أدنا خابتت أباتا
ንቻርሎት ጋርሻ በአካል ንኽትረኽባ ከም ኣማራጺ ሒዛቱ እያ ነይራ። ወላኮ ዘይክትግደሰላ ትኽእል ትኹን ኣማ ግን በቐሊሉ ኢዳ ክትህባ ኣይደለየትን። ሰዓት 6 ናይ ምሸት ኣማ ደረጅኡ ዝሓለወ ክዳን ተኸዲና ንሊዛ ኣብ ጎና ኣኸቲላ ናብቲ ኤሪክ ዝሰደደላ ኣድራሻ በጽሐት። ፋዘር ፋይፉን ኣብ ተመሳሳሊ ሰዓት ናብቲ ኣዳራሽ ንኽኣቱ ድሕሪ ኣማ መስርዑ ሒዙ ይጽበ ነበረ። ኣማ ተጠውያ ስለ ዘይጠመተቶ እምበር ኣብ ገጹ ሕርቃኒ ተጻሒፉ ነይሩ። እዛ ክንዲ ሕንጥልቂት ትኸውን ሞዴል ብዘይ መሰናኽልና ረኣያ ኣብ ዝለዓለ ደረጃ ንኽትበጽሕ ኣይወረደሉን። እቶም ዝበዝሑ ናብዚ ጽምብል ዝተዓደሙ ዕዉታት ሰባትን ሰብ ጸጋን እዮም። ኣይኮነን ኣማ ንእሽቶ ሞዴል ብዙሓት ህቡባት ደረፍትን ተወሳእትን ከማን ኣይተዓደሙን። ወላ ደኣ መምጽእ ናይዞም ጸለውቲ ሰባት ኣብቲ ናይ ገበርቲ ሰናይ ወፍሪ ገለ ንኸበርክቱ ይምጽኡ። ገለ ደቂ ኣንስትዮ ግን በገለ ምኽንያት ምስ ኤሪክ ናይ ምልላይ ዕድልን ተረኽባ ዝመጻየን። ቻርሎት ጋርሻ ንሉካስ ፐርዝ ኣብ ጎና ኣኸቲላ ናብቲ ናይ ጽምብል ኣዳራሽ ኣተወት። ወላ ደኣ ኣማ ንኽትርአ ካብቲ ናብቲ ኣይትበል። ሉካስ ፐርዝ ግን ቀልጢፉ ኣብቲ ጥቓ ደው ኢልዎ ዝነበረ ኮፍ ኢላ ረኣያ። ብሰንኪ የሪኣድኒ ንድሕሪ ትብል ሰብኣይ ትመስል ኢና ብውሽጡ ሓሰበን ክምስ በለን። እንተኾነ ንእለቱ ኣማን ቻርሎት ጋርሻን ተራኺበን ዕላል ንኸይከፍታ ስጋኣት ሓደሮ። ብዙሓት ዕዱማት ግን ዘይከም ሉካስ ፐርዝ ኤሪክ ሮበርት ኣበይ ኮፍ ክብል እዩ ኢሎም ኣብ ትጽቢት እዮም ነይሮም። ናብቲ ናይቲ ገበርቲ ሰናይ ዝተዓደሙ ኣጋይሽ በቢ ኢንዳስትሪኦም ኮፍ መበሊ ተሰርዓሎም። ኣባላት ናይ ኢንተርቴንመንት ኢንዳስትሪ ኣብ ካልኣይን ድሕሪኡን ሪጋ ቦታ ተሓዚኡሎም ነበረ። ካብ ናይ ካልኣይ ሪጋ ብሓደ ጫፍ ናይ ኤሪክ ስም ተጻሒፍዎ ነበረ። ኣብ ጎኑ ሓደ ፒያኖ ዝጻወት ሙዚቀኛን ኣማን ተሰርዑ። ካብ ደቂ ኣንስትዮ እታ ናብ ኤሪክ ዝቐረበት ኣማያ ናብ ኮፍ መበሊያ እናሓለፈት ኣብ ጥቓኣ ስም ኤሪክ ዝተጻሓፈ ኩርሲ ረኣየት። እንተኾነ ኣይመጸን ኣሎ። ናብ ሸነኽ የማና ዘሎ ኮፍ መበሊ ምስ ረኣየት ስም ቻርሎት ጋርሻን ሉካስ ፐርዝን ብመስርዕ ተጻሒፉ ረኣየቶ። ቻርሎት ጋርሻን ሉካስ ፐርዝን ካብታ ናብታ ኣዳራሽ ዝኣተውላ ደቂቕ ክሳብ ኮፍ መበሊኦም ደልዮም ዝረኽብዎ ኣማ ኣብ ጥቖም ኮፍ ከም ትብል ኣይፈለጡን ጸኒሖም። ነዚ ዘረጋገጸ ሉካስ ፐርዝ መታን ቻርሎት ጋርሻ ምስ ኣማ ከይተዕልል ቦታ ቀይርነ ንኽብላ ወሰነ። እንተኾነ ንቻርሎት ጋርሻ ቦታ ምስ ዝቕይራ ኣብ ጎኒ ፋዘር ፋይፍ ኮፍ ከም ትብል ምስ ኣረጋገጸ ሰገጥ በለ። ኣቐዲሙ ኣማ ኣባል ክሬቲቭ ሴንቸሪ ክትከውን ከም ትደሊ ሓሲላ ነይሩ እዩ። ስለዚ ፋዘር ፋይፍን ቻርሎት ጋርሻን ከም ዕላል ስም ኣማ እንተኣልዒሎሞ ኮነ ኢሉ ኣባል ኤች ወርልድ ንኸይትኸውን ከም ዝኸልከላ ክፍለጥ እዩ። ወላኮ ክልቲኡ ውሳኔታት ዘርብሖ ይኹን እቲ ዝሓሸ ቦታ ምስ ዝቕይር ኮይኑ ተሰምዖ። ሉካስ ብዝገበሮም ብዙሕ ዝተዓሰብ ኣይኮነን። ሕጂ ግን ኣንጻር ኣማይ ብውሽጡ ሓሰበ። ሉካስ ንመጀመርያ ግዜ ኣብ ጎና ኮፍ ኢሉን ብጎባ ዓይኑ ጠመታን። ልዕሊ ቻርሎት ጋርሻ ስምዒታ ንኸተንብቦ ኣሸጋሪት ሰብ ኮይና ተሰማዓቶ። መቺእዋ ዲኮር ኪሕዋ ሓሪቓ ድያ ተሓጒሳ ካብ ምንቅስቓሳ ኮነ ገጻ ንኸንብቦ ዘይሕሰብ ኮይንዎ። ብኸልበትበት ናይዚ ኢንዳስትሪ ብዙሕ ተመክሮ ዝጸገበት እያ ትመስል ብኣግሩ መተሓሰበ። ስለዚያ ጥንቅቕቲ ኣብ ዓለም ቤና ከም ዝተረፈት እያ ብጸጥታ ደሪቓ ነይራ። ከም ተመክሮ ሉካስ እቶም ሓያላት ሰባት ኣብ ልዕሊ ስምዒታቶም ምልክ ምስ ዝህልዎም ምዃኑ ይፈልጥ እዩ። ኣማ ሓንቲ ካብኦም ክትከውን ኣለዋ።
ድሕሪ ቁሩብ ድምፂ ናይ ጣቕዒትን ምውጫጭን ተሰምዐ። ኤሪክዩ ናብታ ኣዳራሽ ኣትዩ። ከም ኩሉ ግዜ ናይተን ኣብታ ኣዳራሽ ዝነበራ ዝበዝሓ ደቂ ኣንስትዮ ኣድህቦ ሰረቆ። ከም ኩሉ ግዜ ነቲ ሃንደበት ዝተፈጥረ ዋጭዋጭ ኣድህቦ ከይገበረሉ ተኽኢሉ ናብ ኮፍ መበሊኡ ኣምርሐ። ኣብ ጥቓ ኩርሲ በፂሑ ብድሕሪ ኣማ ክሓልፍ ከሎ ኢዱ ከም ዘወዛውዝ ዘሎ ኣምሲሉ ብጉንቦ ኢዱ ተንኪፍዋ ኮፍ በለ። ኣማ ንተግባሩ ዝኾነ ተቃውሞ ኣይረኣየትን። ወላ ሓንቲ ከምዘየጋጥመ ከምቲ ዝነበረቶ ጸጥ በለት። ብውሽጣ ግን ዝተፈላለየ ስምዒታት ይጋማድሑ ነበሩ። ህርመት ልባ ተረግ ተረግ እናበለ ቅልጣፊ ምስ ወሰኸ ብግብረ መልሳ ብውሽጣ ሰሓቐት። ሰብኣያ ንእሽቶ ስለዝተንከፋስ ከምዚ ዓቢ ሽልማት ዝተሸለመት ኣብ ጠፈር ተንሳፍፍ ዘላ ኮይኑ ተሰሚዕዋ። ምዃን ኣዒንቱ ብዙሓት ናብኡ ከለዋ ኣዒንቱ ናብኣ ጥራሕ ነይሩ። ቻርሎት ጋርሻ ኤሪክ ኣብ ጥቓኣ ኮፍ ከም ዝበለ ምስ ኣረጋገጸት ከይተረድኣ ብግልፂ ተጠውያ ጠመተቶ። ተግባራ ምስ ተረድኣ ንኣማ ትጥምት ከም ዝጸንሐት ጉስማ ተንኪፋ ተዛረበታ። ሉካስ ቤታ ሃንደበታዊ ተግባር ቻርሎት ጋርሻ ፍርሒ ተሰምዖ። ኣብ ከምዚ ኣጋጣሚኡ ሰብ ክሕዙ ከም ዘይብሉ ዝርዳእካ ብውሽጡ ተናዘዘ። ብተግባሩ ሕሉንኡ ዝኸሶ ዘሎ ኮይኑ ተሰምዖ። ኣማ ክምስተኣሰንያ ተጠውያ ንቻርሎት ጋርሻ ጠመተታ። ሚስ ቻርሎት ጋርሻ ከመይ ኣለኺ? ኣብቲ ናይ ስልማት መድረኽ ይዝክረኪ ኣባል ትካልና ክትኮኒ ፈቓደኛ ካብ ዘይኮንኪ ሓድሕድና ዝተኸሳሰርና ኮይኑ ይስማዓኒ። ወላ ደኣ በዚ ውሳኔ ሕማቕ ይሰማዓኒ እምበር ጽቡቕ ዕድል እየ ዝምነየልኪ። ቻርሎት ጋርሻ ተዛረበታ። ንቓላታ ዝሰምዐት ኣማ ቁሩብ ድንግርግር በላ። ዘረባኣ ንኸተነጽረላ ክትሓታ እናሓሰበት ሉካስ ጣልቃ ኣተወን። ሚስ ጋርሻ መደብና ጀመረ እዩ። ዕላል ድሓር ተርክባሉ ይኹን። ኣማ ነቲ ዝኮለፋ ሰብ ንኸተለልዮ ጠመተቶ። ምስ ረኣየቶ ከም ዝገለ ነገር ክሓብእ ዝደለየ ኮይኑ ተሰምዓ። ኣይጸንሐትን። እታ ካብ ዘይተፈለጠ ዝተሰደደትላ ኢሜይል ዘከረታ። ኣዳራብያ ቃላቱ ምስቲ ናይ መልእኽቲ ጽሑፍ ተመሳሳልነት ረኸበትሎም። ብዘይብኡ ወላ ንስምዒቱ ከተንብቦ እንተፈተነት ገለ ምስጢር ንኸይቅላዕ ኣብ ሓለዋ ዘሎ መሰላ። ተግባሩ ብዘየገድስ ጸላኣይ ኣዲፈታዊኣ ቀስ ኢላ ክትመዝኖ እያ። ድሕሪ ግብረ መልሲ ሉካስ እታ ሓሲባቶ ዝነበረት ሕቶ ኣቋረጸቶ። ኣክንድኡ ፎኪስ ክምስ ኢላ ጠመታኣ ናብታ ኣብ ቅድሚኤን ዝነበረ መድረኽ ተመሊሱ። እቲ ኣሳናዳእ መድረኽ ብመጉልሒ ድምፂ ክዛረብ ጀመረ። ነዚ ዝረአየ ሉካስ ዓብዪ ሩፍታ ተሰምዖ። ከም ገለ ክትብል ኣማ ካብ ኤች ወርልድ ዕድመ ከም ዘይተቐበለት እንትትዛረብ ነይራ። ኣብዛ ግዜ ሓንቲ ኢሉ ከመኽነ ኣይምኽኣለን። ስለዚ ደጊመን ንኸይዘራረባ እሞ ከይቃላዕ ገለ ኣመኽንዩ ንኣማ ካብ ከባቢኡ ከርሕቓ ወሰነ። ኣይጸንሐን። ናይ ወፈያ ጨረታ ጀመረ። ኤሪክ ሓደ ካብቶም ነቲ ጨረታ ዋግኡ ሰማይ ካብ ዝሰቕልዎ ዝነበሩ ሰባት ሓደ እዩ። ኣማ ንተግባሩ ተረድኣትሉ። ደረጅኡን ምኽንያት መንስኤኡን ትፈልጦ እያ። በንጻሩ እቲ ከም መሰነይታ ዝመጸ ሉካስ ኣድህብኡ ምስ ኣማይ ነይሩ። እንታይ ተሓስባላ ንኽርዳኣ ፈቲኑ ምስላጥ ምስ ኣበዮ ስክፍታ ክሓድሮ ጀመረ። እቲ ካብ ከባቢኣ ከርሓቓ ዝብል ሓሳቡ ጥርዚ በጻሕን ሓደ ሓሳብ መጾን። ማይ ሒዛ ዝነበረት ብኬሪኡ ሸተት ኢላ ከም ዝወደቐቶ ናብ ነብሲ ኣማ ኸዓዋ። ቤት ፍጻሜ ኣማ ሰንበደትን ኣካላታ ብሰንኪ ዝውሕል ማይ ዝሑው በላ። እቲ ዝኸፍአ እቲ ተኸዲናቶ ዝነበረት ጻዕዳ ሽፎን ክዳን ምስ ጠልቀየ ሓውሲ ቤትሮ ተቐይሩ ንኣካላ ከርእዮ ጀመረ። ደስ ኣይበላን። ይቕሬታ ግበርለይ ሚስ ሚለር ከይተረዳእኒ ክዳንካ ኣጠልቀዮ
ሉካስ ቀልጢፉ يغريتا حتتا كوني لو خم زغبرو عما اي سحتتون انتو خونا خم قدما بروغو سمعيت رأسا نقنق ملستلو صقميلن ورحتو ورحت اقمتي نيرو رقيق كران راح ايكونتن غيرا زلا زحل مايو تخعوا عماراص اسل زينبرا نتز طلق اي خبابا اكلا انتو موقو خدور جمرت ابسا اقاطامي እቲ ኣብ ጎና ዝነበረ ፒያኖ ዝጻወት ሙዚቀኛ ናብ ጥቓ ተጸጊዑ ባድላ ጃኬት ኣብ ጉስማ ክስቕለላ ጀመረ ሃንደበት ዝኾነ ኣማ ናብ ኤሪክ ጠመተት ጻዕዳ ካምቻ ጥራሕ ተኸዲኑ ከም ዘሎ ረኣየቶ እታ ተኸዲንዋ ዝነበረ ባድልኡ ኣብ ኢድ እቲ ሙዚቀኛ ከም ዘላ ኣረጋገጸት መታን ርክቦም ንኸይክሻሕ ባዕሉ ኣይሃባን ወይ ኣይገበረላን ብዘየገድስ ግን ጃኬቱ ምስ ገበረቶ ሙሉእ ኣካላታ ሙቐት ዝተዘርዎ ኮይኑ ተሰምዓ ብዙሓት ኣዕንቲ ብቕን ጠመታኣ እቲ ጃኬት ናይ ኤሪክ ሮበርት እዩ ብዙሓትን ጃኬቱ ክትንክፍኦ ዝምነያን ዘይሰመረለንን ኣማ ግን ተኸዲናቱ እያ ዘላ ነቲ ጃኬት ናብ ኣካላ ከም ዝለቅብ ጌራ ድሕሪ መምዕርረያ ሞባይላ ኣልዒላ ናብታ ኣብ ደገ ትጽበያ ዝነበረት ሊዛ መልእኽቲ ሰደደት ሓድሽ ክዳን ንኽትገዝኣላ ሓቢራታ ሉካስ ንጃኬት ኤሪክ ተመዓራርዮ ምስ ረኣያ በቲ ዘይተጸበየ ፍጻሜ መሊሱ ሰንበደ ዋላ ደኣ ንኽትከይድ ድፊኢት ይግበረላ ንግብረ መልሳ ምስ ረኣዮ ጃኬቱ ንኽህባ እናሓሰበ ኮለዩ ካልኦት ቀዲሞሞ ኣማ ካብ ጥቕኦም ኣይረሓቐትን እቲ ዕድል ዝገበሮ ኣማን ቻርሎት ጋርሻን ንኻልኣይ ግዜ ብዘይ ምዝራበን እዩ ምስቲ እቲ መደብ እናተፈጸመ ዝኸዶ ዘሎ ሩፍትኡ ክዓቢ ጀመረ ጎኒ ጎኒ ዕቤት ሩፍትኡ ኣብ ልዕሊ ኣማ ንዕቐት ኣሕደረ ከምዚ ዓይነት ሽሻይ ዘለዎ ዕድላት ክትከስር ግምት ኣይነበሮን እቲ መውድኡ ዘይተርፎ መደብ ተወዲኡ ምፍናው ጥራሕ ተረፎም ቻርሎት ጋርሻ ናብ ዓይኒ ምድሪ ምስከደት ኣማ ንሉካስ ፔኑ ንኽትዛረቦ ዕድል ረኺባ ጠመተቶ ሕጂ ስለዚ የዛረብካንስ ንኹሉ ግዜ ተዓብሰኒ ዲ ዝመስለካ ዘሎ ሉካስ ፔታ ሃንደበታውን ቀጠታውን ዘረበኣ ንኻልኢታ ትፈዘዘ ካብ ኤርያ ንፍልይ ዝበለ ኣተሓሳስባ ዘለካ ኮይኑ እዩ ዝስማዓኒ ሉካስ ድሕሪ ንቁርብ ምሕሳቡ እቲ ሓቂ ክድርጋ ሓላ ወሰነ ሚስ ጋርሻ ረኺበን ንኸዘራርበካ ሓላፍነት ሂባትን ነይራ ድልያ ምሳና ውዕል ንኽትኣትው እዩ እንተኾነ ሕማቕ መልእኽተኛ ኮይነ የብፅሕኩልክን ዓንተ ቦጣልቃ ዝኣተኹኽን ንሓቂ ስለ ዝፈራሕኩ ይኮንኩን እንታይ ደኣ ኣብ ቅድሚ ዝኩሉ ሰብን ጽምብልን ክዋርድ ስለ ዘይደለኹ እየ ስለምንታይ ከምኡ ገይረ ክገልጸልካ ኣይደልኒ ምናልባት ኣነ ከምኡ እንተዘይገብር ካልኦት ከምኡ ምገበሩ ነይሮም ኣብ ቅድሚ ናይ ብዙሓት ዕድል ኢኺ ደው ትብሊ ዘለኺ ነቲ ደብዳቤካ ንስኻ ዲኻ ነፂካዮ ብውሽጣ ሕርቃን ተሰምዓ ደጋዊ ትርኢታ ግን ህዱእ እዩ ነይሩ ኣነን ኤርያንን ክልተ በበይኑ መገዲ ንኽተል ሰባት ኢና እንተኾነ ብዛዕባ ዝሓተትክኒ ኣፍልጦ ኣለኒ ዕድመይ ነቲ መረፃ ናይቲ ውድድር ዝበቃዕ ኣይኮነን ስለዚ ኢኺ ኣብ ቃላ ማሕተት ከይበፅሕ ከተነፂኪ እዚ ምስ ሕጊ ናይቲ ትካል እምበር ምስ ካልእ ውልቃዊ ጉዳይ ዘተሓሕዝ የብሉን ሉካስ ብዝተኻእሎ ሓዲኡ ክዋሳእ ፈተነ ኣማ ንግሎባል ካብ ገደፍክዮም ግድን እዩ ድላይክ ምስ ካብኣ ዛዕበያ ካምፓኒታት ክኸውን ክትዝክርዮ ዘለክ ግን ንስኽ ጥራሕ ኣይኮንክን ዝሓሸት ትካል ትደሊ ዘለኺ ብተግባረይ ጣዕሳ ኣይስማዓንን እዩ እንተኾነ ግን ግብረ መልስኽ ንኽሪኦ ሃንቀው ኢለ ክጽበየ እዚ ኢንተርቴንመንት ኢንዳስትሪ እዩ ትበጽሖ ደረጃኻ ውፅኢት ናይ ውሳኔታትካ እዮም ኣማ ድሕሪ ዘረብኡ ምስማዓ ብመልሲ ኣፍዘዘቶ ከምስና በለት ሓቂኻ ኢኻ ኣብ ኣተገባብራ ተንኰልኩም ምስ ኤርያድኒ በበይኑ መገዲ ዘለኩም ኢኹም ትመስሉ እየ ዝብል ዘለኹ ቀጸለት እታ ሓቂ ግን ንረብሓኻ ክትብል ደይኮንካን ኢኻ ነቲ ናብ ኤች ወርልድ ዘረከብክዎ ናይ ዕድመ ዕድል ዝቐተልካዮ ብርግጽ ይቕረይ ታሕተትና ኣይብለካኒ
ግን ከዓ ከም ሓደ ዝኽሩዕ ስራሕ ዝሰራሕካ ኣፍ ልብኻ ነፊሕካ ክትዛረበሉ ኣይምተገባእካን ኤሪኣኒ ወላ ዳ ተንኮለኛ ትኾን እምበር እንታይ ዓይነት ስራሕ ትሰርሕ ኣላ ጥዑይ ጌራ ትፈልጥ እያ ንስኻ ግን ፍልይ ዝበልካ ኢኻ ብድሕሪ መጋረጃ ተሓቢእኻ ንኽንደይ ንጹሃን ብሕቆም ካራ ዝወጋእኻ ኢኻ እንተኾነ ከም ሰናይ ስራሕ ሰሪሕኻ ናብ ገነት ዘፋነኻዮም ከም መስጉኑኻ ትጽበ ሰብ ኢኻ ፈጺምዩ እከይ ስራሕ ዝሰርሕኻ ኮይኑ ዘይስማዓካ እኳ ደኣ ንኣምላኽ ዝሓገዝካዮ ኮይኑ ይስማዓካ ዘሎ ሉካስ እቶም ካብ ኣእምርኡ ባሃውሩ ዝፈልቁ ሓሳባት ንኽዛረቦም ጎረርኡ ሓሊፎም ኣብ መልሓሱ ምስ በጽሑ ተሰወርዎ እቶም ዝሓስቦም ቃላት ንቃላት ኣማ ዝምክትዎ ኮይኖም ኣይተሰምዕዎን ሕጂ እውን ኣብ መገዲ ክደው ክብል ትብል እንተኮይንካ ደው በል ቅድሚ ሕጂ ተሓቢእኻ ካብ ተጸባእኻኒ ጠባይ ኣይትፈልጦን ኢኻ ኣይብልኒ ብጣዕሚ የቂብ ዝቋጸር ንዘረባኣ መደምደምታ ገበረትሉ ሉካስ ደጊሙ ፈዘዘ ጠቕሊልዩ እንታይ ኢሉ ከም ዝዛረብ ጠፊእዎ ድሕሪ ቃላታ ሓደ ዝተረድኦ ነገር እንተነይሩ ኣብ ቅድሚ ኣማደው ምባል ሕማቕ ውሳነ ጥራሕ ማለት ኣይኮነን ኣብ ዝበፅሐት ትብጻሕ ክሳብ ቂማ ተራገፍ ከተሃድና ምዃና እዩ ስለዚ ከምኡ ካብ ኮነት ምርጫ የብሉን ሓንሳብ ካብ ተሓናነቓ ኣብ ጎኒ ኤሪኣድኒ ተሰሊፉ ኣንጻራ ምቅላስ ይውሕሾ ኣየር ንውሽጢ ሳምቡኡ ስሒቡ ድሕሪ ምውፅኡ ንነብሱ ኣዛኒ ምዝራብ ኣቋረጾ ድሕሪ ቁሩብ ኩሉ ጋሻ ካብቲ ኣዳራሽ ወፂኡ ኣማን ኤሪክን ጥራሕ ኣብ ኮኮፍ መበሊኦም ጸንሑ ኤሪክ ምስ ሰባት እናተጓናነጽካ ኾነ ዋጭዋጭ እናበልካ ምውፅእ ኣይፈቱን እዩ ብወገና ኣማ ክዳና ብምጥልቃዩ ኣብ መንጎ ብዙሓት ንኽትጓዓዝ ዘመልክዓላ ኣይኮነን በዚ ምኽንያት ክልቲኦም ኣብቲ ኣዳራሽ ብምትራፎም ብዘይካ ፋዘር ፋይፍ ዝጥርጥሮም ሰብ ኣይክህሉን እዩ ድሕሪ ቻርሎት ጋርሽያ ካብ ዓይኒ ምድሪ ምምላሳ ሉካስ መኪንኦም ካብ መዐሸጊ መኻይን ክሳብ ዘምዝኣ ምስ ፋዘር ፋይፍ ደው ኢላ ተዕልል ነበረት ወላ ደኣ መሳቲት ሻሂ ኣይኹኑ እምበር ንግዚኡ መዕለሊ ዝኾኖ ምስ ኣይሰኣኑን እንኳ ሓጎሰኩም ፋዘር ፋይፍ ንኣማ ፈሪምኩማ ሰሚዐ ክምስታ ኣሰኒ ጠመታ ምን ዳይልኩ ጓለይ ምሳና ዘይፈረመት ቻርሎት ንግዚኡ ተገረመትን ተሓዋወሳን ልክዕ ከምቲ ንኣማ ኣባል ክሬቲቭ ሴንቸሪ ኮንኪ ምስ በለታ ዘርአየቶ ግብረ መልሲ ፋዘር ፋይፍ ዘረብኡ ቀጸለ ሰለስተ ግዜ ዕድማ ኣቕሪብናላ ነፂጋትናያ ነዘን ክንድናትና ዝኾና ካምፓኒታት ብጎባ ዓይና ክትጥምተን ድላይ ዘለዋ ኣይትመስልን ቻርሎት ንቃላት ሉካስ ብዘይ ሕርኽርኽያ ትዝክሮም ኣማ ንዕኦም ነፂጋ ምስ ክሬቲቭ ሴንቸሪ ከም ዝፈረመት ይነጊርዋ ክገድፈክ እየ ዝመስል ብሩኽ ምሸት ተሓጋጋዚኡ መኪና ሒዙ ምስ መጽኦ ብድንዝዝታ ኣብ ዝነበረቶ ገዲፍዋ ኸደ ኣይጸናሐን ሉካስ እውን መኪና ሒዙ መጸ ቻርሎት ማዕጾ መኪና ከፊታ ኣተወት ገጻ ብሕርቃን ትኪዩ መሲሉ ነይሩ እንተኾነ ሉካስ ኣይስተውዓለሉን ሉካስ ደጊምካ ንኣማርኸባ ተዛረበት መታን ኣባል ካምፓኒና ክትከውን ዝገደፍካ ገዲፍካ ኩሉ ዝካለካ ግበር ሚስ ጋርሽያ ምስ ክሬቲቭ ሴንቸሪ ክታማ ከተንብር ከም ዝወሰነት እኮ ነጊረክ ነይረ ቻርሎት ብዘይ ዝኾነ ቃል ጠመተቶ ንውሽጣን ደጋኣን ተስፋ ናይ ምቑራጽ ስምዒት ወረሮ ንኹሉ እቲ ኤሪኣድኒ ሳንድረስ ተሓቢኣ ትፍሕሶ ዝነበረት ተንኮላ ትፈልጦ እያ ስለዚያ ሙሉእ እምነታን ተስፋኣን ኣብ ልዕሊ ሉካስ ጌራቶ ነይራ እቲ ዘሕዝን ግን እናረኣየትን እናሰምዐትን እዩ ብሓሶት ዝደፍና ዘሎ ኤሪኣድኒ ከምኡ ጌራ ኣብ ቅድሚ ዓይና ክትሕስዋ ኣይምደፈረትን ኣማን ኤሪክን ኩሉ ሰብ ጸፊፉ
ክሳብ ናይ ጽሬት እቲ ኣዳራሽ ዝመጻ ኣብ ኮፍ መበሊኦም ጸጥ ኢሎም ጸንሑ። ኤሪክ ሃንደበት ንሰበይቱ ጠመታ። ብድድ ኢሉ ናብ ኣኸይዱ ብኢዳ ስሒቡ ኣተሰኣን ምስቲ ጌራቶ ዝነበረት ጃኬቱ ኣጥቢቑ ሓቆፋን። ኣማ ነቲ ዝመጠወላ ሙቐት ዓይና ዓሚታ ኣስተማቐረቶን ፍኹስ በላን። በበይኖም ተመራሪሖም ካብቲ ኣዳራሽ ወፁ። ኣብ መኪና በፂሓ ምስ ኣተወት እታ ሓድሽ ክዳን ንኽትህባ ንሊዛ ሓተተታ። እንተኾንኪ ሊዛ ነቲ ዝጠልቀ ክዳን ኣማ እናጠመተት ሓተተታ። ድሕሪ ቁሩብ ኤሪክ ብኻልእ መገዲ ገይሩ ናብታ ኣማ ዝነበረታ መኪና ኣተወን። ሊዛ ናብ ናይ ሉክ መኪና ገዲፋቶም ከደትን። ኣማ እቲ ዝጠልቀ ክዳና ከም ዘይቀየረቶ ምስ ረኣያ እንታይ ኮይንክ ዳ ዘይቀየርኪ? በዚ ጎደና ብዙሓት ሰባት እዮም ዝሓልፉ ዘለዉ ተዛረበት። ገሊኦም ተሓቢኦም ከይስእሉ ንፈሪሐ ከምዚ ኢልክ ከለኽስ ብዛዕባ ስእሊ ከይትሰኣሊ ትጭነቕለኺ። ኤሪክ ንፔትሮት መኪና ዓፅዩ ጃኬቱን ካልእን ወሰኸሉ። ሕጂ ቀልጢፍክ ቀይሪ። ኣማ ነቲ ተኸዲናቶ ዝነበረት ነዊሕ ሽፎን ክዳና ኣውፂኣ ካልእ ሓድሽ ቀየረቶ። ዛጊት ግን ካብ ቁራ ኣይተገላገለትን። ኤሪክ ነዚ ምስ ረኣየ ኢዱ ሰዲዱ እናደረዘ ከማሙቓ ፈተነ። እንታይ ኮይንክ ደኣ ንቻርሎት ጋርሽያ ዘይተዛረብክያ? ብዘይካ ኤሪኣድኒ ካልእ ሰብ ኣባሎም ንኸይከውን ዝቃለሰ ንሰብ ከም ዘሎ ስለ ዘረጋገፅኩ እየ። እንተዘይተጋጌ ምስ ኤሪኣድኒ ዘለዎ ርክብ ሸለሊልካ ዝሕለፍ ኣይመስለንን። ምናልባት እንተተሃዊኸ እቲ ሰብ ካልእ ዘይተጸብኾ ተንኮል ንኸይኣልመለይ ስለ ዝተሰኮፍኩ እየ ኣብ ቅድሚ ክዛረብ ዘይመረፅኩ። ኣማ ንሕቱኡ መለሰትሉ። ስሙ ሉካስ ፐርዝ እዩ። ኣብ በቕዓቱ ኣተኪርና እንተተዛሪብና ንፉዕ ማናጀር እዩ። ብዘይቦ የማነ ኢድ ቻርሎት ጋርሽያ እዩ። ኤሪክ ተዛረበን ምድራዝ ኣቋሪፁ ስሒቡ ናብ ሕቑፋ ሰኳዓን። ጸላኢኺ ክኸውን ካብ መረፀ መዓልቲ ይጸበ እምበር ብተግባሩ ከም ዝጠዓስ ክገብሮ እየ። ምስ ሓሳቡ ከም ዝተሰማምዐት ርእሳ ነቕኒቓ ብዙሑል ድምፂ መለሰትሉ። ብደኻም ዝኣክል ነብሳ ፈኺስዋ ሰልሃዊ ዝብላ ዘሎ ንሰዓታት እያ እቲ ዝጠልቀየ ክዳና ተኸዲና ኣብታ ኣዳራሽ ኮፍ ኢላ ጸኒሓ። እቲ ዘሐጎሳ ግን ኤሪክ ንኹነታታ ቀልጢፉ ተረዲኡላዩ ጃኬቱ ሰዲዱላ። እቲ ሓደን እንኮን ተኣማሚና ክትጽጉዖ ትኽእል ሰብ ንሱ ምዃነ እያ ተኣምን። ኣብቲ ዝሰነፈትሉ እዋን ቅድሚ ኩነት ንኸይትቆርር ዝተኸላኸለላን ዝሓለየላን ንሱ ጥራሕ እዩ። የቕሬታ ምቁረይ ተዛረበት። ብቐሊሉ እየ ዓብዪ ዕድል ከም ዘምልጠኒ ጌራ ከምዛ ዓይነት መሰናኽል ከጋጥም ይኽእል እዩ ዝብል ግምት እንተዝነበረኒ ኣይምተማላእኹን መለሰላ። ኣማ ከም እናበለት ከም ኩሉ ግዜ ኣብ ኣፍ ልቡ ንርእሳ ዝኸውን ቦታ ንኸተመቻችእ ፍሕትሕት በለት። በቲ ካልእ ኣብ ተመሳሳሊ ግዜ ቻርሎት ጋርሽያ ናብ ገዛኣ ምስ ተመልሰት ቀልጢፋ ናብታ ሓጋጋዚኣ ደወለት። ቁፅሪ ስልኪ ናይ ኣማ ሚለር ደሊኽ ምፅለይ። ድሕሪ 5 ደቂቕ ተሓጋጋዚታ ተመለሰታ። ሚስ ጋርሽያ ኣማ ሚለር ኣብቲ ፈተና ንኽትወዳደር ደብዳቤ ሰዲዳ ነይራ። ኣብ ኮምፒተር ናይ ሓንቲ ካብ ኣባላት ክፍሊ ዓቕሚ ሰባት የረኺብያ። እንተኾነ ኤሪኣድኒ ዕድመ ኣማ ነቲ ናይ መማረፂ ሕጊ ከም ዘይበቅዓ ምኽንያ ነፂጋታ ኣላ። ቻርሎት ጋርሽያ ነቲ ኣብ ቅድሚኣ ዝነበረ ጣውላ ብሓይሊ ምስ ሃረመቶ ሓደ ብኬሪ ወዲቑ ሓሸው ዝብል ድምፂ ኣስመዐ። ብጣዕሚ እያ ተቖጢዓ። ክልቲኦም እናፈለጡ ሕግን ትእዛዘይን ጥሒሶሙ ብውሽጣ ሓሰበት። ሕሉፍ ሓሊፎምስ ተመሻጢሮም ኣሽኪዖሙኒ። ስምዕኒ ኤሪኣድኒ ሳንድረስ ትኹን ሉካስ ፐርዝ ብዛዕባ እዚ ከም ዝፈለጥኩ ክፈልጡ የብሎምን። ሒዝክ እንደለኺ እዋ ዓምና ሒዘክ ኣለኹ። ናይ ኣማ ቁፅሪ ስልክ ስደድለይ።
عززتها زد ليبا مبقر كونيليو أبتا أدارش مسا أما كوف نخيبل درجة بقديتا كوف مبل زقيرني نأمو نكونكو حقوسك مسبلكوا دنقرقر يلوايو نجزئو تخويلو مازز أنوحو حقتات رأيتهم سلطاني سمو زي مخانو بتكبر كريم علني موبايل العلا دولت هلو أما أنا أكيد سرحنا إيش ورلدي بزعبا حدا أقداس خوين استسمع عنه قداي كنزرارب سلزدولو خيدو يلالكي شارلوت غارشيا ناب أما بعلا دويلا مس إيش ورلد انترتينمنت وعلك تفرما والسنات ولا دعا أما زخنا خمزي قات أما سمعي تحبيئة رقئت تمثل ساربرايز كوينيا ميس غارشيا كتزارب جمرت انتو خنا شارلوت ألقاته وتا يغريتا أما دحرو وعلك مس جلوبال مفراسو نخفرمك تقويا نيرا انتو خنا سأنيحي مس كريتيف سنشيرز فرمك مسيلوني زخنا تقدق قبرلك يوسنكون اتزقر منغن لوم مس فازر فايف نعللنا مس كريتيف سنشير نختفرمي دلاي كم زي بالكي حبيروني مس كريتيف سنشير دلاي كاب زي بالكي مسانخا دلاي هلوك دو أما قدم أما مملاسا شارلوت ام بنخيت بحال كمس إنا بلات يسلبو ويمزبلو تمقالات وسخات اتز سددك يدبدابي رئيوي سراحتنيا تاتي أقباب زلو أكايدا يتخطلون تسفا يقبر بتكبارهم تسانابيد كخيتخوني إيري أدني بدحريقا تحابي أزيت فولت أسرح كم تسرح زلا زفلت أتيا تمثل أما حسبت سلتا قبل علي زلك أدناوت يغني لي أما تزاربت شارلوت فوغس بلان حدت ألب أغربتن صباح دامو بحد زين مسح أما مس حسابات تسمعت دحر تدواويلا مودن تحلم زلا خوينو تسمعا كلتا جزيا بلوكاسن إيري أدنن عبال إيش ورد كم مخانت عنك إسعى فازر فايف دا كي ترجعون دي حقيزني مزاي لوكاسن إيري أدنن أملكت حتو يزمثل أما حسبت قوال أنستيتو خينكا عبزي إنداستري مهلاو ناي جزا رؤسو بدوهوتا تالوو شارلوت جن نخل بديها ني إيش ورلد حانت خابتن عبيت تكالاتنا انترتينمنت كتقبرا بمخالا كاب عوتا دك انستيو مخانا الرقاقيس ايا سلازي قدنا بلح خدكون كمدي أمزبالوهم دفاراتيهم سرحت النرتاتا كلوس كم حانت عشا حسيبا موس نسلت أنا رقيس بدحر مقارجا بزي فقادا دليتهم يقبرو انت يستفتر حدش نجر على دي زت حقوس كي يخت مسلي نفسه تحاتيبو إنه وصأ إيريك نسبيتو حتتا أما كاب زنبرو تتسيئة اتمو يكو زنبرا أكالاتا ناب نفسو أزكاحتو إيريك قدي يدنينو منكوسو أبقوس ما أترأسو مسيش ورلد نغفر معد مقريب اللي عقدا واحف أبيلا بدحر كسادو أحليفا أراغبتن شارلوت بعلا دويلات اللي تانيحا إيري أدني تخون لوكواس كم زتارخبنا فلتو دلاي بلان أما كله تتفلتو قلت أتلو إيريك ني شارلوت انت عينت سمعي تسمع واكهلو يخل تردى الله سرحت نياتاتو زي مغنياتاو نجر ويزغسبوم نجر كفتسمو كلو بزوح زقدسو أيكونن من البات جن بسرحت نياتاتو كم ناي شارلوت انت زقات مونيرو حلافنتهم بزي قدس أي متوطورو من عصفتات قبر ملس مرأيهم دحر أبال إيش ورلد مخانكي قد إن شارلوت حدش ويحدش ماناجرك تقبرلكي إيريك تزاربا شعوخة بزعبارك بناخت نقريهم ديخي مجمرة أتوم سبات انت عينت سبات مخانم كفلت أمالني كو إلات أمتوتو إذا تبقوا نقرقن دحر حدش تماناجرن تكالن مركبي بوزح زادك مغنيات يكلو كاني
كم قدم كان تقصيل كيو انت يقاط مكا انت يفلت كم تناي قدم حجيك تحملنا ايدلني ኤሪክ ንፀጉሪ ርእሳ እናደረዘ ግንባራ ሰዓማ ናይ ሽዑ ደሓን ብስሕተት ዘጋጠመዩ ሕጂ ኸኣ ወላዳ ሓድሽ ተሓገዝቲ ሃልው ክንበር ንኹሉ ንዝመጻክ ዝተፈላለዩ ውዕላት ባዕለይ ከረጋግጹ እየ ኩሉ ሰብ ከማይ ኣይኮነን ብኸመይ ደኣ ካልኦት ከማኻ ዘይኮኑ ሓተተቶ ምኽንያቱ ከማይ ገይሩ ጽቡቕ ዝደሊ ሰብ ስለዘየለ ቃሉ ዝሰምዐት እማ ከምስ ኢላ ብዓባይ ዓባይቱ እግራ ተወጢሓ ከንፈሩ ሰዓመቶ ኤሪክ መታን ደኺማ ናብቲ ዝነበረቶ ከይትምለስ ብመዓንጣ ስሒቡ ንስዕመቶም ናብ ውዕውዕ ስምዒት ቀየሮ ስዕመቶም ኣቋሪጹ ናብ እዝና ተጸጊዑ ሕሹኽ በላ ግን ከዓ ልዕሊኡ ዘሻቕለኒ ምኽንያት ኣለኒ ምስ ኤች ወለዱ ውዕል ምስኣተኺ እቲ ንራኸበሉን ንራእየሉን ግዜ ክውሕደና እዩ በቲ ብኽሳዱ ሓሊፉ ዝነበረ ኣእዳዋ መሊሳ ኣጥቢቓ ሓቑፈቶ ሚስተር ሮበርት እንታይ ደዩ ዝሽተን ዘሎ ከምዚ ናይ ፍርሕ ምልክት ዶ ይርኤልካ ኣለኹ ቃላቱ ዘይምኽንያታውያን ኣይኮኑን ድሕሪ ምስ ኤች ወለድ ምፍራማ ብዙሕ ዕረፍቲ ኣይክህልዋን እዩ ብዙሓት ዝከታተሉንን ዘመሓድሩን ክህልውን እዮም እዚ ማለት ከም ድሌተይ ኣብ ድሌተይ ኣይክገብርን እየ ማለት እዩ ሓሰበት ኣማ ንስክፍትኡ ኣይመለሰትሉን ወይ ቃል ኣያተወትሉን ኣብ ዝበፅሐት እንተበፅሐት እቲ ቀንዲ ዕላማኣ ክትርስዖ ከም ዘይብላ እያ ትፈልጥ ዕላማኣ ኣብ ደረጃ ኤሪክ ንምብፃሕ እዩ እንተ ደኣ ስራሕ ፅዒቁኒ ኢለ ንኤሪክ ግዜ ምሃብ ከልአዮ ጉዕዞይ ትርጉም ኣልቦ ደይኮነን ዝኸውን ዘሎ ደጊማ መርገፂኣ ንውሽጢ ኣረጋገፀትሉ ልዕሊ ዝኾነ ነገር ኤሪክ እዩ ቀዳማያ ኣብ መጻኢ ዘጋጠመ የጋጥም ነገራት ክንድስ ተቀያየሩ ይቀያየሩ ኣብ ንኤሪክ ዝምልከቱ ጉዳያት ይንኣሱ ይዕበዩ እቶም ልዕሊ ካልእ ብቐዳምነት ዘገድስዋ እዮም ተጸቢው ንሻቕሎቱ ድሕረ ዘይምምላሳ ደኒኑ ናብ ሕቑፉ ሓፍ ኣቢሉ ናብ ዓራት ወሲዱ ኣደቂሱ ተዛረበ ውሕስነት ክሰማዓኒ ይደሊ ኣለኹ ምቅርቲ እሞ ውሕስነት ንኽሰማዓካ እንታይ ክገብር ኣለኒ ኣማ መልሱ ንኽትሰምዕ ጽንበለት ዓይና ድሕሪ ምጥማት መለሰላ ኣብዛ ሰዓት ኪንዮም መንፈስና ስጋና ሓደ ክኸውን ደልየ ኣለኹ ከም ሓቂ ኣማን ብውሽጣ ቅልውላው ይስምዓ ኣሎ እዩ ወላኮ ምስ ዓበይቲ ካምፓኒታት ምጽምባር ኣገዳሲ ይኹን ማዕሪኡ ዓበይቲ ብድሆታት ከም ዘቕርቡልካ ትርድኦ እያ ድሮኮ ሉኳስን ኤሪኣድንን ዝተዳለዉ ብድሆታት ይጽበይዋ ኣለዉ ንጽባሕይቱን እኮ ኤሪኣድኒ ነቲ ዝተዋህባ ስራሕ ንምፍላሙ ኣብ ተብተብ ነበረት ቻርሎት ካብ ናይ ካምፓኒኦም ህንፃ እናወፀት ናብታ ላዕልን ታሕትን ትብል ዝነበረት ኤሪኣድና ኣላጊሳ ተዛረበታ ከም መደብና ካብዚ ናይ ምጽራይ ፈተና 5 ሓደሽቲ ሞዴላት ንምፍራም ነይሩ እንተኾነ እታ 5ይቲ ቦታ ሃንደበት ካልእ መደብ ስለ ዝተታሕዘላ 4 ጥራሕ ምረፂ ኤሪኣድኒ ቅድሚ ምምላሳ ንኻልኢታት ቀው ኢላ ጠመተታ ሓራይ ምሽ ጋርሽያ ቻርሎት ኢዳ ኣብ ጉስሚ ኤሪኣድኒ ሰቂላ ኣበርቲዓ ንኽትሰርሕ ኣተባቢዓታ ኤሪኣድኒ ትእዛዝ ዓማ ተቐቢላ ቀልጢፋ ስለ ዝተኣለየት ነቲ ኣብ ኣዒንቲ ቻርሎት ዝነበረ ናይ ላግፂ ስምዒት ኣየንበበቶን ምስክነይቲ እቲ 5ይቲ ቦታ ነታ ናብ ኤች ወርልድ ንኸይትሕወስ ብዙሕ ዝሃለኸትላ ኣማ ተባሂላ ተሓዚኣ ከም ዘላ እንዶ ዝበሃል የብላን ሉኳስን ኤሪኣድንን ንሓላፍነታ ዘንጊዖም ካብ ኣነኣኣስዋ ዘይዳግም ትምህርቲ ንኽትምህሮም ተበጊሰያ
انت دانا حنت موديل كفرما وسينا كم يديهم يلوم زتعنا قفني مسوشتا تزاربت ناي حدشت موديلات مولو حلافنت سلازهابتهم بأما تسفا زقرصت مسيلوهم كزانيوهم دحري أما مسئت ولدو علكم زآتو وتوقعو مخانو جن كاسمهم سبربر كبليو ساعات عصرتك انمك اترو خوينو بمنبارو صحي ترر كتبل جميرا نبرت نفاسون عنافر أقرب مس أقلتم كنقساقس زخل عقم نبرو شارلوتن أمان أبوتا قصرن أب ساعتن تراخبا أب علالن أزين بموهادن بزي مسلچاو نساعتات أحللا أما بسلسة عمتيا خاب شارلوت نقس موديل كوينا أنا سرحة تركيبات الليا حانت خاب هوبات موديلا نيرا بعلت جزي كلا نسرح موديل أقاريتها بدحريت نسرح موديل كتقولو سيازي بالقمت زنبورة سباي نبرن أما زاخلك أعرف كنت زاني خنيخي سلازي دحر كلتا معلتا حدا محازاي نيفاشن مرئيت هلوو اتمرئيت باخي خفت دليل اللخو حدا نقرقن بزعبا وعلنا مزغونا سباي تزاربي حدا معارك زلو أقباب لاقي رخ قبلك دليل اللخو كندي سحبت في أميتاتون كله يخول يوم أما رأسا نقنقا حراي ملست نمنتاي كومو تبلا الله قمت انت زي كوينو عفلو طيب اللان قبل علي ريادن لوكاسن قلز حسبت يتمثل دحرو علكنا بزبي وقعو مخانو شارلوت قسلت بزعبا ماناجركي سكفتا زبالا يهلقي بيت زبلت ماناجر كمت محضرخ قبري أما نخل علالا بخمستها تسنيو نيرا حدا بقوع ماناجر كم زدليا تأمن سلازي دلايا تمال الله زلا انتو خونا ات ماناجر من مخانو شارلوت اي نقرتان سموي زراخو بلو مقدون اي حبرتان شارلوت دحر مس اما مدو ولا بأكال كي ترخبايا نتناي فاشن مرئيت مدب حيزات الله ات مخنيات اتن ايري اد نزمرت اتن حدشت موديلات مس اما تقليلن كم زي ودادرا ني ايري اد نتخون نخالو تعذب تخطو منهم سلازدليتها زاقيت كاب اما تخون ايري ادني نمدباتا زقمتوتو يلان ني ايري اد نلوكاسن ننوح عمتات اميناتهم عصباقن قبل عليا تبعت احديروم نوساني تاتا رقيس امو كمو خاب قبرو نوساني تاتا بقال زي كونه بتكبر اما ابزي اندستري زي تتسنقق معدن مخانا كتأمنهم يا ايري ادني نتني حدش تماميا انا قبرت بتدقاقميا بسرح مغنيات مثلو كواستراقبا سرحة عم صفافا نخعلولو نبيت صحفتات صوحتو سلت بزعباني اما نميس غارشا زي من غاركا يغني لي عمسكنتو اما قم فليت الله لوكاس تزاربن نابت كوف إلو زنبرا كورسي تسأكيحو قسألن بتدقاقامي مسانخل سلزفترنا لا كم زم بقليلو تسفا زغرزو عينت سبات يكونتن حسابا خساب زي سمرلا بزي تفالا لي مقدي أول ايش ورلد نختكون كم تسعر رديو ايري ادني نخالي ايتاد دحر محساب عتيبان لوكاس تأمتوتو كساب حبيرنا أنصار سرحنا نقع رخيبا أبال ايش ورلد نختكونيا بيني انت خوينا جن كابا عندي مسجار شاي كملتني سلازي قدني حجز كخليني تحجزن ديخا كحجزكي حجة خنتاي كدقم تسويكم ملسلا سمعتو بيغيم زتقوبو ايز مسل قدم حجي احليف كيب كن خمز نبركي زرسع خي ختمسلي ولا دان سخرس عينبر انا قم فتي ميزي رسعو حجي زبالك انت بالكني فتي ميزي امنكي ايري ادني
بملسو درقت اتم زحسبتم قالات ايد مصتومن نموغوتو زمغوتو سنه موغوتاي نبران رئسا نقنيقا ايدا هبت صني حدا بيستا ام عراريا تزاربت ميس غارشيا مولو معلت دحر قطري تليفون كتداوول وعيلا كاب صحافيتا كم زسمعخو نريتشارد كولنس ناب سرح كتملسو زدليتا تمثل نخي من لصقطخ نفطر علينا سلامنتاي سروح اقواريصو نيرو نغار ايدليناني شعو سلازو قارصو نخل غزي صقوع حيزو كعزبي مالت غن ايكونن تمليسمو انتي كيغبري نو لوكاس ناي ريتشارد كولنس مملاسن زي مملاسن بزح اقداسو خوينو ايتسمعون زيادو نايت معالتي ناي فتنا وددري اغديسو ندحن زخونا موديلات رخيب كدو وحداتي نمبروا ولا وحدا نمبر قلطيفكي صعوق سلطانا جمرلن بزتا خاله ادهبو ميس غارشيا كاب اما بانكن عليولنا اما مسيت ولد كم زفرمت وقعو بزي مخانو بزحات بزعبا مصايا كم تنتنا يعرفون بزخونه اغاطامي انت تحاتتتون تلحو كلو ميستيراي نبران بتدغاغامي صاقطخي غبرولان فوتو كي وسدولان ابتربيكيا تقمت شارلوت موديل بمنبرا بدهوتات ناي موديلات تردويا نعم ابز مويا انتي كم زدليا تفلطا سلازي كتكلاخل الامبر احلفا نختهبا حساب يبلان ستار ايج حدا زينا زرقحو ايري لويس مسኦም كم زفرمتن ساقوا ميني اما تبهيلا خصوع مخانان زحبر زينا اذا قول 16 عمت كوتيتي زغبرت غيرا حلفه بزلو اغباب كامس جلوبال تعب كامباني مس ستار ايج فريما حلم اسميرا نزز رايو تعذبتي مليسوم سم اما ببزح خلعلو جمرو اذا نعا كتمثل تصعر زلاكو وعل زاتوت اتا قنخه معاسن مسمننيا كتما ختنبر زسمع غروموت زتحوسو واج ليزا ابت زخيت زنبره صعبه زمصلا ريتا هبت اري لويس ملكعنا خيت مثل بزياده بغزي صلمات منكن مخان كن من لايكن كبر زبل كوين يسمعني اذا نتقال محتت تسمع زنبرت اما ريتو ليزا مسمعت تكرمت انت دقا ليزا كي ترفت اب غزي صلمات كتللين تصقم انت خوينا من مثالن زنقلو قلا الو توصلوا كله يخاليو من البات اري لويس اب غزي صلمات غبن انت فصيما اتا قندي اما تحتاتي تخون له موت كفطري كاليو كاب زبل اتحساسبا تغريما بزخونه اما كل سب مسمنك تفرميلو بطلطلي صبيك زلو ليزا تزاربت مسيت ولد كم تفرم كوقعو بزي مخانو قال نجر بزوشت وصوص يزبلن زلو سمبادني اريا دنيت مسارح تودن بعيني نخريو يتهنت يزلخو اما كمسنا بلد نليزا طمتتا اتغزي سلازي اخل انت زي كوينو نساون حنا انختفددلو تيازلا اب تلفزيون قال محتت اري لويس يقصل نبره اب صالون قف إلا كل من قسقاسا خونه زربا حوس حصان امسيلوا نبره حنت بتدغاغامي بزعبا خطوا بريتولا ميني امات بالساغواس تتقمت نهبو منت اما خطرب حلو سلازدليت يا تبريتويا بزعبا زي انتي كتب لنا تخلي غازيت انيو حتته ماناجر اريل اتو كيرونا باب متمات كلت غزي حسيبا نختزارب ازخاخرا دحرو قرب محساب اتا ابوشت ازول سميعيت كيغاننت كتزارب وسنت ابتني اما عدمه مس بصحخو لعلي عود تسب كم زخون رقصني دحرق الاتا بقطتا اب اجريت تيفي حدا صحف تصحفه نيشتي اما نتقند تفكرلا برئسه امانت نساخم تبلص تزارب كمون اتا نشتو نتقندي ابزا حصره غزي
حدش زفرما كامباني نختركب سناي تمنيتات مني لا ليزا نزو صحف مسرقيتو حرقت انتو خنا أما إيدا سديدا از حالتان حتتتان معروخ نديخي بقليل نقر تحركي أمو ليزا كتزارب مجمرت أما دواب بلتا كم تزحركيو حريقنا خن من لسلامو كم تمنيتا بزنانا تربحيت نختكوني علما سلازي حلما اختسمر لا تدلي ديقي ليزا انت إلا كم تملسلات أفقا والعسرت شدشت عمت قولعا كم زي لا تزارب انتلا سبات كم تمكرو زي بالله سب بزو حيك قدسو لانيو أنا مس زارب جن اتقار استقالي ايو اتنا عايز ربح نعها إذنكي هبكو قالوا قدياتي مزا سالتي أما نقالات أريل بيتا أو انتو مريو سلزرائيوتو انت زي كوينو صبو كم زي حسبت تردو يا انت دقا حدا سبزنا تتأكيمو نخا عبي قالس انتولو عبزي اندستري واقا زلو واسب مخانا كم زخاخرا زلو غيريا كم مرتوعو تحسبو بزيبو ايشور لنو علا عبز حصر معالتات وقعو خقبرو ويوم سلازي انت يكويني إلا يامو هفزفز كتبل أبطا مشات إيريك أبسرح أمسيو نجازا مستملسة عما نعو نختصبه أبسالن تكون بيرعيا بوشتو حمق تسمعو سلامنتاي عم دقس خفل أبعرا زي دقسكي أما كوف إلى رأسنا نقنق تزاربت انت داك الميخا جزاءتي كل جزي نبيتنا انقع بسلام تملسكا نخبلكا كتصبيكي صباحنا مشيت مريت ناي فاشن علني سلازي صباح قديمك خاطر زلو تقولتات صبي بمخانو نزا نايلو معدل كتقمل دلي إيريك أب قولنا كوف دحر مبالو نرقصا أب سلوفو أما عراري كوف أبلو بزو حي تسكفي صباحنا مشيت عنون كنديناي قلتيفا أب قزا خيهلو أما بملكت حطو تأمتوتو صباحنا مشيت ناس أيزلخو سلازي نابت ناي سبيتي مريت نخريا كخيدي نيبا حق خديخة بتحقواس قز أنك مستأندمقو ولا دقا نوحو دقايق أم مدرك كترقتخون انبر نتن دقايق إيريك بأكال انتري إوا حقوسا وسن أيكهلوانيو قدن كأمبر هادي لسلان دانينو نتروزاو كم فراس عمون اتشقرقن مسدننا نخنا فراك اندزي سعمم انت سعمم معقابو ميسينو اتم تقبريهم نعاخذ حقوسو طرح يخون انبر كل جزي أبقون نخخلو الكي نزن مقبارو نعيك قليليو دحرق قالت إيريك مسمعا عما دس إلواك مسبلت حقيو حسبت نحنا أتزقلليو كل جزي نخدق أقوفو بحدا خهلو يوم اتحدا نتحدا مسرتاو دليتاتو انتهيو أرتيبو ممزفالتو سلازي بدوسوت منفس نخد تحقاقوسون كدقاقوفون ندحرد زات أمت مقنيات يبولومن بليع خدو حتتا أما برئسا ناي ألوتا ملكت قبرت نتا سرحتنيا قلتي فادرار نخد تدالولنا أخنقري صباح سرح بمخانكي قلتي فكخدك سلكي إيريك كابت زنبرو تحاف أبيلو أبحو فاتوا اتمريت صباحنا مشيت مبرنا نكو يكونن زي شغلك نابشا ورد فاتو كي تحصب كسب تحصب سلت درارا دالي خصنيحي إيريك أب قدم أما حوسا أقلقالي زغير كاف قادا وزأنا خير عقمي يبلون ولا دا أي بي أمبر شاغلوتو كان مكفالقن عدا أي وعلن الناس راح خنو غربتك زخونا خي قاتمو تنقق بالو ليقي مستر روبرت كم حنت هتسأل مبر حاسب كاني قدف با كمني حنت حلاف الناتاويتن حقوستن بعلت بيت هيوت مستمغراي تأقدني إيريك إيدو هابا نخالقوت كم حنت العلي عدمي أزبسلت كوينة خد سموعهم تخيلها نوعو قن
كم هزان كحنك قايز دلي أما وداتو أما راس سئنو تأزازان خبر تخيلو نابوتا شاور كده دحر قلطفو نبسو تحصيبو فوكسكوس إلوو نابوتا مقد مخادو زتفالالي فوكست مقبي تداليم صنحوو كم أحملتن باستان زأمسلو أما كمت مسرعيتو كورس سيحيبا كوف نخبل ملكت جبرتلو لبي إيريك بحقوس صغببت ولا دقا أزيزو خونه سبك جبر زخالي خن كاب أما بمنباروغن معك أنا زيبلو كبرتيو كند زهلوا حيلو خونه سلطاني هلوو مزي إتازف كراسب زقربتلو درار أي وادا درونيو أي فتخي عنديخا دريقو مسرعيتو حتتتو إيريك رؤسو نقنقو كوف إلو بزي ملسك سابزيز أقب كبلع جمرة أما أبقونو كوف بلتن تزاربتن كاب سرح وصعي زخون فليز بلا نقر بترقاقا مختزو ترير أخوخان أبتر في قزيها بمتي خاخت زانة تدلي من البات قزين ترغيبة حانت ملت فيلمي ودي إيريك ملسا صبغمو دحر درار بحدا كوينا فيلم خنرينا أما حساب غربت اتصبغ نقر ناي فيلمي ولا أبقزها خوين كيخا متشي كاب فيلم اختزانا قاعد خل ساقام يلن انتو خونا كان مخنري مجمرنا متنققتالني إذا عايزة زانا قوعنا عينة فيلمتات نعخذ سلشوك خوني خو اليوم طرح بحدا نر أنبر زاقاد سايكونن نزو خونا نقر كالتيف كان يمر عمم كإلتا اللوا أقدمو أبتوم يحقسوا ويم تبلوم نقرات بحقوس كسنيا مخانو نجيرو وايو نساون زيادة خطردون أبتوم زحقسوا نقرات كتسنيون بهقايو دحر درار كم قالهم حبيرهم في المكري جمرو إيريك أما سلشوا كالتيف أخدك سينيرو تثبيتو انتخونا كله بنتارو خينوو تقدي سايا معرئو نتا فيلم تستمق رانيرا كينيو بزعباتا فيلم نتبتات أنا العلو نخعلو ليا دريخاتو عب حيدات انت زي كوينو عب تزبزحا حدا ردئتي نيروهم أما وداتو اتا فيلمي توسخ منش حقو سمعيتاتهم كونت نزبحيتنو كو أما كبدك أساخي تباربرت شارلوت دولت لا كمي حدير كأما نلو مخمي تدالي خلال لخي دك أسايس أقبكونا اللخو ميس غارشا بغطتا نما دولي خباتوي أما نقو دك أسا كل لا يترعيان شارلوت كم تستبهالوتو قبرت نيري عدني نابتنا يلو مرياليتي شو نتن زمرت أتن حدشت موديلات كابسمتو مكرو نخمهارا حيزاتن نختمت نجيري اللخو سلازم منالبات قوف انت تواهيلكن نخي حد سكي نخنقرك زدولالك زلخو نزربا شارلوت زسمعت أما اتعلاما تردعا قالوا حدوحنا أتفدي لهم موت كتفتر لا سلاز دليتيا مخنياتو اتن إيري أد نزمرت أتن موديلات كاب أمان كالو أوتنين كمهارا أما قد مملاسا نقرب زاد بلد ميس غارشا منالبات إيري أدني سمعيتا مقوص أرسينا أقرقر انت زيجيرا بوغني زيسك فايها لخي كوني إلى إذا عدل كافات أركلكي بغمي تحزيو نعخي زملكات شارلوت تزاربت قبر ملس شارلوت نساون بيتي إيري أدني عبل علي أزر ايتو نعقد تقوطي عخم زلا زملكتيو لعلمان نميا نيري أدني تسفق وريس أخطري أتدل زلا إذن أخوون أبي أجور للعلي أغاق ألا تفوز خلصبيلن كل نقر نأما بزي زخون حلخلخ لعلن أخطر إيا مدرخ كاب أدالوت الله بحانت وانجف نخلط عف كم تهرم زلايو بيت حدا أما حنا أنخت ملس حلفات قبر للا بيت خالق نيري أدني بإيدها تقص علا نمنتين نزعدلنا بربحنا شارلوت حسب كتقرب جمرت أما
مسارح كالኦት تخون زلا خوينو سلستسمعا حلفا ذكيرا صلات حدرا ناتان ننوح زبل عمتات اخولون ترفون غيرو تتقيمن لايو زسك فاي حلخي ميس غارشا طالقاتيا كتزارب جمرت انتي كغبر كم زلني فلطي شارلوت بملسا اما اي حرقتن اكودا قال عقبت تسمعها مغنياتو اما ما عستطق انت زلق انت فلت سبيا ولا دا ان دقاي توصايو امبر ناما كتفرما بمقالا بوشت حقوسي سمع نبره بوغنا اما ابريالي تشو قدام منت سريعتو زلا بلوص بقعت نمرأيو تسفا يقبر يرياني زي حساب كي تحسب اما بوشت حسبت اب ساعات دحر قطري اتمريت زجمرلو ساعات جنا بمنبرو نليزان اب كوليدسكوب نختوس تحبرتا مدب كساب زي بلا إيريك سروح مسودة كتسنيو سلز دليتا نابو نخد كيد مريتا ليزا انا زورت اتا زول لعتا راديو بزعبا إيري لويس زينا اختزارب سنحتا اي سنحتن نت زينا تسألياتو نابكال مسمر ناي راديو انا غيرة تزاربت اما نزا قول عسقيل نخل رأينا مالدي نمينا امات بالساقوا بنعخ زي وكل اقبابن اكايدا نتتكمل لازلا ليزا إذا تكبر فتحو خوينو اي تسمعن مينا اما مالت هيكونن كدما امات بالساقوا توساخيت قال تتاكي مالا ولون نتا توساخيت قال انت تلقسا انا غتكون اي تقلنا اما بتكبر اريل زيتا قدات اي تمثلن قنكو ليزا رؤيتو ام مخنياتا ونخت قبرو مستبقست اما طالقات وتا ليزا كم مني اما زبل ساقوا حليفة بقل قبل علي زوردتو متقعت يلن بسنك ساقوا مسحاب قنع خوينو دي سمعكي نعي رتعاو خوينو اي سمعنن اما تزاربتن قصلتن كمت كل جزي زبلكي حنا اي فدن مالت ايكونن قنكا بسميع زيكونا ابزي طعمن نهموتن معالتني زفديو ليزا ملحسا اوطيات الله زربا اقوارزت ولاد ازمسلا مزراب دحر زيت بالسب تخن معريو تنققتيا بزيبقو اما حدا سقمتا اقدما ننقرات كم تدالو ولم تفلتيا سألقاتا كندز تواسو يواسو حدا معالتي سؤلقوم صحيك اترخم زخون تفلتيا اما نت زي ترف متقعت إيري لويس دلوتيا قبر ملسا تسفا زي قرص معنوي كخون كابتا ملسوتا زأوجت لا ساعات أكايد أكم زيوس أنيحو أب أقر هنس أكولا يدسكوب مسبس أحا أما موبايل العلا دولت ميستر روبرت نسب أي باصر دلي إيريك ساعات إنا رأيك مسبلا جنا قطر ساعات سلسته دو ايكونن يزولو صراح زعصولو ساعات جنا يو انت داخه دحر مرئي دو ايكوننينا خنرخب تردادينا صبق اللقا قدم مرئيت كن بحدا كندرر دس يلوني اب غزادي خزلخي إيريك حتتا اب اقر كولايدسكوب كيني يصبيك كالخمبر اما كم اب اذنو تزارب زلا بتحد دمصي حشخ بلوتو أوه صبنبر أوشت حموشت دقايق مساخوخي إيريك تزاربه أما كمسنا بلات نتا تليفون عصوتا نتكبارن سمعيتن أما زرأيت ليزا نبقى أنها تأمتت تزاربت لم كنا تميلك كمس تبزح خمزة الخير وداك لورو كد مقلب معالتا دي ولا أوارح بسانك تكبارت نتان كساب سترفع عدميت أواقز كنا رأخذ حلفويز مثلا نيرو سمناتان سمعت أما كم زهندبت قل زرأيت سقط بلد ليزا قلت إفان أفا بقات أبعت عبسته يغري تكبر لي أما زبل عنز زاربون بزي مفلطي أما زخونة خمزي سمعت بزي قال سمعيتانا بنبور ملسته أي صنحن إيريك متيو معطو مكينا خفيتو تحوسن نمنتاي دا بقطرو متيخي
انت زي مص ردؤيو نطعنا خازي حجز عشق مغبي امونغو سرحخا امونغيخا مبلعخا كمستحاويسو حقوفا ما عسمو مجمريا يكوينو ما عرخ نروزها سينخا يبلعني حكي حيش إذا مخنيات حجز متصلي مبر كان مجمريكم وحسيبيكم كن متي تناصحت إيريك تأمتتو أتم حدا غزي بشللتنت بزي مدب زقبرن فصاميتات نمدباتكا يزربلكا يوم حقي عفقرم زخونه فقاق نخي كفات تتنقى كم زلا ترد الله أما قصلت أجخا أرقاقصتلو كاب دحر حجي عتبتك خوني إيريك كم لمادو بزيك قال نرئسا درزوم زيد لي بدوهتات نخي تفترلو تنققت مخانا يفلتيو ولاون نعوق قللت خوينوم نعا أي بدهوا بقليلو كحقزا خمزخل إنا فلتتيا كسابت تخقلو تقالس كم أخذ قبر كلا حدا جزي كم زي قدسا كوين يوزو سمعو انتخونا بيتم بتدقاقا متقربو مغنياتات سلام انتي تردي إلايو توساق صراح نقيت خونو يا إيريك قزو كاب أما كويلو كمسبلا ليزا بيتني أوتيس تقدامو ينبستيات نتقبارو رأيتو كمستو نقرمو ميليسو قرما مسوسخلو بملكعو رئساز الصحاتات كوينو تسمعا روياليتي شو زجمرولو ساعات شو مونتناي مشاتيو أما حموشت دقيقة دونجيا بتصحت ولا دقا روياليتي شو أهقراو تفلت انت أي هلوو أب أمريكا كم حدا كاب عبيت مرئيتات يزحسب أما أبزحت سأرق زي كاب شارلوت إذا عينت عبي عدل كقربلا تثبيتي نبران ده حرقن ولا ده شارلوت نربحها أب قمت آتيها تكبرو موياو بقعتا أب قمت آتيخا كاب تصبيهيو عسر تحمشت موديلاتين أب تمرئيت نخصا تفاتر لينزلوا أما إتا كاب كلن بعد مزعبيتها قمقما وعدم أما كم حفشا ودرجة عدم ود سب كتريو كلخا كم فالما عدمتات نايمن اسيو أم موديل إنداسترقن فليز بلا درجة يزلوو دحر بقات أبع زغوطر عمتات كم موديل كوينا أب كم زعينت مرئيت نختساتف زي حسابيو أكايتو كم مرئيت روياليتي شو عبي رابحان تثبيتن يمزقبرو سلازي اتن أبز زعدما موديلات بسالا صلوأن أب نقدم عبي مخسب زبركتاكو خونايوم قدام النتاتهم زسرعوو ولا دقا درجة أما مستحطوت موديلات أي تحسب كابتن عسر تحمشت تدالين زلوا اتازي تحتت صلوا زلوا موديلا اتنايت مرئي دايركتر نزا أب قمت آتيو بأما كتا أمامنا يكألن حلف إيلا مسبكة تعلل كلا رئسة أمانة زيب الله خوينا تسمعتو بزيادة مستن بزوح ويعبيت شلمات ناي موديل زي تشلما موديلات كتعلل كلا أما كد من أبت مدرخ مخدكي زخونا فرحدي ولا زي متشونة انت تسمعكي نقارني أخي متى كاتا أدالي خصنحي أما ميك أبا أنا ما حراريت إت دايركتر تزاربا بقدامون نسلت مش شارلوت زلوو صبوق زمدنا خبليو نختساتف أفكيدلا انت زي كوينو ولا دا أبز جزي حانت خبته دقاقامي سمنزل على موديلات تخن بتسألوا يخن ببقعات بزوحات لعلي أخم زلوا يزأمن أما أبزي اندستري نيلعي شو منت عمت مكرو زلوا سبع سلازنا مدرك تجيب كلا زغنا فرح خمزي سمع رقص أجني ليزا كمسنا بلد أما من مقانا نتسوي أزغا غرطو أنا قلن كما خاب لعلى أما رست أمانتي باللي سمعيتو خي حابة تزاربه نقالاتو زي سمعت أما برئسة أماننت رئسة أغنيعت أمتتو دايركتر نايت مرئيت بزعبا أما مزراب أقوارتون بقعتا تتسبيو أم مدرخ بعينو نخرئي وسنن كميلة شارلوت أبلع لزا
ፀዋግ ሞዴል እምነት ሓዲርዋ ገሪሙኒ ዘሎ እሞ ከዓ ኣረጊት ሞዴል እተን ኣብ ጥቓ ዝነበራ ሞዴላት ጸኒሐን ኣብ መድረኽ ከም ሓደ መስሓቕ ምርኢት ንኽርእያ ዝጽበያ ዘለዋ ጠመተኣ ገሊአን እውን ክሕሾኽሾኻ ጀመራ ነዚ ዕድል ክንወሃቦ ክንደይ መስርሕን ብድሆታትን ኢና ሰጊርና ዓዲ ገሊአን ከዓ ብቐጥታ ጥራሕ ኣይኮናን ንኽሳተፋ ተፈቒድወን ወላ እውን ነቲ መደብ ብናተን ምርኢት ንኽኽፈት እዩ ተፈቒድወን እቲ ዘገርም ወላ እታ ደረጃ ናይ ሞዴል ዘለዋ ዜልዳ ከይተረፈትያ ንኹሉ መሰናኽል ሰጊራ ነዚ ዕድል ረኺባቶ ጸኒሕኽን ኣብ መድረኽ ምስ ተራኸብክን ኮነ ኢልኪ ክእለት ብብላዕ ከም ዘይምፅእ ኣረጋግፅላ ኢኺ እንታይ ኮንክቲ ነዚ ኣረጊት ደኣ እንታይ ምርግጋፅ ኣድሊዋ እዚ ዕድመ እኮ ኣብዚ ምርኢት ዘይኮነ ከተሕልፎ ዝግባኣ ኣብ ገዛ ቆልዑ ከተዕብየሉ እዩ ዝግባኣ ምዃን ከዓ ምጥናስን ምሕራስን ኣፍርሒዋ ይኸውን ነዚ ሕሜታ ዝሰማዓቶ ሊዛ ተጠውያ ኣፍጢጣ ጠመተተን እንተኾነ ክሳብ ተሓጋጋዚት ጥራሕ ዝኾነት ኣይኮነን ጠሚታ ተዛሪባቶም ጸለውጥ የብላን ኣብ ማጉስማ ተንኪፋ ስምዒታ ንኽትቆጻጸር ኣዘኻኸረታ ናብ ደረጃ ናይ ትውረዲ ድሓር ከዓ እቲ ዝበልኦ ኩሉ ሓቂ እዩ ክሳብ መልሓሰን ዝኾነ ዝበልክ እንተበልኪ ከተእምንየ ናይ ትኽእልን ኢኺ ሊዛ ብዘይ ዝኾነ ቃል ናይ ሕርቃን ድምፂ ብጎረርኣ ኣውፅዐት ኣብዚ ህሞት ኤሪኣን ንገለ ንኣሽቱ ሓደሽቲ ሞዴላት ሒዛተን ናብቲ መጸበዪ ክፍሊ ኣተወት ንኣማ ምስ ረአየታ ተገረመት ምስ ተጠማመታ ባዒንተን ንኻልኢታት ዝሑል ኩናት ኣካየዳ ኤሪኣኒ ነተን ሒዛተን ዝመጸት ሞዴላት ናብቲ ናይቲ ምርኢት ዳይሬክተር ከይዳ ሰላም በሎቶን ኣላለየተንን ስለቲ ምስ ቻርሎት ዘለዎ ርክብ ነተን ሞዴላት ብዘይ ዝኾነ ራብሻ እንተደልየን ነቲ ምቅርራብ እናኾለላ ንኽሪኦኦን ተመክሮ ንኽቐስማ ናፍቀደለን ኣማ ሰዓትካ ኣብ መኻል እዩ ምድላዋትካ ጻፍፊ ዳይሬክተር ተዛረበ ኣማ ካብቲ ናይ ሜካፕ ቦታ ተሲኣ ናብ ኤሪኣኒ ግልጽ ከይበለት ሓለፈታ ነዚ ዝረአየት ኤሪኣኒ ኣይሓመቐትን ተዛረበት ሚስ ሚለር ይቕረ ግበርለይ ነቲ ናብ ኤች ወርልድ ንኽትሕወስ ዝሰደድክ ደብዳቤ ንኸይቅበለክ ስለ ዝቐደድኮ ኣብዚ ኢንዳስትሪ ነዊሕ ክሳብ ዝገበርኪ ክብደቱ ኣይትርድዮን ኢኻ ኣይብልኒ ምኽንያቱ ንስኺ ጓል 26 ዓመት ኢኺ ኣማ ብዘይ ዝኾነ ስምዒት ከምስ እናበለት ተዛረበት እዚ ስራሕ ማዕርኽ እንደይ ከም ዝኸብደክ ይርዳእኒ እዩ ስለዚ ኣይትሰከፊ ንምዃኑ ኣማ ዘይንስኺ ክትመስሊ ኣይስልችወክ እንድዩ ሕጂ ዘይሓረቅኩን ጥራሕ ከይትብልኒ ኤሪኣኒ ቁጣዓ ሓዊሳ ቀላጽማ ኣጣሚራ ተዛረበት ቃላታ ቀጥታውያንን ንኣማ ንምውራድ ዝዓለሙን እዮም ይሕረቕ ኣይሕረቕ ዝቕየር ሸይጣናዊ ጠባ የብልክን ስለዚስ ንመን ክጥዕሞ ኢለዮ እሞ ክሕረቕ ኣማ ድሕሪ መልሳ ናብቲ ዝሓሰበቱ ንኽትከይድ ተበገሰት እንተኾነ ኤሪኣኒ ብቕልጽማ ሒዛ ሰሓበታ ናብ ኤች ወርልድ ክትሕወስ ኢልኪ ፈጺምካ ኣይትሕልምዮ እንታይ ትብል ጓለይ እሞ ደኣ ናይ ኤች ወርልድ ፈጻሚት ኣካል ንስኺ ከም ዝተቐየርኪ ሚስ ጋርሻ ተሓቢርዋ ድዩ ኣማ ንቕልጽማ ካብ ኤሪኣኒ እናኣምልቖት ክምስ በለታ ኤሪኣኒ ብቓላት ኣማ ፈዘዘት ኣብ ኣካላታ ከም ዝዛሕለ ዝሑ ዝበላ ኮይኑ ተሰማዓ ኣማ ካብ ቃላታ ንስጋእታ ብግልጽ ዝረአየቱ እያ ትመስል ዛጌት ንቐይሕ መስመር ቻርሎት ክንደይ ግዜያ ብቐሊሉ ጥሒሳቶ ዘላ ሓንቲ ካብተን ምስ ኤሪኣኒ ዝመጻ ሞዴላት ኣድናቂት ኣማ ጥራሕ ኣይኮነትን ኮላይ ከም ኣርኣያ እያ ትጥምታ ኣማ ምዃና ምስ ኣረጋገጸት ብታሕጓስ ፍንጭሕ በለት እቲ ተፈጢሩ ዝነበረ ህሞት ከይዓጠጣ ንኣማ ሰላም ንኽትብላ ኢዳ ሰደደቶ ኤሪኣኒ ብጸዋግ ገጽ እናጠመተት ገነሐታ ከመይ ጌርኪ ኢኺ ካብዚ ኩሉ ኣብዚ ክፍሊ ዘሎ ሰብ ብፍሉይ ሰላም ክትብላ ደሊኺ ኣይኮነን ሰላም ኣቓልቦ ኸማን ኣይግባእኒ ንስኺ ሞዴል ናይ ኤች ወርልድ ኢኺ ባዕልኺ ደረጃኺ ንታሕቲ ኣይተንቆልቆልዮ መታን ኩሉ ሰብ ክሰምዓ
ኤሪኣድኒ ኮነ ኢለ ዓውኢላ ተዛሪባ ማናጀር ኤች ወርልድ ኣብ ሪያሊቲ ሾው ንኣማ ኣዋሪዳታ ክበሃለላ እታ ኢዳ ሰዲዳ ዝነበረት ሞዴል ብዘይ ሰላምታ ኢዳ ናብ ቦታ ኣመለሰታ ኣማ ኢዳ ሰዲዳ ዝኾነ ኣይሰማዕ ክትብላ ዝደልየት እያ ትመስል ኣብ ጉስማ ተንከፈታ ኣብቲ ክፍሊ ዝነበሩ ዝበዝሑ ጓሎም ወዶም ተጸጊዖም ነቲ ዝተፈጥረ ምርኢት ብፍሕሹ ገጽ ይርእይዎ ነበሩ እምበርከስ እታ ብዘይ ዝኾነ መሰናኽል በዚ መጽያ ዘይተባህለት ሞዴላ ትዋረድ ነይራ ድሕሪ ምድለዋታ ኣጻፊፋ ሓድሽ ክዳን ተኸዲና ናብቲ መጸበዪ ክፍሊ ምስ ተመለሰት ብግድኣ ንኹሎም ፈጠጥ ኣበለቶም ካብተን ኣብኡ ዝነበራ ብመልክዕን ቁመናን ትወዳደራ ኣይነበረትን ወላ እቲ ብጽዋግኣ ተስፋ ቆሪጹ ዝነበረ ዳይሬክተር ብኣግሩሞት ይጠሚትዋ ሪያሊቲ ሾው ዓመታዊ ፍልይ ዝበለ ቅዲ ሒዙ ዝቐርብ ኣማ ተኸዲናቶ ዝነበረት ሽፎን ኣብ ክሳዱ ተሓንጋጥ ኣይነበሮን ካብ ኣፍ ልባ ክሳብ እግሪ ንታሕቲ ኣብቲ ጽቡቕ ቅርጻ ገጢሉ ይወሪዱ እቶም ብጻዕዳን ጸሊምን ሕንጻጻት ተቐቢኦም ዝነበሩ ድኹላት ሃሳሳት ዕምባባታት ንቁሞታ መሊሶም ሰማይ ሰቒሎም ሸጋ ኣምሰልዋ ኣማ ብሞያዊ መዳይ ንፋሽን ከምዚ ጌራ ከተጸብቆ ብምኽኣላ ኩሎም ኣብቲ ክፍሊ ዝነበሩ ተገረሙ ዝበዝሑ ንጽባቐያ ኣብ ቴሌቪዥንን ኮምፒተርን እዮም ዝፈልጥዎ እንተኾነ ብኣካል ክንየቱ ናይ ቴሌቪዥንን ኮምፒተርን ትጽብቕ ኮይና ረኸብዋ ሸጋ ቁመናኣን ኣቀራርባኣን ልዕሊ ብሓሳቦም ዝበጽሕዎ ትጽቢት እዩ ዝተቐረበላ ክዳን ተኸዲና ከተጸብቆ ጸገም ዝበሃል የብላን ንመሳርሕታ ብዘይ ዝኾነ ነግፈረግ ብቕንዕና ንኽትሕግዞም ኩሉ ግዜ ድልውቲ እያ ኣማ ናብቶም ተገሪሞም ዝጥምትዋ ዝነበሩ ድሕሪ ምጥማታ ሃዲኣ ተዛረበት ወላድ ኣጓል 26 ዓመት ይኹን እምበር ናይ ምግባር ጸዓተይ ግን ማዕረይኽን ሙሉእ ዘይጉድል እዩ ስለዚ ኣብ መድረኽ ይራኽበና እተን ኣቐዲመን ዝሓመኣ ዝነበራ ንመልክዐን ኣብ መስትያት ረኣይኦ ወላድኣ ተኸዲነንኦ ዝነበራ ክዳን ካብ ናይ ኣማ እንተዘይበሊጹ ዘይከፍእ ይኹን እቲ ክዳን ኣብ ነብሳ ኣማ ሚሕር ደሚቑ ሰሓብነት ፈጠረ ኣብ ነብሰን ዘሎ ክዳን ኣብ ቅድሚ ናይ ኣማ ካብ ሓደ ናይ ጎደና ድኳን ዝገዝኦኦ መሰለ ኣይጸናሓን ትርጉም ቃላት ኣማ ጽቡቕ ገይሩ ተረድአን በቲ ዝተረድአን ወላድ ኣንስኽን ብቁፅሪ ዕድመ ኸባይና ኣሳምበር ነዚ ክዳን ተኸዲንክን ደቂ 36 ኢኽን ትመስላ እያ ትብለን ነይራ ንእለቱ ሒዞንኦ ዝጸንሓ ርእሰ ተኣማንነት ብሓንሳባን ቆልቆለ ኤሪክ ኣብ መዕዘባ ኣዳራሽ ንሰበይቱ ንኽሪኣ ዓቕሊ ገይሩ ኮፍ ኢሉ እናተጸበየ ሊዛ መጽያ እንታይ ከም ዘጋጠመ ነገረቶ ብሕርቃን ኣዒንቱ ኣጨምቲሉ ምስ ውሽጡ ተዛረበ እዛ ኤሪኣድኒ ሳንድረስ ትበሃል ሰብ ክትቅጻዕ ኣለዋ ኤሪኣድኒ ሓደጋ የንጸላልዋ ከም ዝነበረ ዝኾነ ግምት ኣይነበራን ምኽንያቱ ኣማ ሰይቲ ኤሪክ ጥራሕ ዘይኮነት ኣክንደኣ ቅድሚኣ ክድፋእ ዝመርጽ ሰብኣይ እዩ ኤሪኣድኒ ብዝኾነ ምኽንያት ደረጃኣ ካብ ኣማ እንተዘይልዒሉ ከም ዘይትሕትያ ተኣምን ንረብሓኣ ክትብል ከምዚ ናይ ኣማ ኣቋራጭ መገዲ ተጠቂማ ኣብዚ ምርኢት ንኽትረአ ኣይምተሸገረትን በዚ ኮይኑ በቲ ኣብ ልዕሊ ኣማ ዘለዎ ንዕቐት ኣይተቐየረን ኣማ ምስጢራዊት ክትከውን ሕኹት ትብል ግን ከኣ ዘይትኽእሎ ኮይና እያ ትስምዓ ነቲ ዝሰደደቶ ደብዳቤ ብዘይ ክብረት ስለ ዝቐደደቶ ጣዕሳ ዝበሃል የብላን ሮያሊቲ ሾው ንኽጅምር ናይ ደቓይቕ ሕቶ እዩ ሞዴላት ክሳብታ ናብ መድረኽ ዝኣትዋላ ደጋጊመን ንሜክኣበንን ኣካዳድንአንን ካብ ምርኣይ ዘቋርፃ ኣይመስላን እየን ኣማ ኣብቲ መኽፈቲ ንኽትሳተፍ ኢላ ስለ ዝመፀት ሓንቲ ቅያር ክዳን እያ ነይራታ እንተ እተን ካልኦት ዝተፈላለየ ምርኢት ስለ ዝነበረን ብዝሕ ዝበለ ቅያር ክዳን እዩ ነይሩወን ኤሪኣድኒ
ንሓደሽቲ ሞዴላታት ተሞክሮ ዝኾነ ሓበሬታ ትህበን ነበረት። እዚ እናገበሩ ኣዒንታ ምስ ናይ ኣማ ኣዒንቲ ተጋጨው። ኣጣማምታኣ ምስ ኣማ እንክጠማመቱ ዘይቅየር ሓደ መልእኽቲ ነይርዎም። ኣብ ዝበፅሕ ክብፅሒ ክንዲ ዝሃበብ ክህበቢ ኣባል ኤች ወርልድ ኮንኪ ተጠቃሚት ጸጋታት ንኽትኮን ኣይትሕሰብዮ። ኣሪኪ ኢኺ ዘለኺ ኩሉ ግዜ ኣይ ሞዴል ቢ ኣይ ሞዴል ኤ ኮንኪ ኣብ መንጎ ከተንሳፈፊ ኢኺ ንድሕሪት የለ ንቕድሚት የለ ምርጋጽኪዩ ዝብል መልእኽቲ። ኣማ ስለምንታይ የርያ ድማ ዓርኹ ዶ ኣብ ልዕሊ ክጽላ ተሕዲራ? እዚ ኩሉስ ብሰንኪ ናይቲ ፈረንሳ ምርኢት ዲና ክንብሎ? ሊዛ ብሕርቃን ንኣዒንቲ የርኣድኒ ካብ ቦትአን ክትምዝሑ ቆና ይጸልአትን። ከመይ ኢላ ከም ግባሪትን ሓዳጊትን ናብ ተብልዮ ከም ዘይብልክ ጌራ ትዋሳእ። ኣብታ ምስ ኤች ወርልድ ከም ዝፈረም ከወግዓዊ ትኾኑላ ሰዓት እዚ ትዕቢታ ከመይ ክኸውን እንድዕላ እዩ ንኽሪኣ ታንጥየ ዘለኹ። እዚ ኩሉ ትገብሮ ዘላ ሽዑ መሕፈሪኣ ምዃኑ እናፈለጥክ ደኣ እሞ ንምንታይ ትቁጥዕ ኣለኺ? ኣማ ሓተተታን ቀጸለትን ንሕጂ ከም ድሌታ ንኽትከውን ግደፍያ ወላ ደኣ ኤሪኣድና ኣብ ኤች ወርልድ ዘለዋ ሓላፍነታ ኣቕሊልካ ዘይርአ ይኹን ግን ከኣ ንስልጣና ልዕልቲ ዝግብኦ እያ ተዓባብያ ትሪኦ። ከምዚኦም ዓይነት ሰባት ንድኽምታቶም ንኽትምዝምዞ ዝቐለሉ እዮም። ሊዛ ኣፋ ዓቢሳ ብጎሮሮኣ ናይ ንዕቀት ድምፂ ኣድሚፃ ናብ ኣማ ጠሚታ ተምሳጥ ኣገለጸትላ። ብጣዕሚ ኢኻ ጽብቕቲ ኮይንክ ዘለኺ። ካብተን ኣብቲ ክፍሊ ዘለዋ ሞዴላት ብግርማ ንኣማ ትወዳደራ ከምዘየላ ባዕላ ኣማ ትኹን ካልኦት ኣብ ምልክት ሕቶ ዘእትውዎ ኣይኮኑን። እንተኾነ ኣማ ዘልዳ ዝተባህለ ደረጃ ኤ ዝኾነት ሞዴል ኣብቲ መጸበዪ ክፍሊ ምስአን ከም ዘላ ኣይረስዖቶን። መደብ ንኽጅመር ሓንቲ ፊስካ ምስ ተረፎ ዘልዳ ብኣኳኣ ተሰንያ ናብቲ መጸበዪ ክፍሊ መጸት። ኣኳኣ ሓደ ካብቶም ዓብዪ ስልማት ተሰሊሞም ዝፈልጡ ቀንዲ ተዋስእት እዩ። እቲ ዳይሬክተር ንዘልዳ ኣኳኣ መን ምዃኑ ምስ ኣላለዮ ብኣኽብሮት ተዛረበ። ሞርጋን ይቕረ ግበረለይ ናብዚ ምርኢትና ክትመፂኻ ዝብል ግምት ስለ ዘይነበረኒ ዝኾነ ምድለዋት ኣይገበርኩን። ማዕረኹን ዶ ኣገዳሲ ይኮነን? ሞርጋን መለሰ። ንጓል ሓፍተይ ንኸተባብዐ ኣብዚ ዘለኹ ኣብኡ ከለኹ ደረጃ ዘልዳ ኣብ ግምት ኣቲኻ ስለምንታይ እቲ ናይ መኽፈት መደብ ንዓ ዘይተዋህበ? ዘልዳ ኣማ ዘይከምአን ብኣቋራጭ ኣብዚ ምርኢት ትሳተፍ ከም ዘላ ምስ ፈለጠት እያ ንኣኳኣ ኣስሚዓ ኣምፂኣቶ። ርዱእ እዩ ንደረጃኣ ኣብ ግምት ኣትያ ነዚ ጉዳይ ሸለል ከም ዘይትብሎ። እቲ ዳይሬክተር ኣብ መንቆራቑሮ ተሸመመ። ዳይሬክተር ሰጋእ መጋእ ምስ በለ ሞርጋን ዓቕሊ ክገብር ኣይከኣለን። ሕልና ይብልካ እንዲ ሞርጋን ከመይ ኢልካ ከምኡ ትብል? ዳይሬክተር ተዛረበ። ናይቲ መዕፀዊ መደብ እኮ ብዘልዳ ንኽዕፀ እዩ መደብ ተታሒዙ ዘሎ። ኖኖ መኽፈት ይበልፅ መኽፈት ይሕሸኒ። ዘልዳ ንኣኳኣ ብሓውሲ ልመና ጨደረትሉ። ብዘይብኡ ኣማ ብዘይ ኣገባብ ናይቲ ምርኢት ተሳታፊት ምዃና ጸሊኣትያ ዘላ። እሞ ቦታ ዶ ክቀይረክን? ናይቲ ምርኢት ዳይሬክተር ሓተተ። መኽፈት ድዩ መዕፀዊ ኣይኮነን እቲ ቀንዲ ጉዳይ። ሓንቲ ብዘይ ኣገባብ ዝመለቐት ሰብ ግን ኣብዚ ናይ ሎሚ መድረኽ ናይ ፋሽን ክትረአ ድላይ ኣይኮነን። እዚ እዩ እቲ ቀንዲ መርገፂይ። ድሌታ እንታይ ምዃኑ ንጹር ገበረቶ። ኣማ ኣብዚ መድረኽ ንኽትረአ ድላይ ዘልዳ ኣይኮነን። በቲ ኣጋጣሚ ብዙሓት ክሕጎሱ ጀመሩ። ቅድሚ ደቃይቕ ከማ ሓንቲ ዘይትትንከፍ መን ከማ ኢኽ ትብሊ ነርኪ። በል እንታይ ሕሽክስ ወላ ኣብ መድረኽ ኣይክትረአይኒ ኢኺ። በዚ መስል ኣጠማምታ ኣፍጢጦም ብሕጉስ መንፈስ ጠመትዋ። ልዕሊ ኩሎም ብሓጎስ ተንሳፈፍ ዝነበረት ኤሪኣድንያ ኣእዳዋ ኣብ ኣፍ ልባ ኣማ ሳቂላ ኣማ ዓሻ ብዘይ ፍሉጣትን ጸለውትን ሰባት ኣብዚ ኢንዳስትሪ ምጓዓዝ
ቀሊል ዲ ዝመስለክ ነይሩ ዳይሬክተር ናይቲ ምርኢት ኣማራጺታት ተጸንቀቕዎ ኣማ ምስ ኤች ወልድ ከም ዝፈረመት ዝፈልጦ ጉዳይ የብሉን ቻርሎት መሓዛኣ ስለ ዝኾነት ተሕግዛ ዘላ ይመሲልዎ እንታይ ከም ዘጋጠመ ንቻርሎት ምስ ገለጸላ ኣይትቁጣዕን ትኸውን ድሓርካ ኣማ ንዕኡ ብዙሕ ተገድሶ ሰብ ክሳብ ዘይኮነት ክጭነቐላ ኣይደለየን ድሕሪ ዓሚቑ ምሕሳብ ኣብ ውሳነ በጽሐ ናብ ኣማ ኸይዱ ንማሕዛ ኢለ ሓለፋ ገይረልክ ነይረ እዚ ጉዳይ ብዓይነ ክትሪኦ ኣለኺ ሕድገት ንኽትገብርለይ ጥራይ ዝምሕፀነኪ ዋ እንታይ ገብራለሁ ኢልካ ኢኻ እዚ መዓዝ ስራሕ ቁልዑ ኮይኑ ሊዛ ስምዒታ ክትቆጻጸሩ ኣይከኣለትን ኣብ ቅድሚ ኣማ ተገቲራ እቶም ብሕርቃን ሸረኽረኽ ኢሎም ዝወፁ ቃላታ ነቲ ኣብ ቅድሚኣ ዝነበረ ሰብኣይ ሓዊ ኮይኖም ንኽቃጽሉላ ትጽበ ዘለያ ትመስል እቲ ሰብኣይ ልዕሊ ሊዛ ኣማ ክትቁጣዕ ተጽቢቱ ነይሩ እንተኾነ ነገራት ኣይ ከም ተጸበዮምን እቶም ርጉኣት ስምዒታት ኣማ ዝተዘርጉ ኣይመስሉን በንጻሩ ንሊዛ ብቕልጽማ ሒዛ ዝሓለታን ተዛረበትን ከምዚ ትሪኤኒ ኩሉ ሜክኣብ ይኹን ካልእ ጻፊፈ ናብ መድረኽ ንኽኣቱ ጥራሕ ይጽበ ክሳብ ዘለኹ ኣክንዲ መኽፈቲ ኣብ ካልእ ዘፍቀድካለይ ቦታ ክሳተፈ ምናልባት ሃንደበት ካብቲ ትካኒ ወላ ንዓኸ ዝሓሸ ኮይኑ ይስማዕኒ ከመይ ይመስለካ እቲ ዳይሬክተር ብመልሳ ኣማ ንኻልኢታት ደንፂዎ ደረቐ ብመልሳ ዓብዪ ሩፍታይ ተሰሚዕዎ ስለቲ ንመንቀራቕርኡ ዝተረድአትሉ ደኒኑ ኸመስግና ኣይጸልአን ጽቡቕ ኣለኺ ዝበለጸ ኣማራፂ ኻ እምበር ብልበየ ዘመስግነኪ ኣማ ነቲ ናይ መኽፈቲ ቦታኣ ብቐሊሉ ኣሕሊፋ ክትህቦያ ዝብል ግምት ዝነበሮ ሰብ ኣይነበረን እሞ ኸኣ ነዚ ኩሉ ውርደት ተቐቢላ ክንሳ ቅጭጭ ከይበላ ኮፍ ኢላ ክትጽበዮም ሪኦማ ኣብ መንጎ ናይ ኣማን ዳይሬክተርን ምብሃሃል ሊዛ ሞሊቓ ናብ ኤሪክ ከይዳ እንታይ ከም ዘጋጠመ ኣብፅሐትሉ ድሕሪ ሊዛ መልእኽታ ምውድኣ ኤሪክ ንሉክ ሕሹኽ ኢሉ ተዛረቦ ዘልዳን እኳኣን በቲ ዝገበርዎ ጸቕጥን ለውጥን ሓበን ተሰሚዕዎም ክሩዕራዕ ኢሎም ነበሩ እተን ካልኦት ሞዴላት እውን እቲ ናይ መኽፈቲ ምርኢት ዘልዳና ኣማ ስለ ዝመንጠለታ ተሓጐሳ ብዛዕባ ኤሪኣኒ ብዙሕ ምዝራብ ኣየድልዮን እዩ ኣብ ሓደ ጸግዒ ከናፍራ ብኽምስታ ምኽዳን ኣቢዋ ናብ ኣፍንጫ ክዲብ ዝደለዩ ዝመስል ሃንደበት ኣብ ነናቶም ስምዒት ከለዉ ሓደ ጉሩም መንእሰይ ናብቲ ክፍሊ ኣተወ ኣዒንቲ ኩሎም ናብ ሉክ ኣበላ ገለ ካብቶም ኣብቲ ክፍሊ ዝነበሩ ወላድኣ ዘይፈልጥዎ ይንበሩ እምበር እቲ ተወሳኢ ግን ኣጸቢቑ እዩ ዝፈልጦ ካብ ኮፍ መበሊኡ ተሲኡ ንሉክ ሰላም ንኽብሎ ናብ ኣንፈት ሉክ ቀረበ ኦ ሉክ ነዊሕ ግዜ ኮይኑ ካብዚ ንርአ ሉክ ሓንሳብ መን ምዃኑ ጠመቶን ኣላለዮን እንተኾነ ብዘይ ቃል ብናይ እወንታ ርእሱ ጥራሕ ነቕነቐሉ ቃላት ዝሕንሾሾ ሰብ ኮይኑ ኣይተሰምዖን ኣዒንቱ ንኣማ ኣብ ምርካብ ጸመደን ኣይጸንሐን ምስ ረኣያ ናብኣ ቀረበን ትሕት ኢሉ ብኣኽብሮ ተዛረባን ሚስ ሚለር ሚስተር ሮበርት ኣብ ዝኸባቢ ከም ዘለኹ ምስ ፈለጠ ድሕሪ ምርኢት ብሓደ ንኽድረሩ ዕድማ ኣቕሪብልክሎ ይጥዕመክ ዶ ይኸውን ወላድኣ እቲ ተወሳኣይ ንቓላት ሉክ ኣይስማዓዮ ማዕረ ክንድኡ ሉክ ብኣክብሮትን ትሕትናን ንኣማ ክሳብ ዝተዛረባ ኣገዳሲት ሰብ ምዃና ኣይሰሓቶን ምስ ኣካይዲ ስራሕ ኮላይዶስኮፕ ኤሪክ ሮበርት ዶ ደኣ ሕቡእ ርክብ ሃልይዋ ኮይኑ ብውሽጡ ሓሰበ ምስ ኣካይዲ ስራሕ ኮላይዶስኮፕ ኤሪክ ሮበርት ዶ ደኣ ሕቡእ ርክብ ሃልይዋ ኮይኑ ብውሽጡ ሓሰበ ስለምንታይ ሉክ ከምኡ ገይሩ ኣማ ዘይትርድኦ ኣይኮነትን ኤሪክ ካብዚ መዋጥር ንኸውፅኣ ከም ዝለኣኾ ርግፀኛ እያ ክምስ እናበለት ብዘይስክፍታ ንሉክ መለሰትሉ ደስ እናበለኒ ኸ እምበር ንዕድመ ሚስተር ሮበርት ክቕበሎ እየ ክሳብ ተራኺብና ዘመስግኖ ሰላም በለለይ ሉክ ዝኾነ ተወሳኺ ዘረባ ኣይወሰኸን ብኽምስትኡ ተሰኒዩ ካብቲ ክፍሊ ወፀ
ድሕሪ ምውፅኡ ፍርሒ ዝተሓወሶ ድምፂ ተሰምዐ። እዚ ሕጂ መፂኡ ዝፀንሐ ሰብ ተሓጋጋዚ ናይ ኣካይዲ ስራሕ ኮላይዶስኮፕ ኤሪክ ሮበርት ዶ ኣይኮነን እዩ? ሉክ ተሓጋጋዚ ኤሪክ እዩ እሞ ኸዳ ኣማመን እያ። እቲ ተዋሳኣይ ሓደ ዘሰንብድ ሓቂ ዝተረድአ ኮይኑ ምስ ተሰምዖ ንቓላቱ ኣብ ጠልጠል ገደፎም። መሊሱ እቲ ዘይቅየር ርግኣት ኣማ ምስ ረኣየ ኣብ ኣዕፅምቱ ዛሕሊ ዝሑቕ ዝበሎ ኮይኑ ተሰምዖ። ሞርጋን ኣማ ምስ ኮላይዶስኮፕ ዝኾነ ዓይነት ርክብ ከም ዘለዋ እንተዝፈልጥ ነይሩ ፈፂሙ እዩ ኣብ ልዕሊኣ ፀቕጢ ክፈጥር ኢሉ ዘይመሓሰቦ። እንተ ደኣ ንኤሪካ ቆጢዕዮ ብውሽጡ ሓሰበ። ድሕሪ ደጊም ፈፂሙ እዩ ከም ቀንዲ ተዋሳኢ ኮይነ ንኽሰርሕ ዕድል ዘይከልወኒ። እዚ እቲ ዘይምንዮ ሓደጋ እዩ። ኣብ ግንባሩ ረሃፅ ከብለጭልጩ ጀመሩ። ፀኒሑ ነዞም ሓሳባት ምስ ኣሰላሰሎም ነቲ ኣብ ቅልጽሙ ዝነበረ ኢድ ጓል ሓፍቱ ኣልጊሱ ናብ ኣማ ቀሪቡ ሰላም ንኽብላ ፍርሒ ሓዊሱ ኢዱ ሰደደላ። ኣማ ኣቐዲመ ኮነ ኢለ ብዘይፍላጥ ለኺፈክ እሞ የቕረ ግበርለይ። ምስ ኤሪክ ጥቡቕ ርክብ ዘለካ ኣይመሰለንን። እንታይ ኢልካኒ? ሓተተቶ። እቲ እኮ ከም ገባርን ሓዳግን ኩጋዝም ዝጸንሐ ተዋሳኣይ ሃንደበት ትሑቱን ምእዙዙን እዩ ተቐይርዋ። ኣማ ብውሽጣ ሓሰበት ናይ ብሓቂ ከም ዝተጋገዩ ዶ ኣሚኑ? ኤሪኣድኒ ብሕርቃን ዝኣክል ተቖጥዐት። ኣማ ምስ ከምዚኦም ዝበሉ ኣዝዮም ሓያላት ሰባት ርክብ ክህልዋ ይኽእል እዩ ዝብል ግምት ኣይነበራን። እሞ ኸኣ እቲ ዘቖጣዓ ዘሎ እምነታ ጥቓ ፍርቂ ተሓቂ ዘየለክን እዩ። ርክብ ኣማን ኤሪክን ጽቡቕ እዩ ዝብል ግምት የብላን። ጽቡቕ ገይሮም እዮም ዝፋለጡ ዝብል እምነት የብለይን ሓሰበት። እንተዝህልዎም ንኽንደዚ ዝኣክል ግዜ ኣማ ስሙ ከየለዓለት ስቓይን በለትን። ምናልባት ብገላ ኣጋጣሚታት ንእሽቶ ሌላ ይዝህልዎም። ከምቲ ሉክ ዝበሎ ብስራሕ ናብዚ ከባቢ ምስ ተዘዋሩ ብኣጋጣሚ ምስ ረኣይዋዮም ዘኪሮማ ዝኾኑ። ትንታኒ ኤሪኣድኒ ብኣተሓሳስባኣ ምኽንያታዊ ዘሎ። እቲ ዕድል ዘይገበረቶ ግን ዛጊት እቲ ሓቂ ተኸዊልዋ ብምህላው ዋጋ ከኽፍላ እዩ። ንምንታይ ቅሬታ ተሓታ ኣለኻ? ዘልዳ ሓተቶቶ ብተግባራ እኳ ኣይተሓጎሰትን። እንታይ ስለ ዝረኣኸላ ኢኻ ነዛ ብዝመፀቶ ዘይትፈልጥ ሞዴል ቅሬታ ተሓታ ዘለኻ? ዘልዳ ንኡሽተይ ኢኺ ዘለኺ። ኣብ ቅድሚኽ ዘሎ ዓመታት ብዙሕ እዩ። ንምንታይ እቲ ናይ መኽፈት መደብ ንኣማ ዘይንመልሰላ? ነዚ ዘረባ ዝሰምዐት ኣማ ሰሓቕ መፃ። እቲ መሰረታዊ መርገፂ ደኣ ናበይ ኣበለ ሓሰበት። ወዮ ደኣ ንሓንቲ ካበይ ዝመፀት ዘይትፍለጥ ሰብ እዚ ዕድል ንኽውሃባ ከም ዘይፍቅዱላ ዶ ክፍክሩ ኣይፀንሑን? ፀገም የለን ኣማ ተዛረበት። ከምቲ ዝበልኩሞ ኣብዚ ምርኢት ብኣቋራጭ መገዲ ይሳተፍ ዘለኹ። እቲ ከይፈለጥክዎ ዝፀናሕኩ እዘን ኣብ ዝሳተፋ ዘለዋ ሞዴላት ኣብዚ ምርኢት ንኽሳተፋ ብዙሕ መስርሕን ፈተናን ከም ዝሓለፋ እዩ። ብኣጋጣሚ ሓንቲ ካብ መሓዙተይ ኣብዚ ምርኢት ብሞያይ ኣበርክቶ ንክገብር ምስ ሓተተትኒ ኣነ ኸ ዝሕግዛ ዘለኹ መሲልኒ ሓረይለያ። ኣነ ይገድድ ከባኹም መን ንመን ደኣሉ ልዕልና ኸርእዮ። ብውሽጣ ነዚ ዳሕራዋይ ሓሳብ መላእቶ ንነብሶም መንድም ዝሓስብዋ ኣሕዲጎም ንፀኒሖምስ ነገራት ልዕሊ ዓቕሞም ኮይኑ ምስ ተሰምዖም ክመልስሎይ ሓሳብ ልቦም ብመልሳብ ምስ ዘይተስምረሎም ግድን ይፀቕጢ ክስምዖም። ኤሪክ እንታይ ኣጋጢምዎ ምስ ፈለጠ እዩ ክፃወሮ ብዘይምኽኣሉ ኣብ ጉዳያት ጣልቃ ኣትዩ። ስለዚ ማዕረ ክንድኡ ንኤሪክ ገልታዕታዕ ከባበልዎ ነዞም ሃደቲ ብቐሊሉ ምሕረት ክትገብረሎም ኣይደለየትን። ግብረ መልሲ ኣማ ዝረኣየ ተዋሳኣይ ብዓይኒ ንዕቐት ከም ዝጠመተቶ ተረድኦ። ስለዚ እታ ተሪፋቶ ዝነበረት ኣማራፂ ውርደት ከይወሰኸ ንዘልዳ ናብ ቦትኦም ሒዝዋ ተመሊሱ ኮፍ ምባል እዩ። ትፅቢት ኤሪኣድኒ ኣማ ነዚ ዕድል ናብ ረብሓኣ ንኸተውዕለዩ ነይሩ። ነቲ መንጢሎማ ዝነበሩ ናይ መክፈቲ መደብ ክትመልሶ
إريادني إتغند مخنيات أما خدشبطو أيتخلنيا قند مخنيات أما بزي قدس مبل كندي تسريع عنا مدرخ تديبن انت عينت كدان تخدنن عبل علم ويا أن بقعتان جزا رأسان زحدر الله فلويت الوا يبلون من مخانقات عيات فلد زغير بقعت يبلان من تعلق نبت مصبي كفلي نتا أقدمو زنبر منفس نايت تصبي تغيرو ويو اتهم أقدمهم نأما زواردوا زنبرو أيكونن دقيمم كواردوا نزامت أماتيهم كفري حما اتمت أبي كفلي هندبت هدأت عسلو أما ون محرقة خفلي رقعتها قصلة سم إيريك بملعلو طراح كلهم قبل علي أكبر تاريهم سمي إذا عينت صلوة معسي هلو يخون بأقرب متحسبت مسرع نايت مرئيت فاشن بيت استغيرو قصلة زلدا نتناي مخفت مرب حزوتو انت خونا اتحقوس زنبرا سمعيتا تربشو يزولو مخنياتو دحيريو ني إيريكن كولايدسكوبن لخيفاتهم كيتخون سكف تحديروا أما إذا عينت ساقطي نخد فترة ليا نتناي مخفت مرئيت نخمل سولا مسحاتت هو أبياتهم أما مبل سالسي تتسرعت نكولايدسكوب سلازل خفكم مويا أب حدا قالو مالدي قدم مرئيت مجمارو زلدانا أكو أحاتتتو أكو أخي ترفا نحط أتا أمامينو من ملاس كسؤنو مسرعيت شاقلوتا ميليسو وسخا إيريك انتا يقبر انتا يحسب كاب نخد قمتهم زشاقرو سباتيو ننبساي كمان زحس كلا يبلين مورغان ملسا نزز سمعت زلدا برد تغيرت نأما من الخاف مالتس معرخ ندو حدا قنيا مالدي تقرمتن ميليسا حاتتتن مورغان نحطها أي ملسلان مقارجة رويالي تشو تخفتا ولا دا زلدا كم بعلت زلع على التمكرو نتمر إتم رحيو بتعمي سقط زسمع عنيرو عبت أقرا عم مدرخ زنبرت اللاكاليت سقط مليسو وسخا أقرا خطوكوس أصرم بزي مخألة نخدانا رقيسا كساب سنكالكال بلد عب كم زعينة وطر زلوهم متشمي ما يتفلت انيا اتعدل زقبرتو سنكالكال إلا قدم مودقا اتا دحري أزنبرت موديل أركيبا حزتا انتا يمو ولا دا ايتو دق امبر سمعيتا ترميسو بحفرة أبطأت ويجأني قوة ولا دا بزوح قزي أب كم زعينتات مرئيتات زي تثبيتا وكستاتات يكسوتو امبر اتوم نايت مرئيت دايركترن ديزاينرن بتكبر زلدا تصفى قرطو نتناي مخفت مدب كاب أما كم من تلوتو ولا دا فلوي أيخون امبر دحن زغن مرئيت كتر ينيرو تثبيتهم أب حدا حب إزبلا كورنا عنايت أداراش حدا سبقاي نابت مرئيت نايتن موديلات تقديسو يتأمت نبرا سبيتو نابت مدرخ إنا أتوتيا إيري أدني كوف مبالي أحيزا مستن حدشت موديلات كوينا نتز جمرة مرئيت ريو نبرات اتن قداموت كلت موديلات زحفر بقعتي نارين اتا سالسيت التسعبن موديل اتا نزم مدب كتكفتو تباهيلا زنبرت موديليا أما أبد حرم مقارجة نيت مدرخ كم كل جزي بزي زخونا سمعت رقعت نبرت اقرا عم مدرخ مس أنبروت تقن هندبت كالقسب تغيرت بكل مداو مويايا نناي كل سب أدوبو تسرقو بأسا قماء عبتا أبلع لنفسان قرص أنزلو أما حدا دراخونا عنتا فيليتيا نناي فاشن شو مرئيت تبايلا زيتا ولدت يتمثل قال اخدان تخدينا أبت من لسلو فلوينت صباقي خطري إلا انت زي كوينو زغفة ألا أي ترئيني إخا دايركتر نايت مرئيت نأما مصر آيا نتحاقا غازيتو كم تنكالوت قال اكدان كأيرا
مرئت نختقصل يحبيروا أما أبززر آياتو أداو تعذبتي نتا أداراش بتاقعيت أنقود قدوو أما معرخ ندز نفعتيا إيري أدنا حسبت كم يزبلوها محرقة ولا دقا كندت الزنا أسختنا أساتدلا انتو خنا بقعدا مسدحن زخنا درجة زلون موديل كم زوصرا نعينا خدكحدو أي كألتن نبو على زلدا مس درجة زلون موديلات قصر ادفلوينات أماغن كم لت أي كألن بزيادة اتحاد أكل كلتا منفس زلو زمسل طبايا قدمنا مدرخ ممسأ زنبرة درق منفسن عم مدرخ تنصبارق زلا أزي استفلي كالق منفسنيو بمنقسقاساتا نابتا عذبت زدليتو ملأخت نختحلف زصقم أيكونن عم مدرخ نزرع يا سب سما أنك ذكرو قدن يوم وقح زبلوو فلينو تغهلوو عندي إيريك كابتا أمانا مدرخ زأتوت الله كالئيت كاب أما يتلعلان ولا نخالئيتيو بزوخن مخنيات ناب كالئ زيت أمتا علامة أنا خطبصحو كمزي أمزبولو وحدات مدرخ كم زدلي واي فلتيو أما مرئتا النزازمت عينتا ناب تسأل ما تكون عنايتا أدارشت أمتتن ني إيريك بينو كوف إلو رأيتون هندبت موق منفس ناب أكالاتا تزري دستا أفسسلا اتن زبزح موديلات عبت مرئيت قبأن أمالي أنين ناي أماغن فلي زبلت الواي نيرو أبزناي موديل اندستري حدش حساب زت أتاتوت كوينو تسمعهم عبلع لتز أنا حلم دي صورة أتاتاتيا كل جزي اتن ناي فاشن مرئيت مريحن زخفت موديلات اتن زبلت ويفوليات مالت زي مخاننيو اكوادا حدا جزي اتن زحمق اخوخونا يخألين كمون اتن مريحن زخفتو حما اصل زرقيا اتسترف مدب زخف اكخوني مالت يكونن سلازي تعذبتي كساب مدب زودا بعقل خصبيو اللوم اتناي تمرئ الدايركتر كابتا أما أم مدرخ استسقلت لا دقيقة حيزو ملو أدهبو جيريو زكتا نيرو انت عينت كدان تغير بزي قدس قلتي فيا نتقدس رحمو نخلن كدان أب نبسا مچو النت فتيرا سحاب النت كتفترو ليريقوا نتا نقشتو نايتا خدان سحاب النت كي ترفا مزمي زي خمتن تبارق تقبرا كمي جيرا تخلو الله تجرمه حق أندريا شارلوت قبل علي أمنت كتحدر إتا أبناي تعذبت بوتا خوينا تري أزنبرت إيري أدني بقعت عما مسرقيتو إتناي نعقد منفسا أي نفسلان كند زنفع تنفع أما تبالسب فزي ما يدوركو كيت إيش ولد زيت رقصو بوشتا تحسبو زنبرتيو بسالات زرعيتو بقعت عبلع لبوزحات تكالات نصلوت سباتن تمسات بمحدارا عم مزائي بوزح ناي فاشينات مرئيت قلب كم زمصارو ديو بسنكه لو اما ناي تنكالوت موديلات بقعت نابولا حنتي تقيرو كل تابتا مشت زنبر ادهبو اما يا غفيطاتو دايركتر نايت مرئيت بيري اما نابت مدرخ ابزز مصوتو يحلم كهلو دقاقي ميزرقا قصنيرو كم أزبلا بوصلات موديلات بوزو حيقات مخانين من قسقاساتان قرصانا لبابس أنطرح يكونون ترز بقعت زلوهم أب نفس من الليين زتن زرعات طول زبيتن لازان عزيوم يوم مسأتي بخلو ملا قويتا نايفاشن كوينيا تسميعاتو أب من قوتم ساتو نبينو ديو أغرموت مود أبيوو نخرقاقز كسادو تقوينا أغايشو حدا بحدا تأمتهم أعنتو كابنا بإنا تأمتا هندبت حدا زي تتسبيون
ዘይተለመደን ጋሻ ኣብ መንጎ ኣጋይሹ ረኣየ። ኣዒንቲ እቲ ጋሻ ከም ኣሞራ ናብ ሓደ ሸነኽ ናብ ኣማ ጥራሕን ብንቑሓትን ኣተኪረን ዝጥምታ ነይረን። ሓደ ወዲ ተባዕታይ ኣብ ኣጣማምትኡ እንታይ ዓይነት ስምዒታት ሓዲርዎ ኣሎ ብቐሊሉ ክርድኦ ዝኽእል እዩ። ህንጡይነት ናይ ምክልኻልን ዋንነትን ስምዒት ነይርዎም። እዚ ደኣ ኤሪክ ሮበርት ዶ ኣይኮነን? ቤሪ ሓሰበ። ኣካይዲ ስራሕ ናይ ኮላይዶስኮፕ ናብ ሮያሊቲ ሾው መፂኡ ወላ ደኣ ኣብቲ መፀበዪ ክፍሊ ዝነበሩ ብዛዕባ ናይ ኤሪክን ኣማን ርክብ ትሕምሕም ይበሉ ብዓይኖም ዘረጋገፅዎ ግን ኣይነበሮምን። እዚ ዳይሬክተር ተሳታፊ ናይቲ ሕምትሕም እዩ ነይሩ። ኣብዚ ምርኢት ንኤሪክ ብዓይኑ ምስ ረኣዮ ግን ሰንበደን ሻቁሎ ተሓደሮን። እንተ ደኣ ኣማ እንታይ ከም ዘጋጠማ ኤሪክ ቁፅር ኣቢላ ነጊራቶ እንታይ ዓይነት ውሳኔ ክውስን ይኽእል እንድዒ ብኣግሩሞት ሓሰበ። ግን ከዓ ምናልባት ነገራት የተዓባበዮም ከይህሉ ርክብ ኣማን ኮላይዶስኮፕን ከምቲ ዝግምቶ ዘለኹ እንተዝኸውን ነይሩ ቀደም ዶኖ ብሓንቲ ኮኸብ ተቐይራ መሃለወት ሓቀ እዋ ንኣጣማምታ ኤሪክ ከዳእሞ እንታይ ለይ ኸመኽንየሉ ነገራት ሕውስውስ በልዎ። ቤሪ ኣብ ሓሳብ ከሎ ሃንደበት ምስ ኤሪክ ዓይኒ ንዓይኒ ከም ተጋጨው ተረድኦ። ቤሪ ከይተረድኦ ዝመፀሉ ዘረባ ንኽዛረብ ከናፍሩ ኣብ ምንቅስቓሶም ኤሪክ ምስ እናበለ ኣመልካቲቱ ኣጻብዕቱ ኣብ ልዕሊ ከናፍሩ ሰቂሉ ስቕ ንኽብል ምልክት ገበረሉ። ዳይሬክተር እንታይ እዩ ዘጋጥም ዘሎ ተሓዋዊስዎ ርእሱ ነቕኒቑ ንትእዛዝ ኤሪክ ተቐበሎ። ምርኢት ምስ ተወድአ እቲ ዲዛይነር መታን ንተዓዘብቲ ኸመስግን ነተን ሞዴላት ሒዝወን ናብ መድረኽ ኣተወ። ዳርጋ እቲ ኩሉ ዝተሰምዐ ጣቂዒት ንኣማይ ነይሩ። ስለምንታይ ሕቶ ዘድልዮ ኣይኮነን። እተን ብብቕዓታት ተጠራጢረን ዝነበራ ሞዴላት ኣፈን ከም ዝሕዛ ጌራተን እያ። እቲ መኽፈቲ ንሳድያ መሪሓቶ ዘገድሰ ኣይኮነን። ብመስርሕ ድያ መፅያ ወላስ ብኣቋራጭ ንዓኣ ፍልሊ የብሉን። ምናልባት እውን እቲ ምርኢት ኣብ ደገ እንተዝኸውን ጸቕጢ ዝፈጥረላ ኣይትመስልን። ብቕዓታ መእመን እዩ። ድሕሪ መደብ ምውድኡ ኤሪክ ዳርጋ ዝኾነ ሰብ ከይረኣዮ ካብቲ ኣዳራሽ ሞሊቑ ወፀ። ከም ሓቂ ንህላውነቱ ዝፈልጥ እውን ዳርጋ ኣይነበረን። ምስ ወፀ ናብ መዐሸጊ መኻይን ከይዱ ናብ መኪንኡ ተሰቕለ። ኣብ ናይ ኣውቲስታ ቦታ ሉክ ጽበዩ ጸኒሑ ኣይጸንሕን። ኣብ ዳሕረዋይ ኮፍ መበሊ ኮፍ ኣባሃህልኡ ኣጠዓዒሙ ዓይኑ ዓሚቱ ኣብ መቐያየራ ክሳብ ትመፅኦ ክጽበ ጀመረ። እንተኾነ ዕድል ኣይገበረን። ኣዒንቱ ንደቂቕ ከይተዓመታ ፔትሮ መኪንኡ ተኳሕኳሐ። ዳይሬክተር ናይቲ ምርኢት እዩ። ኤሪክ ነቲ ፔትሮ ኣትሒቱ ሎሚ ምሸት ተዛረበ። ከም ዝመጻኹ ምስ ዝኾነ ሰብ እንተዘይተዘራረብካ ተመራፂ እዩ። እስክፍታ ዝበሃል ኣይሃለኻ ብጭቕ ኢላይ ክዛረብኒ። ቤሪ ርእሱ ብተደጋጋሚ እናነቕነቐ ተዛረበ። ኩሎም ዝበልካዮም ብስነ ስርዓት ምቕባሉ ሓሰበ። ኣንጻርካን ኣንጻር ኮላይዶስኮፕን እንተጸሚዶሞ 10 ጥራሕ ክኸውን ዘለኒ ወላ 10 ዕጽፊ ማዓንጣ እንተዝህልወኒ ነይሩ ዝቕየር ሓሳብ ኣይመሃለወኒ። ካልእ ኣብ መጸበዪ ክፍልና እማ ዝለኸፍዋ ሰባት ክፈልጦም ደልየ ኣለኹ። ብዘይ ዝኾነ ምኽንያት ብቐጥታ ተዛረበ። ድምፁ ህዱእ እንዳሃልን ነይሩ። ዳይሬክተር ብፍራሕ ዝኣክል ቁሪ ኣበሎ። ብዛዕባኡ ቅድሚ ምዝራቡ 2 ግዜ ንኽሓስብ ንቓሉ መጠጣ። ዘልዳ ብኣማ የተሓጎሰትን እቲ ምኽንያት ኣማ ብኣቋራጭ መፅያ ነቲ ናይ መኽፈቲ መደብ ስለ ዝተዋሃበቶ እዩ። ብዘይብኡ ካብኣ ከምዘይትበልፅ እምነት ስለ ዝነበራ ኣኳ ንኽሕግዛ ሒዛቶ መፅያ።
ብዘይካ ብዙሓት ብብቕዓታ ዝተጠራጠሩ ነይሮም እዮም እንተኾነ ኣብ መድረኽ ንጥርጣሪኦም ብተግባር ኣፍሺላቶ እያ ተኣምር ዝኾነ ብቕዓት እዩ ዘለዋ ቤሪ ዘረብኡ ምስ ኣቋረፀ ኤሪክ ኮነ ኢሉ ኣይመለሰሉን ገና ንኽለፋለፍ ይጽበዮ ከም ዘሎ ኣስቀጠ እቲ ዳይሬክተር ንነብሱ ምስቶም ንኣማ ሽግር ዝፈጠሩላ ሰባት ምዃኑ ኣይተናሳሕን ብዘይብኡ ስም ኤሪኣድን እውን ኣይጠቐሱን ቤሪ ንስቕታ ኤሪክ ምስ ረኣዮ ገና ዝተረፎ ከም ዘለዎ ተረድኦ ብቐጥታ ክዛረብ ጀመረ የቕሬታ ግበረልና ምን ምዃና ንፈልጦ ጉዳይ ነበረናን ንዓይ ኣይኮንካን ይቕሬታ ተሓተኒ ኤሪክ ብዘይ ዝኾነ ክምስ ተመለሰሉ ቤሪ እንታይ ኢሉ ክምስ ከም ዘብሎ ጠፊእዎ ከናፍሩ ብዘይ ዝኾነ ፍረ ቃል ክልተ ሰለስተ ግዜ ከፈተንን ዓፀወንን ቁሩብ ጸኒሐን ኣማን ሊዛን ናብቲ መዐሸገ መኻይን መጻ ኣማ ኤሪክን እቲ ዳይሬክተርን ክዘራረቡ ምስ ረኣየቶም ኣብ ዝነበረቶ ደው በለት ጸኒሓ ግን ምስ ነብሳ ዝኣተወቶ ቃል ዘከረት ኣብ ርክቦም ክንዲ ዝበረኸ ብራኺ ፍልል ይሃልዎም ሕፍረት ክስማዓ የብሉን ስለዚ ናብ መኪና ኸዳ ማዕጾ መኪና ኸፊታ ኣብ ጎኒ ኤሪክ ኮፍ በለት ድሕሪ ጉልበታዊ ምንቅስቓስ ዝሓትት ምርኢት ቁሩብ ድኻም ተሰሚዕዋ እዩ ኤሪክ ንርእሳ ደሪዙ ሙሉእ ብምሉእ ናብቲ ኹርሲ ተጸጊዓ ንኸተዕርፍ ምልክት ገበረላ ኣማ ክሳብ ጥዑይ ገይሮም ዘይፈልጥዎ ሳልሳይ ኣካል ዘለዎም ብዘይ ዝኾነ ቃል ናይ እወንታ ምልክት ኣርኤቶ ኤሪክ ኣድህቡኡ ናብቲ ዳይሬክተር ገበሮ እቶም ንኣማ ሽግር ዝፈጠሩላ ሰባት ብዘይ ዝኾነ ሳዕቤን በብ ዘለዎ ክኸዱ ኣየፍቅደሎምኒ ኣብዚ እንታይ ርእቶ ኣለካ ጽቡቕ ኣለኻ ርእቶ ዝበሃል የብለይ ደጋጊሙ ርእሱ እናነቕነቐ መለሰሉ ብኸመየ ካፈሎምኡ ማዕረ ክንደይ ኣገዳሲት ሰብ ከም ዝኾነት ዘይተረዳእኽዎ ብዓብኡ ብመገዲ ቻርሉዶ ኣይኮነትን እየ መፅያትኒ ዳርጋ ኣቆጢዐየ ነይረ ሓሰበ እንታይ ክትገብር ከም ዘለካ እዝን እትን ክብለካ ኣገዳሲ ኮይኑ ኣይስማዕንን ኤሪክ ዘረባ ቐጸለ ካልእ ክትዝክሮ ዘለካ ሎማ ኣይተራኸብናን ኣይተረኣናን ተረዲእካ ዶ ተረዲእኒ ጥራሕ ጥዑይ ገይሩ ኸ እምበር ተረዲእኒ እመነኒ ዝኾነ ቃል ኣይከምልቕኒ ቤሪ ብተርባፅ ተዛረበ ኤሪክ ነቲ ፔትሮ ዓፂዩ ንኣማ ናብ ሕቑፉ ኣእትዩ ንሉክ ንኽዝውር ሓበሮ እቲ ዳይሬክተር መኪና ኤሪክ ካብ ጥቑኡ ክሳብ ትርሕቕ ትንፋሱ ሓብኦ እታ መኪና ካብ ቅድሚ ዓይኑ ከይተኸወለት ምስ ዘተንፍስ ከም ገለ ክብል ዘየድሊ ቃል ከይዛረብ ዝሰገ እዩ ዝመስል ከም ምስ ሓደ ንጉስ ዝዛረብ ዝጸንሐ እዩ ጸቓጢ ጸቕጠቕ ስምዖ ጸኒሑ ተግባር ናይተን ሞዴላትን ኣክተራትን ክዝክሮ ከሎ ከም ዝዓሻ ተግባር ዝገብራ ዝነበረ ኮይኑ ተሰምዖ እቲ ዕድል ዝገበሮኦ ግን ኣማ ብዙሕ ዝተገደሰትለን ኣይትመስልን እንተዘይኮይኑ ኣብ ክወፅኦ ዘይክእላ ዓዘቕቲ ምሸመመተን ነይራ በዚ ናይ ሕጂ ዝረኣኽቦ ተግባር ርክብ ኣማን ኤሪክን ከምቲ ዝተጸብኾ ንቡር ምሕዝነት ኢልካ ዝሕለፍ ኣይኮነን ስለምንታይ ደኣኸ ክሳብ ሕጂ ስም ኤሪክ ተጠቂሟ ክትረብሕ ዘይፈተነት ተገረመ ኣይጸንሐን ንኣግሩሞቱ መልሲ ኣዳለወሉ ምዃን ከዓ ሓቀያ ባዕሉ ኤሪክ እንተዘይተዛሪቡ ንሳ ዝበለት እንተበለት ዝኣምና ሰብኣይ ክትረክብን እያ ግን ከዓ ማዕረ ክንዱ ጽግዕተኛ ኤሪክ ትኾነሉ ምኽንያት የብላን ጥራሕ ብቕዓታት ተርእየሉ መደብ ትርከብ እምበር ኣብ ዝለዓለ ደረጃ ንኽትበጽሕ ኣይክትጽገምን እያ ቁሩብ ጸኒሓ ቻርሎት ጋርሻ ደወለትሉ ኣማ ከመይ ሰሪሓ እታ ሓንቲ ክብላ ዝኽእል ብቕዓታ ካብቲ ናይ ቅድሚ 3 ዓመት ዝነበረ ዘፍል የብሉን መለሰላ ናይ ብሓቂ ብኩሉ መዳያ ኢኻ እኮ
منقب زبهال كترخبلا تشجر كله ملا بطعمي امارخيت مسي اتش وورلد علكم ذات اخويا نغركو خان حقي قالك نزارربلهم زلنا غديات سلا زلوواون صنيحه نختمصني تقاصيرنا لنا شارلوت تزاربت تأميتن زي سحتا عينتين زلو أخي شارلوت دايركتر أحسيرو ملسا بزعبا ركب أمان إيريكن نخيل فالف عبتت أنقق إنيرو انت دقا قعزوني انترتينمنت اندسترو خقصل كوينو أزي مستير كمالكو يبلون بتعم تصبغ مبر اتخاب أزي تصبيو ريخاس لازم مسكر كالو يرياني نتن حدشت موديلات حيزاتن متيارو متى نيرا انت خونا قن يرياني قبل على أما زلو أتحساسبا قرب مسمرو زساحة خوين تسمعني حكي دي حتتا أمونغو أن زي تفتح زان تالوان نأما خمز فرم كوايت فلتني سلازي زخونا قال دي زخونا سبكي تملق اتو عل دحر قرب معالتي وقعوهم قبرينا اتو دايركتر تقرمه قرب كأ نيريان حزن الله إذا قبل علي أزنبرة ناي شارلوت امنت راح يكون انزقو الدل زلو عماون توسخ شقرت فترة لازالها تمثل سلازي يري أدني مزو كل حلوفا ناما انت عينت سمخانا كتللي بزي مخالا لعليو عورتيا مالتيو نوشت مستملسة يري أدني نسم ايش ورلد سماي الناس قالت نأما كندس أخذت الدقاقة سمعا أما كندس نفع تنفع عدما قديم وايو إذا زنا كيني وحد عميتات كسوقو ما يكألني سلازي عبتو بطحي بلان نسخنكن ناشتو بمخانكن عبكن ميخن إذا زي بهالعدلات زلكن بزيبو نسخن أبالاتنا ايش ورلد يخن أما قن فاتيما أبال ايش ورلدك تكونني يريادني بيري تزاربه أما نخندي عمتيا مزلنا أختو قعز رقز أني يكونكن انت خونقن أقانين كتنا شوي أخساب زلخي عدما نايزي حسكيو زلخ صراح ناي معالتات كيكون فرحي دحرق آلاتي إيريك مسمعو بزيتا خالو ناما كخحسات جمره من البات مزز خيت زلو جزياو كنتاتن وددرن باريات نايزي انداسترن مس عبيتي انترتينمنت مفرام كخبدا يخاليو انت خونقن بعينا حق انت مزينا بعلا شارلوتون ناما أبال ايش ورلد نختكون عيتبقى عن إخي خمزي تبلا رقصني سلازس نزازلاتكي نشتو حلافنت لعل عقن كم قواريتن حداقيتن جيركي عيتتعبابيا إيري أدني بقالاتو فززت كأيح مسمري تحسو ولا دام شارلوت محازوتي خنو أب قدايت الكازوت مخنياتي بلهم حسبت بزوح بزعبا حلافنتي زيجانا مخنيات تزاربت اتا قدي مزبل كوخ دق ملكا اما مسيت ولد كتحوس مالت حلميو متانو زحلف رئسة امانتي زلوا ات دايركتر حسبه ولا دا يمانيتي اتشارلو تخون امبر قباريتن حداقيتن ايش ولد ايكونتن زاقيت اتاني مودة اتوسانيت شارلوت يزلا سلمنتا يا شارلوت كي نقرتم ناما افريماتا حجة ترديني قنيلنا زسحق فصامي خنرينا نمثل صبق لوكاس تزاربه من البات زيت فلتخت كون تخليخي انت خونه نس اكايدي تسرحكم صبق محزنتي زلني نسل اخبل كبرت كخحلولكي انت خونه ابز سع مريتاتي كريك ايدلني معرخ ندو ابلع اما حدور صلخ بهالوكي باعلي ان شارلوت كزاربلا صقم يبلين مغنياتو بقعت اما مسكرة إدلينيو نيري أدني نلومي إزي أخلا يخوني نزل دا صباح خرخخ بلاي نتناي مخفت مريت نأكوا أمتيا كاب أما خمز من طلوتو زحبر زينا مصالحكو مدرسة ماي واج كتبليا بيري حاسبة تسفا يقبر إريكا عقبلي
نجزاء أنها تملست رأس أبقس مئريكا ترئيساتو نبرت أبزات نبر لازل علم لعل حقفو وحسنة متشؤنة زفتر لا نجر زلو خوينو أيسمعن إيريك بيت أب قدمتي نايت مرئيت دايركتر زرعيتو قبر ملسي عجيب اللايو نركبهم نفل اللي براخنا يدرجهم أب قمت آتيا أب واقع عداقا مؤتاو زوق ورزقوتيا تمثل مخنياتو أب قدمي بيري أف لبانا في حياة أب قونو كوف إلا دليت شارلوت نيريادني متأنو زحلو مجنحت نخجان حلاي حسبا انت خونا جن أكون رؤ مليسا نبحان تدرق أنيا يسريا أما اتحكو خوينو استسمع تزاربت رقص أنيا شارلوتون تعبيت يريادني مليسو خوصخ مخانو تتبيع خمس أنحت إيريك هاديو تزاربه إذا حدا خاب تسرح تنياتات نايزي اندستري ما قدم كسحتو كلو نتقاملو وطيتاو أقبابي أما كمس بلد كخونا لو نعد قالي زير ساعة مرتخت مهرم مستدلي سماي سقيلكا كام مفناوم زخف ستيات يلن دغيم كديخي إيريك حاتتا دحاني إذنا يلوم دانت يالو أب فرنسا كلخو 12 ساعات أب كدان مكياري زحلفو نيرا أدوا بمعنات وأحليفا ناب أذن قريبا حشق بلتو انت عينت هيابكا بخي صبخم زلقو تردي خليك تلو تسخي قبر إيريك فوكي السحاق سحيقو أطبيقو حقوفا مصام متغزو مس بصحو عيصنحن قلطيفوم نبسوم تحصيبوم ناب عرات تسقلو قدمه هلم زبله دقاس مدقاسوم تلفزيون نخري ولعوا ابت تي في سميني أما بتدقاقا مخلع المسمعوه إيريك قرم جمره إذا أري لويس تبهال زلا قلعة بسنة سرعتها بسرعة تسأميدا زلا متان أبستفلا لي مرئيتات نخت عدم بعلو مستريج كونيلوم زقبرو زلو يمزمسلو سميني أما خسوم عسل زي دلوخ قن كقبرو زخل نقر يلن هادي أمل لستلو زخونخ قبرن تفتينه سبات بسنكو ساقوا سرح قولع سريحة يمكبلو دحركا أري لويس قولع 16 عمتها بعين هزبي إذا عدمة تحت عدمة بمخانو بقونا زيكونا بحاليتكو تقربي زلوا ننبسا كم قولع يتحسبا يلكت راح تحسبا غيتهلوي إيريك تزاربه أبزو قدايك تمارا صحيد لكاني بزي زينا لعليغا تشارلوت كم تحرق القز أنياي سلازيا ما عرق زلوا أقبابلا جيرخ تقبلن زوسنت إذا عينتك أقبابلا نخم بقى ستار إجزاء مسألة انترتيمنت قيح مسمر نخيط إحسا نقرأ مقدخة الزخاخرن سلز دليتيا ساعتنا كاب أبزي كون نبخنو بتكالو أقباب نخلو انت تصفافتو تمراتيو أموخا كالي أكوا خيط خونس ناري لويس نزي أيكون ساعات حانت دقيقون قلت قبل أيدلني لا خلق قلعيا ولا دا قلعة تخون نمبر سرح قلعة يكون تنسرح زلا إيريك أبزو قداي قالك أنا خاطو دلاي نبورون انتو خونا أري لويس دحرج إرا أما بزي فقر سبيتو خطوط اتمفتانا بزي صعبين كمحرا أيدلين ولا دا على ماستر إيج نزلنا أتقند أما محلاف انتو خونا بفقد دقفت خلب أما ويمس دقفتا دحر مرد أيو كخون نيرو ولا كوا شح جزي مس اتشورل تفرم قداي دقفت جز تفليو كم دقاف يا أخوينا برحريت حيل فترة لا يخلي بزيادة أو كم زي زبولو تأففت عبيت قدايات دقفتي عبي تراي مزقوتو بوشتو حسبه لعلو كلو نيريك زت حساسبو مثل أري لويس أبو زحمداي مس أما سلة مساسليو انت دا شارلوت أبزا حصر جزي زخون ختقبر زي كيلا نخت أممو أقول عقل زلنا أي مسلنن أبزا صعبت نكو بزعبات الزلدا
ንኣኳ ኣምፅያ ዝፈጸመቶ ፍጻሜ ናብ ማዕከናት ዜና ለዓኾ እዚ ንባዕሉ እናሰሓቅካ ንኽትሓምእ እኽእል እዩ እቲ ካልእ ግን እቲ ከም መመንጠሊ ዝተጠቀመትሉ ሜላን ውፅኢትን እዩ ብብቕዓታን ኣማፃኣን ስለ ዝነዓቐተያ መንጢላታ እንተቲ ብሓደ ዓይኒ ዝፈርደካ መድረኽ ግን በንጻር ይፈሪድዎን ኣብ መጸበይ ክፍሊ እዚ ኩሉ ዕግርግር ከም ዘይገበረት ፈጺመያ ምስ ናይ ኣማ ብቕዓት ኮነ ሞያዊ ብስለት ክትወዳደር ዘይከኣለት ካብ ናታ ብዘይፍለ እቲ ከም ካብ ሓደ ዓበይቲ ተዋሳእቲ ዝፍለጥ ኣብካ እውን ተዋሪድ እዩ ሓደ ዓበይ ተዋሳኣይ ንጓል ሓፍቱ ንኸሐጉስ ኢሉ ማዕረ ክንድኡ ንታሕቲ ብምውራዱ ዘሐንኽ ተግባር እዩ እሞ ኸኣ እዚ ኩሉ ገይሩላ እንታይ ዓይነት ውፅኢት እያ ኣመዝጊባ መፍቶ ወረኛታት እያ ኮይናን ጌራቶን ኤሪ ኣድኒ እዚ ምስጢርና ማዕከናት ዜና ብመገዲ ኣማ ከም ዝለሓኾ ገይራ ተሓስቦ ምስ ሉካስ ጎኒ ንጎኒ ኮፍ ኢሎም ቻርሎት ንኽትመጾም እዮም ኣብ ናይ መእከቢ ክፍሊ ዝጽበዩ ነይሮም ረአየለይ ባዛ ኣማ ዝብሏ ሰብ ማዕረ ክንደይ ፀቢብ ርእስያ ተሰኪማ ትኸይድ ዘላ ወደይ ነዚ ንእሽቶ ነገርስ እንታይ ናብ ማዕከናት ዜና ዘልሖ ካለዋ እዩ ማዕረ ክንዱ ዜና ትሰርሓሉ ሉካስ ብውሽጡ ሰሓቕ መጾን ብውሽጡ ምስ ውሽጡ ተዛረበን ናታ ዘይፈለጠትስ ብዛዕባ ናይ ኣማ ትዛረባላ ንባዕላ ከምኡ ዶ ኣይኮነትን እያ ትገብር እቲ ናይ ትማሊ ምርኢት ተኸታቲሉ እየ ነይረ ዋው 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 ንብቕዓት ኣማ ከንቐሎም ዝኽእል ቃላት ክሳብ ዝስእን ኮይነ ተኣምር ዝኾነ ምርኢት ያርያትና ሉካስ ተዛረበ ስለዚስ ኣማ ናብ ኤችርልን ንኸይትሕወስ ስለ ዝሓገዝካኒ ተጣዒስካለኻ ማለት ድዩ ሓተትቶ ብዛዕባ ሕሉፍ ብዙሕ ክዛረብ ኣይደልኒ ኣብ መንጎ ኣጻብዕቱ ፒሮ ቀርቂሩ ካብ ናብ እናወዛወዘ መለሰላ ግዜ እንተለኪ ነዘን ሓደሽቲ እኹልን ትሩፉን ስልጠና ግበርለን ኣንጻር ኣማ ደው ክብላ ዝኽእላ ሞዴላት ክኾና ኣለወን ምናልባት ኣማ ምስ ካልኦት መጻርርትና ካምፓኒታት እንተፈሪማ እንታይ ዓይነት ግድሆታት ክትፈጥረልና ትኽእል ኣብ ግምታት ይኸይዱ ኣለኺ ንትካልና ዓቢ ክሳራ ይኽወርዳ ጽቡቕ ኣለኻ ነገሩ ዝተኻዕወ ግን ኣይሕፈስን እዩ ኤሪ ኣድኒ ብዝተሓዋወሰ ስምዒት ንታሕቲ ጠመተት ኣማ ማዕረ ክንድኡ ቁልጡፍ ዕቤታ ርእያ ንኽትቆጻጸራን ክደቕሳን ኣሸጋሪት ሰብ ክትከውን እያ ዝብል ትጽቢት ኣይነበራን ንድሕሪት ኣብ ክጥምተሉ ዘይብለይ ጽምዴ ተጸሚደ ዘለኹ ሓሰበት ከም ዝመስለኒ ድሕሪ ነዊሐ ሓንቲ ብቕዓት መተሃላለኽቲ ኣብ ዓውዲ ፍሕሶ ተንኰል ረኺበ ዘለኹ እዛ ሓሳብ እዚ ሃንደበት ኣገዳሲ ዘሕጉስ ስምዒት ፈጠረላ ኣማ ብኹርዓት መተሃላለኽቲ ኢላ ክትጽውዓ ትኽእል ሰብ እያ ስለዚ ኣብ መንሰዓረ ትሽመመሉ ናይ ብሓቂ ቅልስ እዩ ኣብ ቅድሚኣ ዝጽብያ ዘሎ ሉካስ ርእሱ ነቕነቐ ሓደ ግዜ ፈጺመ ክርዳእክ ዘይክእል ተዛረበ እቲ ጽቡቕ ነገር ከምዚ ኸመኸ ዘይኣነ መሲለ ንሰባት ኣይቀርቦምን እየ መለሰትሉ ክልቲኦም እናተዘራረቡ ቻርሎት ንጸሓፊታን ዘይተጸበይዎ ሰብን ሒዛ ናብቲ ክፍሊ ኣተወት ኮፍ በል ሪቻርድ ስሙ ዝሰምዑ ኤሪ ኣድንን ሉካስን ገበኖም ዘኪሮም ሕሉንኦም ወቐሶም ፈጺመ ቻርሎት መሳርሕትና ንክኸውን ኢለ ናብ ስራሕ ክትመልሶ ዘይተጸበኽዋ ኤሪ ኣድና ሓሰበት እንታይ ሓሲባ ከመሊሳቶ እንተኾነ ብምምላሱ ዘይኮነ በታ ኣብ ምልሰቱ ዝሕዞ ተራዮም ዝያዳ ክግረሙ ሪቻርድ ኮሎንስ ቅድሚ ሒዝዎ ዝነበረ ስራሕ ምቁራጹ ኣብ ኤችወርልድ ከም ስነ ጥበበኛን ማናጀርን ኮይኑ ሰሪሕ እዩ ኣብዚ ግዜ ብኡ ዝሰልጠና ብዙሓት ከዋኽብቲ ሞዴላት ኣለዋ ብዘይብኡ ንቻርሎት ብንግዳዊ ንጥፈታት በዓል ብርካዩ ነይሩ ቅድሚ 2 ዓመት እዩ እቲ ምስጢራዊ ሒዞሞ ዝነበሩ ፍቕራዊ ህይወት ምስ ለሓኸ ምስ ኣፍቃሪቱ ኣብ ዓብይ ቆይቁ ተጸምዱ ኣፍቃሪቱ ሓንቲ ካብ ሞዴላቱ እያ ነይራ ቆይቆም
مكينة أنا زورو كلو أرز بصحن زسكا حكا حدقا مكينة أقطمو من أفكاريتو نقلوتو موتت ريتشارد عبي مقدأت أقطمو دحرزي نتغلو زنبرا حلمتاتو أقواريسو كاب نيويورك نابتاتو وليدو زعبي لا عدو تملسه دحر قربنا مستر من كم زرحقو فليطيو إريادن لوكواسن يوم اتذكرم أمونغو كما يزبل بلوز محزنات علنا إلو زأمن نيرو ريتشارد نابت ناي قدم سروح نخملس فقادنيا بمخانو تحقيس لخو دستا بتكبارن سميعيتن أنصبارقتو اتتصليم بادلا تخدينو زنبر ريتشارد قروم زبلو ملكعن قمناني زونن نتوم قدم حجي كم حزوتو زريኦም زنبر سبات نهلاونتهم كمان كفلطلهم ايدلنيو كابتا زاتو ولا دقيقات حيزو زخونه تقداسنت ايرئيومن شارلوت نسرحكم ذا سيزبل قالا يا تخلكن ريتشارد تقاومو اسمعها اموخا دقي من مسارح قربت بقيع زلبسو تخالو خون ገጽቶም بقالاتو زي تحقسو إيريادن لوكواسن دبنه ናብ ስራሕካስ ክትምለስ ኢኻ ቻርሎት برئسة أمانة تزاربت نبي صحفتي حليفكا صنحني بزعبة حدا ነገር ክንዘራረብ ደል ኣለኹ ዝኾነ ሕማቕ ኣይተሰማዓን ስሚዒቱ ብዘይ ስክፍታ ንኸንጸባርቆ ዝተጸብየቶ ነገር እዩ ነይሩ ናብ ኤሪኣድንን ሉካስን ተጠውያ ተዛረበት እዘን ሓደሽቲ ሞዴላት መልክዕን ይኹን ቅርፀን ሰሓቢ እዩ እንተኾነ ኣብ ሞያዊ መዳይ ገና ተወሳኺ ስልጠና ከደን እዩ እሞ ሪቻርድ ከሰልጥነ እንዲ ክደሊ ኢኺ ኤሪኣድኒ ግምታ ንኸተረጋግፅ ሓተተታ ኖ ከምዚ ዘለዎ ኩሉ ንሓደሽቲ ሞዴላት ከሰልጥን ምቹው ኮይኑ ኣይስማዓንን ንሕቶ ኣመለሰትላ ናይዘን ሓደሽቲ ሙሉእ ሓላፍነት ናባኹም ክገድፎ እየ ኤሪኣድኒ መልሲ ሓላፊታ ተሓዋወሳ እንተ ደኣ ነዘን ሓደሽቲ ከሰልጥነን ዘይደልየቶ ንምንታይ ደኣ ናብ ስራሕ መሊሳቶ ንኣግርሞታ ብውሽጣ ተዛረበቶ ቻርሎት ንምንታይ ኣመሊሳቶ ንሕጂ ዝኾነ ምስጢር ኣይከተምልቆን እያ ሪቻርድ ኣብ ሳሎን ቤት ጽሕፈት ቻርሎት ኮይኑ የማኔት እግሩ ኣብ ልዕሊ ብርኪ ጸጋሜት እግሩ ሰቂሉ ይንቀሳቐሳ ነበረ ቻርሎት ምስ ረኣየቶ ክምስ በለት ትዕግስትኻ ተጸንቂቑ ሓቂ ብዛዕባ ምንታይ ኢኺ ክትዛረብኒ ደሊኺ ሰልቺዎ መንፈሱ ንኾለል ዝኾነ ዓቕሊ ኣይነበሮን ንሳውን ኮለል ኣየበለቶን ናይ ኣማ ሰነድ ዝሓዘ ፖስታ ኣውፅኣ ኣቐበለቶ ናይዛ ሞዴል ማናጀር ክትከውን ደልየካ ኣለኹ ደጊመ ማናጀር ዝበሃል ክኸውን ኣይደልን እየ ናይ ጓል ኣንስተይቲ ኸ እሞ ፈጺመ እየ ዘይሓስቦ ብዘይ ነግፈረግ ሪቻርድ ንጠለባ ነጸጎ ቅድሚ ምውሳንካ ኣንብቦ ቻርሎት ምኽራ ለገሰትሉ ተጸዊጉ ነቲ ሰነድ ኣልዓሎን ኣንብቦን ጸኒሑ ነታ ዘዳለወቱሉ ቪድዮ ኣማራእያ ነቲ ቪድዮ ብተምሳጥ ብዘይ ቃል ተኸታተሎ ብጣዕሚ ንፍዕቲ ሓቀይ ሓደ ግዜ ከምዚ ናይ ሰሊን መንፈስ ዘለዋ ኮይኑ ይስማዓኒ ድሕሪ ኩሉ ምንባብካን ቪድዮ ምርኣይካን ሓሲብካ ንኽትምልሰለይ ክጽበየካ እየ ንዓ ቅድሚ ገለ መዓልታት ኣፍሪመ ኩሉ ነገር ተጻፊፍ እዩ ብዘይካ ካስተርፈና የለን እንተኾነ ንኽታማ ወጋዕዋ ይገበርክዎን ኣለኹ ወላ ኤሪኣድንን ሉካስን ኣይፈልጡን እዮም ጽባሕ ኣብ ሓደ ናይ ጨና ንግዳዊ መዋዓውዒ ንኽትሳተፍ ቆፀራ ሒዘላ ኣለኹ ብዛዕባ እዚ ጉዳይ ባዕልኻ ንገራ ባዕልኹም ንኽትላለዩ ኸማን ጽቡቕ መገዲ ክኾነኩም እዩ ድሕሪ ነቲ ኣብ ኢዱ ዝነበረ ወረቓቕቲ ምግንጻል ኣብታ ኣብ ቅድሚኡ ዝነበረ ጣውላ ኣቐመጦ መንፈስ ኣማ ክንዲ ዝመሰለ ናይ ሰሊን መንፈስ ይምሰል ዳርጋ ብልመና ክኸውን ዝኽእል ብውሽጡኡ እናሓሰበ ናይ ቅጭ ክምስታ ክምስ በለ ኣብ ግዜ ህቡብነት ኣማ ንሰሊን ዝፈልጣ ሰብ ኣይነበረን ስለዚ ገና ከለኻ ኢድካ ይተሃብ ብውሕዱ ልብኻ ክፊትካ ሓሰበሉ ሪቻርድ ምስ መደባ ከም ዝተሰማምዐ ንምምልካት ርእሱ ነቕኒቑ ነቲ ሰነዳት ኣማ ኣልዒልዎ ካብቲ ቤት ጽሕፈት ወፀ እዚ ግን ንቻርሎት ተስፋ ከየቁርፅ ኢሉ እንተዘይኮይኑ ገና ከሎ
ምስ ናይ መዋዓውዒ ንግዱ ኾነ ኣማ ዝኾነ ርክብ ንኸይገብር ወሲንዩ እቲ ዘገርም ግን ብዛዕባ እዚ ናይ መዋዓውዒ ጉዳይ ንኣማ እንተ ዘይነጊርዋ ክንዲ ምንታይ ሽግር ከም ዝፈጥረላ ኣይተረድኦን ጸኒ ሓድሕሪ ምስ ሪቻርድ ምፍለያ ቻርሎት ንኣማ ደወለትላ ብዛዕባ ናይ ተሓደሽ ማናጀርኪ ጽሙቕ ድሕረ ባይተኡ ሰዲደል ኩለኹ ቀሲልካ አንብቤዮ ናይ ምሕደራ ኣገባቡ ብሉጽ እዩ እንተኾነ ከምዞም ቀልጢፎም ልቦም ሂቦም ዘይቀርቡኻ ዓይነት ሰብ እዩ እንተ ደኣ ሓቢርኩም ንኽትሰርሑ ተሰማሚዕኹም ርግጸኛ ብጣዕሚ ክሕግዘክ እዩ ኣማ ርእሳ ነቕነቐት ካብ ማናጀራ እቲ ከም ቀዳማይ ትጽበዮ እምነት እዩ ድሕሪ እምነት ያ ብሉጽ ማናጀር ትደሊ እንተኾነ ቻርሎት ይኾናዩ ኢላ ካብ ወሰነት ምኽንያታት ከተቕርብ ኣይደለየትን ሓራይ ክሪኦ እየ ኣብቲ ናይ ሓደ ዓመት ብሉጻት 10 ሞዴላት ዝሽለማሉ መድረኽ ቻርሎት ዘረባ ቀጸለት ሽልማት ናይ ብሉጽ ኣበርክቶ ዝገበረት ሞዴል ተሰሊምኪ ኢኺ ተወሳኺ ምስ ኤችወርልድ ፈሪም ከለኺ ስለዚ ደረጃ ብሩኢ ብራኽ ወሲኽሎ እቲ ሕጂ ክንገብሮ ዘለና እቲ ረኣየሎም ዓበይቲ ናይ ፋሽን መድረኻትን ካብ ህዝቢ ንደረጃ ዝበቅዕ ልዑል ኣፍልጦ ምርካብን እዩ ተረዲኤ ከለኹ ኣማ መለሰት ብሰንኪ ዕድመኣ ኣብ ላዕለዋይ ደረጃታት ናይ ፋሽን ሾው ውድድር ንኽትሳተፍ ዘሎ ተኽእሎኣ ጸቢብ ምዃኑ ኣጥዕያ ትፈልጥ ስለዚ እታ ዘይተጸበየታ ኣብ ሓደ ዓመት ናይ ዝለዓለት ዘበርከተት ተባሂላ ዝተሸለመታ ሽልማታ ኣብዚ ግዜ ንሞያኣ ዓብይ ትርጉም ሂባቶ ካባኺ ዝጽበዮ ከምቲ ቅድሚ ሕጂ በፂሕኸ ዝነበርኪ ብልጽቲ ሞዴል ናይ ኒውዮርክ ጥራሕ ኣይኮነን ኣብዛ ሓጸረ ግዜ ዓለም ለኻዊት ኮኸብ ንኽትኮን እዩ ትጽቢተይ ቻርሎት ብርእሰ ተኣማንነት ተዛረበት ኣማ ከምስ በለት እቲ ደረጃ ሕልማ ካብ ዝኸውን ውሑድ ኣይገበረን ነቲ ደረጃ ምስ ትበጽሖያ ንነብሳ ማዕረ ኤሪክ ከም ዝተሰርዐት ጌራ ክትሓስባ ንኽበጽሖ ኩሉ ዝኽእሎ ዘበላ ክገብረ መለሰትላን ምድውዋለን ወድኣን ኣማ ነቲ ዓቲቡ ንናይ ሪቻርድ ሓበሬታ ዘንብብ ዝነበረ ሰብኣያ ተጠውያ ጠመተቶ ደሓን ዲኻ ደኣ ኣብ ጎኑ ኮፍ እናበለት ሓተተቶ ባዕለይ ደፊየ ደፋፊኤ ኣባል ኤችወርልድ ከም ትኾነ ከም ዘይገበርኩኸስ ክጥዓስ ጀሚረ እናሓቆፋ ተዛረበ እዚ ሪቻርድ ዝብልዎ ሰብ ቅድሚ ሕጂ ምስ ሓንቲ ካብ ሞዴላቱ ሕቡእ ርክብ ነይርዎ እዩ ኣማ ሰሓቐት እሞ ቀኒኻ ማለት ዲ እሞ ከዓ ገና ከይተረኸብና ኤሪክ ርእሱ ነቕነቐ ከምኡ ማለት ኣይኮንኩን ውሕስነትኪ ስለዘሰከፈኒ ኣጆኻ ርሕቐተይ እናሓለኹ ክጓዓዘ ኣእዳዋ ብትሕቲ ቅልጽሙ እናኣተወት ተዛረበት ከም ትፈልጦ ኣብ ልዕሊ ዞም ሰበይቲ ኮነ ኣፍቃሪት ኮላቶም ተሓቢኦም ሓድሽ ርክብ ዝምስርቱ ሰባት ዓብይ ጽልኢ ዘለኒ ኤሪክ ንኣባህላ ኣማ ኣይሰሓቶን ድሕሪ ናታን ኣብ ልዕሊ ኣዘውረዶ ጥልመት ንኸምኦም ዝበሉ ሰባት ነዛ ንኽትሪኦም እያ ትጸልኦም ኣብዚ ኢንዳስትሪ ብዙሓት ሰባት ጠባይ ናይዚ ኢንዳስትሪ ገዲድዎም ነዚ ተግባር ከም ዝውዕልዎ ኣይትፈልጥን ማለት ድዩ ሓተታ ኩሎም ነቲ ጽዩፍ ተግባር ከም መሸፈኒ ዝጥቀሙሉ ምኽንያት እዩ መለሰትሉ ካብ እምነት ዝተላዕለ ግልጽን ንጽህትን ኮይነ ክቐርበካ ይኽብለካ ከለኹ ብልበየ ዝኾነ ነገር ከም ምስጢር ኣይክሓብኣልካኒ ዘጋጠመ የጋጠም ኩሉ ግዜ እምንቲ ክኾነልከ ምናልባት ኣብ ልዕለይ ዝኾነ ጥርጣረ ምዝሓድረካ ብትዕግስቲ ክትሓተንን ክትሰምዓንን ይምሕፀነካ ሓራይ ዶ ኤሪክ ብቓላታ ተንከፈ እቲ ክሳብ ሕጂ ዝተጓዓዝዎ ዳርጋ ናይ ሕጹነት ጉዕዞ እዩ ነይሩ ካብ ሕጂ ግን ንሓቅታት ክቕበልዎ ኣለዎም እንተ ደኣ ዝተረፈ ዕድሞኦም ሓቢሮም ከሕልፍዎ ይሓስቡ ኣለዉ ኮይኖም ንቡድሆታት ህይወት እናሰጎሩ ክኸውን ዘለዎ ኣነ እውን ኩሉ ግዜ እቲ እሙን በዓል ቤት ክኾነልኪ ኤሪክ ደኒኑ ንግንባር ኣማ ሰዓሞ ንዘጋጥሙና ቡድሆታት ጸኒዕና ክንሰግሮም ኢና ስለዚ
ዝኾነ ዘስግእ ኾነ ዘፍርሕ ምኽንያት ይብለይን። ኣማ ተዛረበት ድሕሪ ቃላታ ተጠማመቱ ሓይሊ ምጥምማቶም ንኸናፍሮም ኣራኸቦም። ሪቻርድ ብዛዕባ እቲ ናይ መዋዓውዒ ቆፀራ ንኣማ ኣይነገራን። ጠቕሊሉ እዩ ዘይተገደሰላ። እቶም ዝመጽዎ ኢሜይላት እውን ኣይከፈቶምን። ስለዚ ኣማ ብዛዕባ እቲ ናይ መዋዓውዒ ፍጻሜ ዝፈለጠቶ ኣይነበራን። እቶም ወደብቲ ናይ መዋዓውዒ ክሳብ ዝኣክል ተጸቢዮም ተስፋ ምስ ቆረጹ ስለምንታይ ንኸሓቱ ናብ ቻርሎት ደወሉ። ሞዴልኪ ብህላወ ሚና ኣማ ስለዝተዳህለት ድያ ኣብ ቆፀራ ዘይተረኸበት? ቻርሎት ነቲ ዝሰማዓቶ ወቐሳ ክትኣምኖ ኣጸገማ። ሪቻርድ ማናጀር ኣማ ንኸይከውን ኣቕቢጹ ክንሱ እቲ ዝኸፍአ ቆፀራ ከም ዘለዋ ከምዘይ ነገራ እውን እዮም ዘርድእዋ ዘለዉ። ናይ ኢንተርቴይንመንት ኣሉታውያን ርእቶታት ሓደ ድሕሪ ሓደ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ መራኸቢታት ክዕለቕልቑ ጀመሩ። እታ ቀንዲ ኣማ ምስ ሚና ኣማ ሓቢራ ኣብ መድረኽ ምስታፍ ተኣቢ። ኣብ ናይ ጨና መዋዓውዒ ዓባይ ኣማ ካብ ሚና ኣማ ትሕባእ። እቲ ኣርሒቓ ዘይተሓስብ ኣማ ኣርየል ንእሽቶ ብምዃና ኩሉ ሰብ ካብተን ዓበይቲ ሞዴላት ምንክብኻብን መሪሕነትን ከም ትጽበ ገይሮም እዮም ዝቐርጽዋ። ድሕሪ ኣማ ምስ ኣርየል ኣብ መዋዓውዒ ዘይምስታፋ በቲ ዘይስነ ሞራላዊ ግብራ ዝብልዎ ክገርፍዋ ጀመሩ። ስታር ኤጅ እውን ይሓመቑን ነዚ ኩነታት ናብ ረብሓኦም ክቕይርዎ ጀመሩ። ነዚ ዜና ዝረአየት ቻርሎት ናብ ሪቻርድ ደወለት። ናይ ልሙዓንቲ ውዒ ዜና ሪኢኻ ዲኻ? እታ ትግረፍ ዘላ ሰብከ እታ ንስኻ ማናጀራ ክትኮን ኢኻ ዝበልኩኻ ሞዴል ምዃናኸ ኣላሊኻ ዲኻ? እወ ክሪኦ ጸኒሐ። እንተኾነ ግን ክሳብ መንነት ናይታ ሞዴል ቻርሎት ትነግሮ እታ ሞዴል መን ምዃና ኣየለለያን ጸኒሑ። እምበርካ ኣብ ዘላቶ ደረጃ ንኽትበጽሕ ክንደይ ዋጋ ከም ዝኸፈለት ተረዲእካ ኣሎ ዲ? ምናልባት ኣብ ልዕሊኣ ክብረት ስለ ዘይብልካ ከተዕንዋ ኣለካ ማለት ኣይኮነን። ቅድሚ ሕጂ እዚ ንኽትፈድያ ዝበደለትካ ነገር ኣለዋ ድዩ? ቻርሎት ብቁጥዐ ተዛረበቶ። ሪቻርድ መለሰላ። ነዚ ዘኸይድ ዘሎ ናይ ማሕበራዊ ሚድያ ጉያ ደው ንኸብሎ ክፍትኒ። ደው ከተብሎ እንተኾነ ኣርየል ነዚ ጉዳይ ናብ ረብሓ ንኸተውዕሎ ኩሉ ዝካላ ከም ትገብር ክርዳእካ ኣለዎ። ጽቡቕ ኣለኺ ገለ ነገር ክገብር ክፍትኒ። ሪቻርድ መለሰላን ዓፀዋን። ኣይጸነሐን ተገዲሱ ድሕረ ባይታ ኣማ ከንብቦ ጀመረ። ንዝኾነ ሰብ ግዳይ ንኽገብር ኢሉ ኣይተበገሰን። እንተኾነ ሸለልነቱ ማዕረፉ ንድኡ ጉድኣት ከውርድ ኣይተጸበዮን። ኣርየል ንዕድሚኣ ተጠቂማ ካብ ህዝቢ ዓብይ ናይ ድንጋጸ ደገፍ ክትረክብ ከኣለት። ብዙሓት ጉጅለታት ንኣማ ንንኣሽቱ ሞዴላት ንኽዕወታ ትሕስድ ብምህለዋ ኣዋረድዋ። ስለምንታይ ናብቲ ናይ መዋዓውዒ ቆፀራ ከምዘይመፀት ክትገልጸሎምን ወግዓዊ ቅሬታ ክትሓትት እውን ጸቕጢ ክፈጥሩ ጀመሩ። ንድሕረ ባይታኣን ዝኸዱ ዘለዉ ርእቶታትን ዝረአየ ሪቻርድ ነዚ ዘላቶ ንኽትበጽሖ ንኽንደይ መሳናኽል በርቲዓ ከም ዝሰገረት ተረድአ። ሕማቕ ተሰምዖ እንደወለላን ኣማ ሪቻርድ ኣማ ገጻ ፀወጎቶን ኣድሁባ ከይተፈራረቐ ንኽትዛረቦ ነታ ተወሊዓ ዝነበረት ቴሌቭዥን ኣጥፍአታን። ይሰምዓካ ኣለኹ። ብዛዕባ እቲ ተፈጢሩ ዘሎ ጉዳይ ክንዘራረብ ስለ ዝደለኸ ደው ኢለልኪ ክዛረብ ጀመረ። ኣማ ግን ጣልቃ ኣተወቶ። ቃላታ ቀጥታውያንን ህዱኣትን ነበሩ። ማናጀረይ ክትከውን ዘይትደሊ እንተኾንካ ኣቐዲምካ ንዓይ ወይ ንቻርሎት ክትነግረና ነይርካ። ካልእ ብዛዕባ ዝተፈጢሩ ዘሎ ጉዳይ ብዙሓት ኣሉታውያን ርእቶታት ተጻሒፎም እዮም። ብዛዕባ እዚ ኣቐዲሞም ዝተጻሓፉ ክንገብሮ ንኽእል የለን። ፍታሕ ይኾኑ እዮም ዝበልክዎም ኣማራፂታት ክፍትሽ እየ። ንስኻ ዘሸግር ምኽንያት ይብልካን እንተቲ ስለ ምድዋልካ ግን ይቐኒየለይ። ከይመለሰላ ኣብ እዝኑ ዓጽወቶ። ሪቻርድ ነታ ዝጠፍአት ሞባይሉ እናጠመተ ብኣግሩ መተሓሰበ።
ናይ ብሓቂ ድያ ርእይተይ ከይሰማያት ዓፅያትኒ ንምንታይ ከደኣ በዚ ፍጻሜ ዘይተሸርሸረት ትመስል ወላ ደኣና ኣማ እቲ ፍጻሜ የሰንብዳ ንሪቻርድ ስለ ዝተቋየቆቶ ተምፅኦ ለውጢ ወይ ፍታሕ ከም ዘየለ ትርድኦ እያ ከም ትፅቢታ ጽልእ ኣርየል ቀስ በቐስ ናብ ፀሓይ ቀትሪ እዩ ዝቕየር ዘሎ ንእሽቶ ምኽንያት ኣብ ዝረኸበትሉ መመሊሱ ጽልኣ ናብ መሪር ፀሓይ ከም ትቕይሮ ትግምቶ እዩ ስለዚ ካብ ምስ ሪቻርድ ምቁያቕ ንኣርየል ቤናይ መገዲ ሓደ ስጉምቲ ክትሓልፋ ከም ዘለዋ መደባታ ከተውፅእ መረፀት ደጊማ ሞባይላ ካብ ቻርሎት ናይ ደወል ድምፂ ኣስማዐት ስለቲ ዘጋጠመ ስሕተት ይቕሬታ ይሓትካ እማ ተሓታትነት ናይ ዝጉድለት ሙሉእ በሙሉእ ናይ ሪቻርድ እዩ ኩሉ ነገር ክዕርዮ ከም ዘለዎ ሓላፍነት ከሰኩሞ እየ ከም ዝመስለኒ ኣማ ተዛረበት ግድን ኣይኮነን ሓደ ፍሉይ ናይ ነዊሕ ተመክሮ ዘለዎ ማናጀር ክትቀርብለይ ክሳብ እሙን ማናጀር ዝኾነ ንዓይ ኩሉ ሓደ እዩ ገና ከይተራኸብኩም ዘይፋቶ ኮኸብ ንኽህልወኩም ኣይተፀብኽዎን ነይራ ንሕጂ ኩሉ ነገር ንኽዕርዮ ተራዳዲእና ኣለና ቻርሎት ቃል ኣተወትላ እመንኒ ናይ ሽግራት ኣፋታትሓ ዓቕሙ ላዕሊ እዩ ኣማ ዝኾነ መልሲ ኣይመለሰትላን እንተኾነ ብውሽጣ ሓሰበት እዞም ከምዚኦም ዝበሉ ሰባት ኣይርድኡን እዮም ሽግራት ፈጢርካ መፍትሖም ይሕጉሶም እዩ ማለት ዲ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ መራኸቢታት ኣርየል እናበኸት ዘርኢ ቪድዮ ተቆራሪፃ ብተደጋጋሚ ትርአ ነበረት ንብዙሓት እውን ኣብ ስምዒት ኣእተወቶም ኣማ ጠቕሊላ ከም መወዳድርታ ብዘይትሪኣ ሰብ ኣብዘይ ጉዳያ ተሸመመት ኣርየል ሓያል ሰብያ እንተኾነ ብጌጋ መገድያ ትጓዓዝ ነይራ ኤሪክ ናብ ኣማ ደው ኢሉ ሃዲኡ ተዛረባ እቲ ዝሸራሸር ዘሎ ዜና ርአየ ኣለኹ ተዛረበ ከመይ ይስማዓክ ኣሎ ኣብዛ ህሞት ሕማቕ እዩ ዝስማዓኒ ዘሎ ኣማ መሊሳ ኣተንፈሰት ኣብቲ መጀመርያ ንኣርየል ክረኽባ ከለኹ ጎራሕን ትውህቦ ዘለዋ ሰብ ምዃናን ኣላለየ ኣብቲ ሽዑ ሓደ ንኸይትውዕሎ ዝሰግኣላ ዝነበርኩ እንተነይሩ ኣክንዳ ኣብ ነብሲ ኣሚና ብዓቕሊ ትጓዓዝ ምስ ካልኦት እናተጣመመተት ኣብ ተንኮል ንኸይትፅመድ እዩ ናይ ብሓቂ ከዓ በቲ ስግኣተይ ክትዓግብ ጀሚራ ኣይለበመትን ገይጋ መገዲ መሪፃ ናይ ኩሉ ኣብዚ ኢንዳስትሪ ዘሎ ሰብ ፃዕሪ ህቡብ ንምዃን እዩ ዕድማ ግን ከም መሳርሒ ክትጥቀሙሉ እዮም ተገባን ኤሪክ ተዛረበ ክሳብ ሕጂ ኣብ ልዕሊኣ ጸቕጢ ንኸይትፈጥሪ ዕቃቤታት ኣለክ ድዩ ኣማ ብዘይ ዝኾነ ምኽንያት ሓፂራ መለሰት ፍጹም ነኖ ክሳብ ኣርየል ብዛዕባ መጻኢኣ ከይተገደሰት እዛ ሓደገኛ መገዲ ካብ መረፀት እንታይ ኣምሲላያ እሞ ክትጭንቐላ ብጣዕሚ ጽቡቕ ኣነ እንተዝኸውኑን ፈጺሜ ብዓይኒ ምሕረት ዘይምጠመትኩዋ ኤሪክ ንሓሳባ ደገፎ ድሕሪ ተደዋዊሎም ውድኦም ኤሪክ ናብ ሉክ ጠመተ ድሕሪ ባይታ ኣርየል ሉዊስ ፈትሾ يعبين أصحاب ريتاتات شلل كيتبلو حري عمنا كمون نقرأ مقدخا بزعبا زين ميدياتات كنقبرو نخيل نطلو دهي قبريخا بستخاله صلوانا يزي فسامي كساب تستحاتا خمز قد القبر كمز مثلا نقن أما أب قدياتات ألقاخت أتو أيتدلي كانيا لوك تزاربه أمون قوم كغير كراي دلين إيريك بتوقع عيني أتو كيروت أمتو بنفسي نأريل زي فتخوا إزوغ المغنية دي نعخا لوكاس بتكبر إيريك تقرمه أب أما بزيحهم سميعيتاتو كاب قططرو وزاي إنخونو زخودو زلو يمزمسلو إيريك بدحر مقارجة عابي سرحيت نخسرح كمستبقسة أما تفلت إيبلان سلازي
ካብ ናብ ዕላማ ከብጽሕዋ ንዝሓሰበቶም ውጥናት ቁጽሪ 1 እታ እንዳ ጨና ካምፓንያ ኣይጸንሐትን። መታን እንታይ ከም ዘጋጠመ ንኽትገልጸሎም ንሊዛ ቆጸራ ክትሕዘላውን ሓበረታ። እቲ ጌጋ ናይ መኒ ብዘይገድስ ሓደ ካብ ሓቅታት ግን ኣብቲ ቆጸራ ብዘይ ምርካባ ብውሕዱ ይቕሬታ ይግብኦም እዩ። ብዛዕባ ኤሪል ኮይኑ ግን መዓልታ ጥራሕ ትጸበ። ወላድኣ ንሊዛ ላዕልን ታሕትን የብልዋ። ኣብ መወዳእታ ግን ብዛዕባ እቲ ትደልዮ ክትዛረብ 10 ደቂቓ ፍቀዱላ። ኣማ ብዛዕባ እዚ ዝኾነ ዓይነት ቅሬታ ከተስምዕ ድላ የብላን። ቅሬታ ይኹን ቁጣዐ ዘምጽእዎ ፍታሕ ከም ዘይብሎም እያ ተኣምን። ወላድኣ እታ ዝተፈቐደታ 10 ደቂቕ ጥራሕ ትኹን እምበር ናብ ረብሓኣ ንኸተውዕላ ዝከኣላ ክትገብር እያ። ኣማ ድሕሪ ቀትሪ ኣብቲ ናይ እንዳ ጨና ካምፓኒ በጽሐት። እቲ ዕድል ዘይገበሮቶ ግን ንኽቕበላ ዝተቐልቀለ ሰብ ኣይነበረን። ድሕሪ 2 ሰዓት ኣባላት እቲ ካምፓኒ ንትዕግስታን ዓቕላን ምስ ረኣዩ ዕድል ንኽህብዋ ወሰኑ። እቲ ዝረኸባ ሰብ ኣጋጣሚ ኮይኑ ኣብ ጽቡቕ ስምዒት ኣይነበረን። 10 ደቂቕ ጥራሕን ዘለዋኺ ሓደ ኢልኪ ሕጂ ጀምሪ። ይቕሬታ ግበረለይ ሚስተር ብላየር፣ ኣብቲ ዘዳለኹሞ ስእሊ ብዘይ ምርካበይ ብልበይ ሕማቕ ተሰሚዕኒ። እንተኾነ ዘይመምጽአይ ምኽንያት ሰኣን ንጹር ሓበሬታ እዩ። እቲ ምኽንያት ምስ ኣሬል ሉዊስ ዘተሓሕዝ የብሉን። ሓደ ርግጸኛ ኮይኑ ክዛረበካ ዝደሊ ኣብ ልዕሊ ጨና ዘለኒ ፍቕሪ ልዕለይኻ እንተዘይኮይኑ ካብ ናትካ ኣይሓምቕን እዩ። እዛ ጨና ከም ናይ መካሓሓስ ህያብ ሓሲብካ ክትቅበለኒ ተስፋ ይገብር። ብሰንኪ ናይ ጌጋ ርድኢት ኣብ መንጎና ዝኾነ ዓይነት ቂም ክህሉ ኣይደለነ። ተወሳኺ ብሰንከይ ንዝወረደ ክሳራታት ንኽኽሕሱን ፍቓደኛ እየ። ኣተሓሳስብኣ ብሱሉን ርጉእን ነይሩ። መምጽአ ኣብ ምኽንያት ኪኖ ይቕሬታ ምሕታት ካልእ ዘይምዃኑ ከተረድኡ እያ ደልያ። ሚስተር ብላየር ልክዕ ነታ ጨና ምስ ረኣያ ኣዒንቱ ፈጠጡ። ኦው እዛ ጨና ዳ ኣበይ ረኺብክያ? ኣብ ልዕሊ ጨና መና ጽቡቕ ኣፍልጦ ዘለኪ እየ ክትመስሊ። ጽቡቕ ኣለኻ። ምስ ጨና ደሓን ዝኾነ ሌላ ኣለኒ። ኣማ መለሰትሉ። እዚ ኩሉ ገልታዕታዕ ብሰንኪ ሰኣን ንጹር ሓበሬታ ካብ ኣጋጠመ ንሰራሕተኛታተይ ብዛዕባኡ መግለፂ ንኸውፅእ ክሕብሮም እየ። ተስፋ ይገብር ከዓ ኣብ መጻኢ መሓዙት ክንከውን። እቲ ተጻዒንዎ ዝወዓለ ሕማቕ ስምዒት ነታ ጨና ምስ ረኣየ ነፊጹሉ እዩ። እቲ ጨና ፍሉይ ጥዑም ጨና እዩ ዘለዎ። ኣማ ንኸምዚኦም ዝበሉ ዓይነታት ጨና ንኸተለልዮም ኮኑ ክትረኽቦም ባህርያዊ እዩ። ምኽንያቱ ስድራኣ ወነንቲ ናይ ሓደ ንነዊሕ ወለዶታት ዝቐጸለ ዓብይ ካምፓኒ ናይ እንዳ ጨና እዮም። ኣማ ቀዳማይ ውጥና ብኸምቲ ዝተመነየቶ ኣብ ትሕቲ ቁፅፅርኣ ኣትወቶ። ዝተረፈ ጉዳያ ምስ ኤሪል ጥራሕ ክኸውን ንዓኣ ዝፃወር ኮነ ዝድንግፅ ዓቕሊ የብላን። የቕኒየለይ ቀልጢፍካ ሕድገት ዝገበርካለይ ሚስተር ብላየር። ኣማ ተዛረበትን ቀጸለትን። ብሰንከይ ናይ ሚስ ሉዊስ ስምዒት ብምጉድኡ እውን ቁርብ ንነፍሰይ ወቕሰይ። ዶግላስ ክምስ በለ። ገለ ህያብ ዘይትሰድላ እሞ ንዓኣ ተረጋጊያ ንስኻ ሩፍ ትብሊ። ምናልባት እውን ሓደ ርዱእ ነገር ኣሎ። ነዝተፈጢሩ ዘሎ ጌጋ ናብ ረብሖም ከውዕልዎ ሕኺት ዝብሉ ሰባት ከም ዘለዉ እንተኾነ ትዕግስቲ ንዝየል ዝቦ የለን። ከም ሓቂ ኣማ ኣብቲ ምርኢት ብዘይ ምስታፋ ውልቃዊ ጉዳይ እዩ። እቶም ክተሓታተቱ ዝግብኦም ሰብ ውዕሎም። ናይ ኣሬል ካምፓኒ ግን ብዘይ ዝክፍታ ነቲ ጉዳይ ኣጋኑኖ ፈጢሮም ናብ ረብሖኦም ንኸውዕልዎ ይቃለሱ ኣለዉ። ምስ ኣማ ዝኾነ ዝኣተውዎ ውዕል ኮነ ቃል ኣይነበሮምን። ካብ ህዝቢ ኣቓልቦን ሰዓብቲ ንኽረኽቡ ኮነ ኢሎም ዝገብርዎ ዘለዉ እዩ። ወላድኣ ደገፍቲ እንታይ እዩ ዘጋጥም ዘሎ ኣይረዳእዮም። ዶግላስ ግን ነዚ ጉዳይ ብቐሊሉ ኣንበቦ። ልዕል ብእዝኑ ብየእምርኡ እዩ ዝኸይድ። ኣማ እውን ብኸመይ ክትዓቢ ትኽእል ክሳብ ዝፈለጠቶ ነዚ ኣይጠፍኣኒ ዝብል ግምት እዩ
ኣብ ልዕሊኣ ዘለዎ ብዘይብኡ ንኽልተ ሰዓት ዝኣክል ኣጸቢዮማ ትዕግስቲ ኣይጸንቀቓትን ምስ ተራኸቡውን ዝኾነ ወቐሳ ይኹን ሕርቃን ኣይስማዓትን ወይ ኣይተራእያን እዝን ካልእን ኣብ ግምት ኣእትዩ ኣማ ብሰንኪ ሳጓ ንስራሓ ሕቖ ትህብ ሰብ ከም ዘይኮነት ፍርዱ ሃበ ተወሳኺ ድሕረ ባይትኡ ኣረጋጊጻ ብጎባ ዓይኑ ርእዩ ካሓልፎ ዘይክእል ህያበይ ኣምፂኣትሉ እንታ ኣሽሙን ተገበርናኸ ዶግላስ ተዛረበ ፍሉይን ዝፈትዎን ህያብ ካብ ኣምጻኽለይ ኣነ እውን ሓደ ህያብ ከበርክተልኪ ኤኤሽ ትካልና ሓድሽ ጨና ንዕዳጋ ኣቕሪባ ኣላ ኣብ ዓለም 10 ሓባ ጥራሕን ዘለዋ ሓንቲ ካብአን ንምንታይ እሞ ከም ህያብ ንሚስ ሉዊስ ብመገዲ ስታር ኤጅ ዘይንሰደላ ማለተይ ብስምኪ ሚስተር ብላየር ማዕረኽ እንዶ ኣይግባኣንን እዩ ማዕረኽ እንድኡ ዝኽብሩ ህያብ ዝግባእ ኮይኑ ኣይተሰማዓን ኣብዚ ፍጻሜ ኤኤች እውን ናትና ግደ ተፃዊትና ኢና ተዛረበ ሰራሕተኛታትና ትጉሃት እንተዝኾኑ ነይሮም ንጽፉፍ ኣሰራርሓ ዝኣክል ቅድሚ ገለ ሰዓታት ናብ ማኔጀር ክኽድውሉ እዮም ዝግብኦም ነይሩ እዚ ተፈጢሩ ዘሎ ከዓ ኣይምተፈጥረን ስለዚ ሙሉእ ብምሉእ በይንኻ ሓላፍነት ክትወስድሉ ጉቡእ ኣይኮነን እዚ ህያብ ንገለ ጾርኩ ኸፍ ክሰልክ እዩ ብዘይብኡ መሓዙት ክንከውን ካብ ተሰማማዕና ዘሰክፍ ምኽንያት የብልክን ይቐኒለይ ሚስተር ብላየር ኣማ ኣመስገነት ኣብ ዕላሎም ማዕረኽ እንደይ ርግእትን ህድእትን ብምንባራ ተገሪሙ ንኻልኢታት ኣተኪሩ ጠመታ ኣብ ስራሕ ዓለም ክንደይ ዝኣክል ሰሓቦን ጉተቶን ኣጋጢምዎን ርኢን እዩ ናይ ኣማ ርግኣት ግን ክንዲ ዝኸፈልካ ኸፊልካ ዘይርከብ ክብሩ ሰማዩ ደረቱ ምስ ሓደ ልቦና ዘለዎ ሰብ ኮፍ ኢልካ ካብ ምዕላል ዝዓቢ ተመክሮ የለን ብውሽጡ ሓሰበ ኣማ ስዒቡ ዝነበረ ውጥና ወላ ንኣርየል ህያብ ንኽትሰደላ እዩ እቲ ህያብ ግን ባዕላ ንኽተብፅሓላ መደባ ኣይነበረን ምኽንያቱ ነቲ ናይ ናታ ምኻድ ስታር ኤጅ ገለ መፃወድያታት ኣዳልየሙላ ከም ዝፀንሑ ትርድኦ እያ እቲ ዕድል ዝገበረቶ ዶግላስ ኣክንዲ ኣነ ኣርየል ህያብ ንኽሰደላ ብምውሳን እዩ ነቲ ኽተስዕቦ ሓሲባቶ ዝነበረት ውጥን ብዘይ ሃለኽለኽ ኣሳሊጥላ ስለዚ ስታር ኤጅ ነዚ ብስማ ዝተሰደ ህያብ ንዓኣ ኣጸሊሞም ናብ ረብሓኦም ከውዕልዎ እንተፈቲኖም ተመሊሳ ንሳያ ኣብ መፃወዲኣ ኸተእትዎም ብርግጽ ካብ ሰባት ነፃ ህያብ ወይ ነፃ ምሳሕ ዝበሃል የለን እታ ንዶግላስ ዝሃበቶ ጨና ብቐሊሉ ኣብ ዕዳጋ ዘይትርከብ ጨና እያ ዶግላስ ሓድሽ ጨና ኣብ ምምሃዝ ወትሩ ምስ ተመራመረን ጸዓረን እዩ ስለዚ ነዚ ክውን ንምግባር ሓሳብ ዝህብዎን ዝተሓጋገዝዎን መሓዙት የድልይዎ እዮም ገለ ካብኦም ስድራ ቤት እንዳ ሚለር ክኾኑ ይኽእሉ እዮም ድሕሪ ገለ ደቓይቕ ተሓጋጋዚ ዶግላስ ነታ ህያብ ዓሽጋ ኣምፅኣን እንታይ ክገብራ ከም ዘለዎ ሓተተን ምስ ኣማ እናዕለለ ንኸዳልወሉ ሓቢርዎ እዩ ነይሩ ዶግላስ ብዘይ ዝኾነ ተወሳኺ ስም ኣማ ጥራሕ ጽሒፉ ናብ ስታር ኤጅ ንኽሰዳ ሓበሮን ኣድህቡኡ ናብ ኣማ ምለሶን ኣማ ብልክዕ እንታይ ከም ዘጋጠመካ ይዕለልና እንታይ ኮንክ ከም ዘይመጻኺ ከተዕልልኒ ዶ ኮነ ኢላ ከም ዘይበኾረት እምነት እዩ ቅድሚ ምምላሳ ንኻልኢታት ሓሰበት ኣጋጣሚ ኮይኑ ምስ ሓድሽ ካምፓኒ ለምቅነ ይውዕላት እየ ክሳብታ ሰዓት እቲኣ ምስቲ ማናጀረይ ዝተመደበለይ ሰብ በዚ ጉዳይ ይኹን ብኻልእ ኣይተራኸብና ነርና ስለዚ ኩሉ እቲ ጌጋ ብዘይ ተጸበናዮን ኣብ ዘይተጸበናዮን እዩ ኣጋጢሙ ብድጋሚ የቕሬታ ስለዚስ ብዛዕባ ዝቆፀራ ዝኾነ ኣፍልጦ ዘይነበረክ ክንስኽ ኢኺ ንኽብሪ ትካልክን ማናጀርክን ደው ትብልሎም ዘለኺ ሓተታ እቲ ዋይኒ ሒዙ ዝነበረ ብርጭቆ ኣልዒላ ከም ችርስ ንብርጭቆ ዶግላስ ገጭወቶ እቲ ዝገርም ብቐሊሉ ደው ንኸብለሎም ዝኽኣልኩ ሚስተር ብላየር ስለ ዘዳመፀንን ዝተረዳእንን ጥራሕ እዩ ከም ናይ ቀደም ማሓዙት ኣብ ዕላል ተጸሚዶም ከለዉ ከይተረድኦም መሬት ክጽልምት ጀመረ ሃንደበት ሞባይል ኣማ
ናይ ደወል ድምፂ ኣስመዐት። ኣበይ ኣለኺ? ኤሪክ ሓተተ። ንእግረ መገደይ ንገዛ ክማልኣኪ ክሳብ ሕጂ ኣብ ኢኤች እየ ዘለኹ መለሰትሉ። ጽቡቕ ኣብ ውሽጢ 10 ደቂቕ ክመጻኪ ተዛሪቡ ንምድውዋሎም ዓጽዎ። መታን ሉክ ሜሳ ፍቕሪ ኸይኮኖም በይንዩ መኪና ኣልዒሉ ኸይድዋ። ሃዲኣ ብሕጉስ መንፈስ ክትዛረብ ዝረአያ ዶግላስ ክምስ በለ። ኣፍቃሪ ኽድዩ? ሓተታ ርእሳ በኣሉታ እናነቕነቐትሉ ነቲ ብድሕሪ እዝና ዝነበረ ፀጉሪ ኣጻብዕታ ሰዲዳ ዓርየቶ። በዓል ቤተዩ መለሰትሉ። በዓል ቤተይ? እዘን ቃላት ዘይ ከም ናይ ቅድሚ ሕጂ ከም ንቡር ጌራ ኣውፂኣተን ብተደጋጋሚ ከተድምፀን ጀሚራ። ውዒሉ ሓዲሩ ከም ዘይተርፍ ምስ ፈለጠት እያ ብኣግኡ ምስካፍ ዘቋረፀቶ። ዶግላስ ብቓላታ ተገረመ። ህቡባት ሰባት ኣይኮነን ምርዕዋት ምዃኖም ፍቕራዊ ርክብ እንተሎም ወላዮም ከም ምስጢር ክሕዝዎ ዝመርፁ። እንታይ ደኣ ብዘይ ስክፍታ ምስጢር ክትድርጉሕለይ? ንኻልኦት ንኸይነግረልኪ ኣይትፈርሕን ዲኺ? ሓተታ ኣይፈርሕነ መለሰትሉ። ነጊርካ ክሳብ ትረብሖ ዘይብልካ ከም ዘይትነግረለይ ርግፀኛ እየ። ናይ ብሓቂ በላሕ ሰብ ኢኺ። ብዘይ ምስሉይነት ኣብ ልዕሊኣ ዘለዎ ኣድናቖት ገለጸላ። እንተኾነ ግን ካባኺ ሰበይቲ ትበልሕ። ኣማ ብዛዕባ እዚ ጉዳይ ዘካትዕ ምኽንያት ኣይተረኣያን። ዝኾነ ሰብኣይ እታ ዘፍቅራ ሰበይቲ እያ እታ ዝበልሐት ሰበይቲ። ንሳ ንባዕላ ንኤሪክ እታ ዝበልሐት ሰበይቲ እያ። ንሳ ንባዕላ ንኤሪክ እታ ዝበልሐት ሰበይቲ እያ። ኤሪክ ኣብ ውሽጢ 10 ደቂቕ ኣብ ኢኤች በፅሐን ክጽበይዎ ዝጸንሑ ሰባት ናብ ናይ ቪአይፒ ቦታ መርሕዎን። ዶግላስ ምስ ሰብኣይ ኣማ ፊት ንፊት ንኽራኸብ ብህንጡይነት ክጽበ ጸኒሑ። ምስ ረኣዮ ግን ሰንበደ። ወላቶም ካብ ኢንተርቴንመንት ወፃኢ ዘለዉ ሞያውያን ኣብ ንግዳዊ ንጥፈታት ኤሪክ ንጉስ ምዃኑ እዮም ዝፈልጡ። ኩለን ሰብ ዝና ዝኾና ህቡባት ደቂ ኣንስትዮ ከም ኣስኳብሎ ሓሲበን ብፍቕረን ክሓልክኦ ዝፅዕራ ሰብ እዩ። እቲ ዝገርም ግን ሰብኣይ ኣማ ኮይኑ ጸኒሕዎ። ኤሪክ ነቲ ኣብ ቅድሚያ ኣብ ዝነበረ ጣውላ ተጎንብያ ዝነበረት ኣማ ጠመታ። ቀፂሉ ብዓይኒ ጥርጣረ ንዶግላስ ኣተኪሩ ረኣዮ። ዶግላስ ፍሽኽ እናበለ ንጥርጣሪኡ መኸተምታ ገበረሉ። ሰበይትኻ ኣልኮላዊ መስተ ኣይትኽእሎን እያ። ዝኾነ ስክፍታ እያ ኣለኻ። ፀሓፈይ ኣብ ጎና ይውዒሉ። ዝኾነ ጥርጣረ ዝሓደረካ ስለ ዝመሰለኒ ዝገልጸልካ ዘለኹ ግን ከረጋግጾ ዝደለኹ ነገር ኣለኒ። ናይ ብሓቂ ዲኻ በዓል ቤታ? ኣማ ግልፂ ኮይና ኣዕሊላቶ። ኣሚንዋ እዩ። ኤሪክ ኣብ ልዕሊኣ እንታይ ዓይነት ስምዒት ይህልዎ ክፈልጥ ስለ ዝደለየ እዩ። ኤሪክ በቲ ዘይተጸበየ ሕቶ መሊሱ ኣዒንቱ ኣጉሊሑ ኣተኪሩ ጠመቶ። ዶግላስ ንሕትኡ መንጸፍ ንኽገብረሉ ዘረባ ቐጸለ። ቅድሚ ገለ ደቃይቕ ምስ መንዳኣ ቴሌፎን ክትዛረብ ጸኒሕክ ምስ በልኮያ ምስ በዓል ቤታ ከተዕልል ከም ዝጸንሐት ነጊራትኒ። ልብን ስምዒትን ኤሪክ ተዛነዩ። ኢዱ ሰዲዱ ንርእሲ ኣማ ደረዞ። ንሕቶ ዶግላስ ረጊኡ መለሰሉ። ጽቡቕ ኣላ በዓል ቤታ እየ። ተስፋ ይገብር እምባ ኮንካ ክትከላኸለላ። ኤሪክ ርእሱ ነቕኒቑ ንኣማ ተሰኪሙ ናብ መኪንኡ ኣብፂሑ ቀስ ገይሩ ኮፍ ኣበላ። ኣብ ጎና ኮፍ እናበለ ናይ ብሓቂኡ መስተ ኣይትኽእልን እያ ኢሉ ሓሰበ። ደጊማ ኣብ ቅድሚ ዘይትፈልጦ ሰብ ንእሽቶ መስተ ጥዒማ እንተሰኺራ እንታይ ከጋጥም ይኽእል ምሳ ተሓሳሰቦ ስክፍታ ሓደሮ። ንስክፍትኡ ዝተረድአት ኣማ ነቶም ተዓፂኦም ዝነበሩ ኣዒንታ ቀስ ጌራ ከፈተቶምን ኣእዳዋ ድሕሪ ክሳዱ ኣሕሊፋ ናብ ኣገጽ ሰሓበቶን። ኣማ
ኤሪክ ተዛረበ። ከምዚ ጌርክ እንተ ሒዝክኒ ከመይ ጌረ ዳሞ ክዝውሬ ንቐርበቱ ምስተንከፈቶ ነቲ ደሪቑ ዝነበረ ልቡ ኣረስረሰቶ ኣብ ልዕሊኣ ሓሪቑ ኣይከእሎን እዩ። ኣይሰኸርኩን ተዛረበት። ዓቕመይ ስለ ዝፈልጦ እየ ልዕሊኡ ንኸይሰቲ ክዋሳእ መሪፀ ንዛረበሉ ጉዳይ እንተሎ ኣብ ገዛ ንቐፅሎ ኣማቻቺኣ ኮፍ ንኽትብል እናሓገዛ ተዛረበ። ምናልባት ኣብዚ ከባቢ ግዜ ምስ ንቐትል ገሊኦም ተሓቢኦም ከይስእሉና ድሕሪ ንገለ ካልኢታት ትምባላ ሃንደበት ተዛረበት። ሎማ ሓደ ነገር ንኣሬላ ፃዊደላ ኣለኹ ግን ከዓ ቁርብ ዝጨከን ኩላኹ ይስማዓኒ ኣሎ ዘፃወድክ እንተፃወድኪ ዝኣኽሊ ዓድል ሂብክያን ተፃዊርክያን ኢኺ ኣብ ልዕሊ ውሳኔኣ ደገፋ ስምዐ። ኣብ ልዕሊኣ ዝነበረ ንድንጋፄ ጠቕሊሉ ተደፊኑኒ ኣማ ተዛረበት። እዚ እሞ እንታይ ሓድሽ ነገር ኮይኑ ዝዘራእቶ ክትዓፅድ ንቡር እዩ መለሰላን ቀጸለን። ወላዳ ጓል 16 ዓመት ትኹን እምበር ንተግባራታ ሓላፍነት ክትወስደሎም ግቡእ እዩ። ናይ መወዳእታ ዕድል ክህባየ ድሕሪኡ ነዚ ጀሚራቶ ዘላ እንተዘይቆሪፀቶ ዓቕላ ኣይክህልወንን እዩ። ኣማ ብሓውሲ ጉርምሪም ሕንቆ ክሳድ እናኣማዕራርየት ተዛረበት። ብሰንኪ ድኻም ምስ ድቃስ ኣብ ቃልስያ ነይራ። ነዚ ዝረአየ ኤሪክ ርእሳ ደጊፉ ኣብ ጉስሙ ከም ተዕርፍ ገበራ። እንተ ተጋግያ ምኽንያት ምምኽንያይ ኣየገድስን እዩ በቃ ተጋግያ እሞ ከዓ ኮነ ኢላ እናገበረቶ ተዛረበ። ሰባት ኮነ ኢሎም ይጋገዩ እንተለዉ ገበን እዩ መቕፃዕቶም ከዓ ክቕበሉለዎም ብዘይ ዝኾነ ቃል ርእሳ ኣብ ጉስሚ ኤሪክ ሓሲሲ ኣበለቶ። በታ ቀዲሙ ንዶግላስ ዝበሎ ቃላት ክትሓስብ ጀመረት። በዓልቲ ቤተያ እዩ ኢልዎ ሃንደበት ሓፂር ሰሓቕ ሰሓቐት። እንታይ ኮንክ ዳስሒኪ ሓተታ እንድዒ መለሰትሉ። ህይወቴን ህይወትካን ናይ ሓደ ኣው ፍጹምነት ዝተላበሳ ኮይነን ስለዝተሰማዓንን ይመስለኒ ብታሕጓስ ንበይነይ ስሒቐ ኣብ ክሳዱ ቀስ ጌራ ሰዓመቶ። ተበጊሶም ንገዛ እናኸዱ ሰይማፈሮ ቀይሕ ኮይንዎም ደው ምስ በሉ ኤሪክ ሲሒቡ ምዕጉርታ ሰዓማ። ኣብ ዓለም እቲ ዝበለፀ ትዕድልቲ ዝተዓደልክዎ እንተሎ ንስኺ ኢኺ ስሚዒቱ ገለጸላ። ብዘይ ቀል ዓለም ንስኻ እውን ንዓይ ከምኡ ኢኻ። ነቲ ዘደንግጽ ገጸ ባህሪ ኣርየል ዝረኣዩ ብዙሓት ምስኣ ተደናገጹን ንስምኣማ ጨፍጨፍዎን። ገለ ውሑዳት ግን ኣንጻርቲ ዝኸይድ ዝነበረ ዝቃወሙ ኣይተሰኣኑን። ከም ምኽንያት ዘቕርብዎ ዝነበሩ ሞጎት ከመይለያ ኣማ ተኣክል ነዛ ዝኾነ ዓወት ዘይብላ ጀማሪት ሞዴል ክትጠማመታ ካብ ዝብልኣ ተሓሳስባዮም። ኪንዮ ተቃውሞኦም ንኣርየል ኣደብ ክትገብር ከም ዘለዋ ካብ ምዝኽኻር ዓዲ ኣይወዓሉን። ነዚ ርእቶ ዝረአየት ኣርየል ሜሊሳ ናብ ረብሓኣ ከተውዕሎ ጀመረት። ብወቀሶኦም ከም ዝተንከፈት ኣብ ቅድሚ ካሜራታት ነብዓት። ኪንዮ ናይ ክልቲአን ደገፍቲ ነቲ ከይዲ ተጸጊዖም ንዝዕዘብዎ ዝነበሩ ሰባት እውን ኣብቲ ተጓሃሮ ዘላ ጉዳይ ጸመደቶም። ኣብታ ምሸት ስታር ኤጅ እታ ካብ ኣማ ዝተለኣኸት ጨና ተቐበልዋ። ማናጀር ኣርየል ብንዕቀት ክምስ በለ። ንኣማዳ ጆሮ ወረቕ ዘእትኽላይ ክትመስሊ። ኣርየል ብንዕቀት ዝሑል ሰሓቕ እናሰሓቐት ነታ ህያብ ተገዲሳ ጠመተታ። ከመይ ዝበልዋ ፋርያ እዚኣ ብውሽጣ ሓሰበት። ማናጀር ኣርየል ቀጢንን ነዊሕን ኮይኑ ካብ ስራሕ ንቁሩብ ግዜ ተኣልዩ ዝጸንሐ ማናጀር እዩ። ኣማ ክትጣዓስያ ዝብል ግምት ኣይነበረንን። ማናጀራ ተዛረበን ቀጸለን። ሕሉፍ ሓሊፍዋ ብቐሊሉ ኢዳ ከተባይ ተጸበኽዋን። ጓል ሾቅ ኮይና ትስማዓኒ ነይራ ፎርማ ጥራሕያ ማለት እዩ
ኣርየል እናተዛረበት ነቲ ህያብ ከፈተቶ ምስ ከፈተቶ ነቲ ሓጋጋዚታ ሓደ ብሉፅ መቐመጢ ጨና ኣብዚ ጣዕማ ንኽትርእየላ ሓበረታ ድሕሪ ነቲ ሓጋጋዚታ ትእዛዝ ምሃባ ንማናጀራ ከምስ እናበለት ተዛረበቶ እዚ ጨና ከም ህያብ ዘይኮነ ከም መጠንቀቕታ ሰዲዳትለይ ማናጀር ዘረባ ደንፂዎ ፈጠጥ በለ ኣርየል ማዕረግ እንደ ሓደገኛ ሰብ ምዃና ተረድኦ እምበርከ ጓል 16 ዓመት ጥራሕ ደ ብውሽጡ ሓሰበ በቲ ዝተፈጥረ ኣጋጣሚ እቲ ዝደለኸዮ ዕላማ ሃሪምክስ ከም ተወሳኺ ካብ ኣማ ህያብ ተቐቢል ክለኺ ተዛረበ ልዕሊኡ ምኻድ ቀይሕ መስመር ምጥሓስ ከይከውን ሓንቲ ኣማ ንቤና ንሓንቲ ናይ ኢንተርቴንመንት ካምፓኒ ዘዕነወት ሰብያ ማዕረግ እንዶ ትፈርሐኪ ይመስለክሎ ኣርየል ንማናጀራ ብናይ ንዕቀት ዓይኒ ጠመተቶ መን ይወደይ ምስ ሓደ ከምዚ ኸማኻ ፈራሕ ማናጀራ ረኺብኒ ኣርየል ንዕቀታ ብቓላታ ኣብ ቅድሚኡ ደርጎሓትሉ ንዓኽ ዘይበቃዕ ማናጀር ኮይነ ይስማዓክ እንተለኹ ከይድክ ንኣካይዲ ስራሕ ብኻልእ ንኽትከዓኒ ተዛረብዮ ተዛረበን ኣብቲ ዝነበረቶ ክፍሊ ገዲፍዋ ከደን እዛ ቆልዓ ጓል 16 ዓመት ጥራሕያ ግን ከዓ ተንኮላ ይሐዊ ዘብለካ ሓሰበ ክንደዲኣ ኸተፍርሐካ ያ ሓወይ ሙሽሙሽ ኣርየል ነቲ ሕቁቃ ሂብዋ ዝኸይድ ዝነበረ እናጠመተት ብውሽጣ ተጻረፈቶ ኣማሞ እንታይ ንዓይ ምስ ውሽጣ ምዝራብ ቀጸለቶ ክሳብ ሕጂ ትሕቲ ዕድመየ ዘለኹ ዘጋጠም የጋጥም ህዝቢ ንዓይ ንኽጣብቕለይ ግዴቱ እዩ ነታ ጨና ኣብ ሓደ ቦታ ኣቐሚጣ ነታ ሓጋጋዚታ ተዛረበታ ነዛ ህያብ ሰኣልያ ኣማ ከም ዝሰደደትለይ ብጽሑፍ ሰኒኺ ኣብ ኢንተርነት ጸዓንያ ተሓጋጋዚታ ከም ኣጓል 16 ዓመት እያ ወላድ ኣጓል 16 ዓመት ትኹን እምበር ርጥብት እያ ትእዛዝ ኣርየል ኣሰንበዳ ግን እኮ ሰጋእ መጋእ እናበለት ቀጸለት ኣማ እዚ ዝሰደደትልኪ ኣርየል ሓሳባ ከይፈጸመት ጣልቃ ተወታ ተኸታተልቲ ኢንተርቴንመንት እንታይ እዩ ተሓቂ ዘይኮነ ብኸምዝን ወዲ ኸምዝን ዘዘናግዖም ሰብ እዮም ዝፈቱ ብእግራ ኣብ መቕመጫ ሃሪማ ትእዛዝ ኣመሓላለፈት ኪደ ዝተባሃልኪ ጥራሕ ግበሪ ተሓጋጋዚታ ሕርቃና ገቲኣ ዝተባሃለቶ ገበረት ኣርየል ስለምንታይ ከምኡ ትገብራላ ብቐሊሉ ተረዲኣቶ እያ ዕሸል ዕድማኣ ኣመኽንያ ኣክንዲ ብጻዕራ ብመገዲ ኣማ ህብብቲ ንኽትከውን እያ ተጽዕር ነይራ ከምቲ ሰብ ይሓስብ እዝጊ ይፍጽም ዝበሃሎ ኣርየል ሰብያ ኩሉ ዝበለቶ ዝሓለመቶን ይሰምረላ ማለት ኣይኮነን ተሓጋጋዚት ብውሽጣ ሓሰበት ኣማ ዝኣኽላ ዕድል ሂባተያ እንተኾነ ኣይ ዓገበትን ንመጠንቀቕታ ማናጀራ ጥሒሳ ሓሳባ ተፈጻሚ ገበረቶ ኣማ ከም መፈራርሒ ህያብ ከም ሰደደትላ ምስ መሰነይታ ጽሑፍ ዘርግሓቶ ኣብ ርእሲ እቲ ጽሑፍ ቪድዮ ፈነወት ትሕዝቶ እቲ ቪድዮ ብሰንኪ መጠንቀቕታ ኣማ ብፍርሒ ዝኣክል ድቃስ ከም ዝኣበያዮ ዝሕብር ፍርቂ ለይቲኣ ፊቕፊቕ እናበለት ኣብ ኢንተርነት ጽዒናቶ ነዚ ዝረኣዩ ደገፍታን ገለ ተዓዘብታን ተቖጥዑ ኣማ ከም ዘብዛሓቶ ክዛረቡ ጀመሩ ኣብ ቆፀራ ከይተረኸበት ንኣርየል ዘዋረደታ ከይኣኽላስ ተመሊሳ ነዞ ቆልዓ ክሳብ ብፍርሒ ትብህርር ትገብራላ እንታይ ዝበደለት ቆልዓ እያ ናይ ምንታይ ሕነ ይበሃል እዚ ናይ ኩሎም ርእቶ እዩ ነይሩ እዚ ቪድዮን ጽሑፉን ኣብ ፍርቂ ለይቲ ስለተጻዕነ ኣማ ደቂሳ ብምንባራ እንታይ ይፍጸም ኣሎ ዝኾነ ኣፍልጦ ኣይነበራን ኣብ ህልም ዝበለ ድቃስ ከላ ካብ ቻርሎት ጋርሽያ ተደወላ ምስ ተቐበለታ ብቐጥታ ቻርሎት ጋርሽያ ኦንላይን ኣትያ
እንታይ ኣጋጢሙ ከም ዘሎ ንኽትሪኦ ሓበረታ። ኣማ ንነብሳ ካብ ሕቑፊ ኤሪክ ኣውፅኣታን ማሕበራዊ መራኸቢታት ክትፍትሽ ጀመረትን። ስማ ብኣጸየፍቲ ቃላት ተተኽቲኹ ይጸኒሕዋ። ኣማ ሰባብ፣ ኣማ ከልቢ። ኩሎም ተኸታተልቲ ሓንቲ ትሕቲ ዕድመ ንኸይትወዳደራ ስለ ዝፈርሐት እያ ኣማ ብኣግኡ ጸቕጢ ትፈጥረላ ዘላ ዝብል እምነት እዩ ዘለዎም። ሚኒ ኣማ ድራማ ኣብ ምስራሕ መትሓዛ ኣይተረኸባን። ኤሪክ ብምንቅስቓስ ኣማ ተበራቢሩ ነቲ ርእቶታት ኣንበቦ። ብልቡ ሕማቕ ተሰምዖ። ኢዱ ሰዲዱ ኣብ ትሕቲ ቅልጽሙ ኣእትዩ ተዛረባ። ልዕሊ እዚ ክትጽበይ የብልክን፣ መልሰ መጥቃዕቲ ክትገብርለኪ ተዛረበን ቀጸለን። ድሕሪ ዝኹሉ እከይ ተግባራ ሕጂኸ ደጊምከ ዕድል ክትብያ ተሓስብለኽ ዲኺ? ወናኒት ዘይጽንቀቕ ትዕግስቲ ይኮንኩን። ነቲ ሓቒፍዋ ዝነበረ ቅልጽሙ ኣልጊሳ ንኽድቅስ ደፋኣቶ። ንስኻ ድቃስካ ቐጽል። ሚስ ጋርሻ ንኽምለሳት ትጽበየኒ ስለ ዘላ ክድውለላ እየ። በዚ ጉዳይ ትሰከፍ። ካብ ጽባሕ ንኣሬል ኣፋ ከም ትሕዝ ክገብረ እየ። ኤሪክ እቲ ዘልገሰቶ ኢዱ ናብ ሕቑፉ መሊሱ ንኽድውል ምልክት ገበረላ። ኣብዚ ሰዓት ድቃስ ዝበሃል ኣይተራእዮን። ብውሕዱ ኣማ እናተደዋወለት ክሓቕፋ ደለየ። ንኣማ ሓሳብ ኤሪክ ተረዲእዋ እዩ። ኣማራፂ ስለ ዘይነበራ ኣብ ሕቑፊ ኤሪክ ኣትያ ደወለት። ንኹሉ ትርኢቶታት ከንብቦ ጸኒሐ። ኣማ ተዛረበት። እዚ ኣሬል ዝብልዋ ቆልዓ ሓንቲ ዝወፀላ ስድያ ትመስል። ቻርሎት ብቁጥዕ ተዛረበት። ጽባሕ አንጊሄ ኣካይዲ ስራሕ ስታር ኤጅ ክረኽቦ እየ። ከምቲ ነዚ ሽግር ባዕሎም ዝፈጠርዎ ባዕሎም ንኽፈትሕዎ ከገድድ እየ። እንተዘይኮይኑ ኣብ ልዕሊ ስነ ጥበባውያን ናይ ኤች ወርልድ መጥቃዕቲ ምፍጻም ከምዘየዋፅኦ ብተግባር ከርእዮ እየ። በዚ ብዙሕ ኣይትጨነቒ። ባዕለይ ኣብ መዕለቢ እዩ ከብፅሖ እየ። ኣማ ከይተረበሸት መለሰትላን ቀጸለትን። ምስ ኣካይዲ ስራሕ ስታር ኤጅ ዝዛረብ ምኽንያት የብልክን። ናባይ ግደፍዮ። ቻርሎት ብኣግሩሞት ኣዒንታ ኣጉልሓቶም። ከመይለያ ኣማ ነዚ ተፈጢሩ ዘሎ ጉዳይ ክትፈትሖ ተሓስብ ዘላ ብምባል እያ ተገሪማ። ወላዳ እትገረም እምበር ደስ ኢልዋ መለሰትላ። ጽቡቕ። ምናልባት ግን ጽባሕ ኣብ መዕለቢ እንተዚያ ኣብፂሕኸዮ ባዕለይ ክትሓሓዞ እየ። ኣጂኹ ኣዋይ ኣብፅሓክን እየ። ኣማ መለሰት። እንተ ደኣ ቻርሎት ተተሓሒዛቶ እቲ ብምስጢር ክሕዝኦ ዝሓሰባ ውዕላ ኩልሕ ኳዩ። ብድሕሪኡ እቲ ኣብ ልዕሊ ኤሪኣድን ካልኦትን ዝተለምኦ መደብ ትርጉም ኣልቦ ክኸውን። ነዚ ፆታ ባዕሎም ካብ ጀመርዎ ኣይክውኾምኒ ቀስ ገይረ ክስዕሮም እየ ሓሰበት። እቲ ፆታ ገና ኮሎ ብሰንኪ ኣሬል ምስጢር ኣልሒኻ ዓወተይ ዝእውጀሉ ምኽንያት የብለይን። ገና ካብቲ ፆታ ኣይክግልፎምን እየ። ምናልባት ዘይተጸበየቶ እንተ ኣጋጣማ ኸዓ እምባ ዝኾነ ኤሪክ ኣለዋ። ስለዚ ኣብዚ ጉዳይ ኤች ወርልድ ትደልየሉ ምኽንያት የብላን። ከምኡ ካብ በልኪ ንውፅኢትኪ ኮፍ ኢለ ክዕዘቦ እየ። ቻርሎት ተዛረበት። ብዝኾነ ሪቻርድ ደው ኢልልክ ዶ? እወ ደው ኢለይ ነይሩ። ኣማ መለሰት። ማናጀረይ ንክኸውን ክሳብ ድላይ ዘይብሉ ከተገድድዮ ጽቡቕ ኣይኮነን። ገና ከይተራኸቡ ግዜኣን ፀዓታን ዝበልዕ ሽግር ካብ ፈጠረላ ከም ሓደ ዓብዪ ማናጀር ትሪእየሉ ምኽንያት ኣይተራእያን። ሓንቲ ናይ መወዳእታን ዕድል ሃብዮ። ቻርሎት ተዛረበት። ሚስ ጋርሻ ደኺመ ኣለኹ ክድቅስ ፍቓድክ ድዩ? ንጠለባ ከይመለሰት እንታይ ትደሊ ከም ዘላ ሓበረታ። ብዛዕባ ኤሬል እንተኾይኑ ንምድውዋለን ንዓፀወት ሓሰበት። እቲ ህያብ ካባይ ዘይምዃኑ ኣይፈለጠትን ኣላ። እቲ ባዕልኺ ዘዳለኺ ዕረ ዘይንስኺ ዝሰትየልክ የለን። ጽባሕ ይረኽበና ኣማ ፈከረት። ዝና ኣሬል ካብ ሰዓት ናብ ሰዓት ዓበየ። ንህዝቢ ሓንቲ ኣብ ንኡስ ዕድሚኣ
ብሰንክሳጓ ጉዳይ ትኸውን ዘላ ሰብያ ስለዚ ብዙሓት ጉዳይ ሕልና ኮይንዎም ክስዕብዋን ከተባብዕዋን ክከላኸሉላን ጀመሩ ብዝያዳ ድሕሪ ተህያብ ናይ ጨና እቲ ጽልዋ መሊሱ ዓብዩ ገለ ጉጅለ ጋዜጠኛታት እውን ንኣማ ረኺቦም ንኣርየል ቅሬታ ንኽትሓታ ከገድድዋ ምዃኖም ፈከሩ እቶም ናይ ብሓቂ ዝደኸሙን ግድያት ዝኾኑን ሰባት ሓልዮትን ሓገዝን የድልዮም ኣማ ሓሰበት እዚ ማለት ግን ኣርየል ሓንቲ ካብኦም እያ ማለት ኣይኮነን ጉዳይ ኣብ ጥርዚ ምስ በጽሐ ኣማ ናብ ሊዛ ደወለት እቲ ህያብ ናብ ኣርየል ከም ሰደደቱ ከም ተኣመነት ዝሕብር መግለፂ ንኸተውፅእ ሓበረታ እቲ መግለፂ ኪንዮናታ ምዃኑ ዘብርህ መግለፂ ኣይነበሮን ነዚ ዘንበቡ ተኸታተልቲ መሊሶም ሆ ክብሉ ጀመሩ እቲ ህያብ ባዕላ ናብ ኣርየል ከም ሰደደቱ ተኣሚና ኣማ የእሙር ኣሳሓተት ሰብ ክትከውን ኣለዋ ለነብሳ ክትከላኸል ኣይፈተነትን ይቕሬታ ኣይሓተተትን ወይ ኣሉ ቀጣን ኣይበለትን እቶም ክጸርፍዋ ዝቐነዩ ቦታ ርእቶታቶም ብናይ ሰሓቕ ኢሞጁ መልእዎ ድሕሪ ብዙሕ ድፍኢትን ጸቕጥን ንተንኰል ኣማ ዝኸሽሕዎ መሰሎም ገለ ተኸታተልቲ ግን ኪንዮ ርእቶ ተቃውሞኦም ናብ ጎነፃዊ ጸቕጢ ክቕይርዎ ተዳለዉ ኣማ ኣክንዲ ቀጥታዊ ቅሬታ ንምንታይ ክትኣምን መሪፃ ዝብል ሕቶዩ ኣቐጢዕዎም እዚ ሜሊሳያ ብኣርየል ትላገጽ ዘላ ዝገበርኩ እንተገበርኩ ኣብቲ በጽሕዮ የብል ክንያት ትብላ ዘላ ስለዚ ነቲ ኩነታት ሜሊሳያ ናብ ዝበኣሰ ትሸሞ ዘላ ብኣተሓሳስብኦም ወላ ደኣ ኣማ ነቲ ጉዳይ ትውዓሎ እምበር እዚ ኩሉ ጸቕጢ እናረኣየት ከም ዘይወዓለቱ ዘእሙን ምኽንያታት እያ ከተቕርብ ዝግብኣ እንተኾነ ኣማ ካብኡ ኣይትሕለፉ ዝዓይነቱ ጌራቶ ወላ ደኣ ስለምንታይ ከምኡ ጌራ ኣይፍለጥ ዘይከም እች ወልድን ስታር ኤጅን ኤሪክ ኣብ ልዕሊ ኣማ ሙሉእነት እዩ ዘለዎ ወላቲ ንኣካይዳ ኣማ ኣጸቢቑ ዝፈልጦሉክ ብውሳኔ ኣክንዳ ተጨነቐ ኣርየል ኮኔላ ጉኒፃ ጎናኒፃ ንኣማ ኣብ ዘይትወዞ ዓጻቕቲ ንኽሸሞያ ትቃለስ ዘላ ብውሽጡ ሓሰበ ኣማ ግን ብዘይ ዝኾነ ምኽንያት እያ ኣብ መጸዋድያ ጸላኢታ ኣትያ ተጠውዩ ንኤሪክ ጠመቶ እንተኾነ ኣብ ገጽ ኤሪክ ዝኾነ ናይ ሻቕሎት ስምዒት ኣይረኣየን ሚስተር ሮበርት ንምንታይ ከምኡ ጌራ ሓተቶ ብዛዕባ ኣርየል መጽናዕታዊ ድሕረ ባይታ ግበር ኢለካ ነይረ ኣጻፊፍካዮ ዶ ሕቶሉ ከይመለሰ ሕቶኡ ኣቕረበ ናይ ምሸት ኣጻፊፈ ከምጻልከዮ መለሰን ቀጸለን ኣብ ልዕሊ ሚስ ሚለር ዘይንቕነቕ እምነት ዘለካ ኢኻ ትመስል ስለምንታይ ግን ሉክ ዘረብኡ ከይወድአ ኤሪክ ጣልቃ ኣተዎ ኣማ ሓንቲ ደኻማ እያ ዘላታ ብጣዕሚ ሕድገታት ትገብር እዛ ኣብ ልዕሊ ኣርየል ሓሲባቶ ዘላ መልሰ መጥቃዕቲ ከምዛ ሓውሲ መጠንቀቕታ እዩ ናተይ መልሰ መጥቃዕቲ ግን ክሳብ ኣብዚ ኢንዳስትሪ ቦታ ከም ዘይህልዋ ምግባር ኣይክኸውን በንጻሩ ንኣማ ደጊማ በዛ ቆልዓ ንኸይትጥቃዕ ክከላኸለለ እየ ብኻልእ ኣባህላ ኤሪክ መልሰ መጥቃዕቲ ኣማ ከምዚ ንስማ ኣድሒና ንመደብ ኣርየል ንምቑፃይን እዩ ናይ ኤሪክ መደብ ግን ኣርየል ደጊማ ኣብዚ ኢንዳስትሪ ከምዘይትትስእ ንምግባር እዩ ነቲ መግለፂ ናይ ኣማ ዝረኣየት ኣርየል ሜሊሳ ገደደት ኣብ ናይ ነፍሲ ወከፍ ተዓዛቢ ርእሲ ፍልይ ዝበለ ስእሊ ከተቐምጥ ወሰነት ንስታር ኤጅ ሓደ ሓበሬታ ኣብ ክንደኣ ንኽዝርግሑ ሓበረቶምን ዘርግሑን ወላ እኳ ብተግባር ኣማ ትጎዳእ ንሳ ግን ንኣማ ሕድገት ክትገብረላ ምዃና ዝሕብር መግለፂ ሕድገት ክትገብረላ ከም ሓሳብ ልባ ተዓዘብቲ ጸጋዕ ኮይኖም ርእቶታቶም ኣብ ትሕቲ ናይ ሕድገት መግለፂ ጸሓፉ ሚኒ ኣማ ዝብል ሳጓ ኣቋርፅዮ እንታይ ኣተወኪ ናይ ጸላይት ክስም ትጥቀሚ ንስኽ እንዶ ኻባ ብሽሕ ዕፅፋ ኣይትጽብቕን
كابزا ساعة زيا كاب أما زأمثلت حسد سب شيء مايل كترحق لكي دقفتا بزي دقف أما اتازبلت اتسب كم تخون أتبابعوا بوزحات هبوباتون نتأباي أما بقلت اكوننو سلمنتي أما نقول 16 عمت قلعة معرخون دو تتأمامتا ألا كم زقرمهم قلتو مخ جماريت حدا كاب أما حبراوي ميدياتات سألوتو زوخون سب حدا زرزر أوطأ زرزر أسمات نايتوم أما أبزي إندستري ختهلو زيدلي هبوبات سبات أبتاهم موت كله تتأكامي إنترنت زبالة بقطعة نأما طرح نخوخنن إنترنت زتكام زلو مسألة دوغلاس أكايد سرحنا EH كامباني نقال محتت أب قدم ጋዜጠኛታት ነበረ ብዛዕባ ተኸሲቱ ዘሎ ኩነታት ርእይቱ ንኽፈልጥ እዮም ቃለ መሕተት ዝገብሩሉ ነይሮም ቅድሚ ምስ ጋዜጠኛታት ምርኻቡ ኩሉ ተሓቅታት ኣቀዲሙ ምስ መሳርሕቱን ሰራሕተኛታቱን ተዛሪቡሉ ኣብ ዘረብኡ ናይ ሎሙ ቆልዑ እቲ እከይ ተግባሮም አንጭዋ ፍሒራ ኣይትረኽቦንያ ጋዜጠኛታት ብመልሱ ደረቁ አንፈት መልሱ ከም ኩሉ ሰብ نأما زنقف زلو يمثلوهم مفززيهم مخنيات اتقطعتاو زربا خوينو زتسمعهم زربو ايو حدا خبتهم ጋዜጠኛታት بتحقواس زيادة انت يكتب لكم زدلخا اصفح بيلكا مقلص كالنا دو حتتا قدم زخونه كبلو زدليو دوغلاس زربا جمره اما ابتناي موعوع قصرا زي ترخبت كونيلا زي كونت بقلا ولقاو مخنياتا وين مخنياتاتيو ولا دا قلتا أيخون بأكل متيا لباوي قريتا حتيتاتنا سلامنتين أبتقوص أرا زي مسأتون بزيح بقليساتلنا ات مخنيات ولقاو قدياتيو مسكال اسب زتا أساسر مخنيات يبلون ني قريتا تقبلنا اينا نعنا نأبالاتنا EH زقر منا نقرن تولوغن انت حبيت اني لا مثلو يستبكي زلايو እቲ ዘይተጸበይዎ መልሱ ዝሰምዑ ጋዜጠኛታት ደጊሞም ደረቁ ሓቂዩ ዶግላስ ንዝነበሮም እምነት ፈራረቆ ኣብቲ ቆጸራት ትረኸብ ኣይትረኸብ ጉዳይ ኣማዩ ኣሬል እንታይ ኮይነ ኢለያ ትበክ ዘላ ተገረሙ ካልኣይ ነገር ዘረብኡ ቀጸለ ድሕሪ ኣማ ናብ ቆጸራና ዘይምምጻ ሚስ ሉዊስ ብቐጥታያ ገዛ ምስተመልሰት بتكبر أما ختمررن كتوقسان جميرة بخمية أما بسنك أبوتا قوصرا 5 ترخبت رقصان يخوينا زخون مرتعا ألو واديو ويس مسيل وايو مخنياتو مسانا خون مس أما أي تزاراربتن بمسيل وات راح مزرابا نا أما أب كمي زبالة قوهرة تتأبسا 5 لخا يرد ألو دي نسوخمك حدا زقابورو زيبلو نسو سب بزعبازي انت إلو كزارب تتبيو ألقم نسوهم نتا زدنقصتكم قال 16 عمت قلعة طرحكم ترئي زلكم نتا بز قداي زخونت سب زرق لب ግን يبلكم እቶም ጋዜጠኛታት نحد حدهم تتأمامتو برئتهم من أمان حميتاتن تسحبهم انت زي كوينو زفلتو حق خون رئيتو أما يبلومن EH كأن دبهم بناي زغال محتاتهم عبد حريتهم أداليهم مازلو نتا زانتا كسابتا بوم بزتوكسوا عبد كغرفوا يوم دوغلاس نقدر عالم زرد أبلي حسابيو نتكالم زخون كابز زعبناي موعو مدرخ أكرخبون يوم إذا زي بحال سبيو نت بميني أما استفتر دراما زكتا طولو زلو سلازي بزك عالم محتات بحانتو انشف نخلت عف كهرمي وسينو نسم أما أن تخلقله سمتكالو نبوزو حتى قتاتلت مبصحيو نمجلس دوغلاس تسمعو ستار ايجن أريلن بحرقان كتكوسو دليو بقطعتا نمجلس EH كوننو سلمنتي دوغلاس أكند تقونو حبريتا جيجا حبريتا نتعذب تزم حلالف زلو تقاومو مئنت أما
حلونهم شيطهم نقول 16 عمت بزي كون مخنيات كتسألموا خمزي بلو ما سمعوا اتي سفيح تحستم مقلت يوم أما نقول لأن اتي حقي عبك ادم كله مهدا ميدادي خمزلو زقلت يو دحر مجلس ناي ستار ايج مرأيهم بعلو دوغلاس اب ገጻት ማሕበራዊ መራኸቢታቱ ብቐጥታ መግለጽ ኣውፅአ ሰባት ዝዘርኣናዮ ክንዓጽድ ግድን እዩ ሓሶት ምሂዝካ ንህዝቢ ክንዲ ዝምልዓዓል ኣገባብ ኣይኮነን ስለዚ ነዛ ትሕቲ ዕድመ ቆልዓ ጌጋኣ ንኽተኣምን ናይ መወዳእታ ዓድል ክንህባ ኢና እንተዘይኮይኑ ርክብና ብመገዲ መርትዖታት ይክኸውን መርትዖ ዲሉ ሰባትና ሓሳቡ ከተናትንዎ ጀመሩ ናይ ምንታይ መርትዖ ይዝብል ዘሎ ሓሳባት ዶግላስ ኣርየል ቅሬታ እንተዘይ ሓቲታ እታ ገበንኛ ኣማ ዘይኮነት ንሳ ምዃናዩ ኣንፊትሎም ዝተሓዋወሰ ርእቶታት መሊሱ ንማሕበራዊ መራኸቢታት ኣዘቕበቦ ንመን ከም ዝኣምኑ ይጠፊእዎም ገለ ሰባት ኤኤች ናይ ሰዓብታ ኣቓልቦ ንኽረኽቡ ኮነ ኢሎም ይገብርዎ ከም ዘለዉ ገለጹ እንተዘይኮይኑ መርትዖ ዝበሃል ከም ዘይብሎም ብርእቶ መጎቱ ገለ ኸኣ በንጻሩ ዶግላስ ዝኾነ ሕቡ ኣጀንዳ ከም ዘይብሉ ምስትንታኒኡ መጎቱ ብዘይ መርትዖ ብርእሰ ተኣማንነት ኣብ ቅድሚ ካሜራ ኣይምወፅን ባህልትዮም ዝበዝሑ እቲ መርትዖ እንታይ ምዃኑ ንኽርእይዎ ህንጡያት ነበሩ በቲ ኾይኑ በዚ ስም ኤኤች ብሓንቲ መዓልቲ ኣብ እዝኒ ኩሉ በጽሐ ستار ايج زغبورو ጌጋ ኣብ ልዕሊ ኣርየል ዓቢ እምነት ብምሕዳሮም እዩ እሞ ኸኣ ኤኤች መርትዖ ኣለና እናበልዎም ኣማ ባዕላ ኸማን ነታ ጨና ከም ሰደደት ለይ እናኣመነትስ እንታይ መርትዖ ከይህልዎም እሞ ኣርየል ብውሽጣ ሓሰበት ንቓል ዶግላስ ኣይኣመነቶን ምናልባት እታ ፋራ ፈሪሐ ኢደን ተሰሓብኩ ትገብሮ ዘላይ ዝኸውን እሞ የለን ምሳይ ሙሽቕ ምጽዋት ዘይዋጻኪ ستار ايج نمجلس دوغلاس ملسابو مرتعو ناي منتي مرتعو يزبل زلو اب قنع مجد زلو سبمو بتهديد زيد دهال تم إلكم سب كاب تدخمو مرتعو خمارينا نملسوم زرقيت ليزا كج مزا إذا أريل تبهال سب حتى جنكت كتكون اللوا تزاربت اتوم ستار ايج كه كابو ازا حيش سبي بلو مندي تميلهم مسايد زدفو أبغز أما كمستات رأي سبات كوني إلهم شجر إنك فطرولا مليسات رجعت مثل قالوا أطبخمي يردوا لا بزي قدس نع أجن تكبر أريل من مليس ينورف تأزع بيلا زلو أريل قبل على أما زلو وصل إيه بخليو سحيك أترزخون زلو نخطو دقا كل تخولها تكبر زلا سلازي أما بيتهم تريهم ملسمت قعت كون نفس مكل خل تعسى هيك سمعنيو أما مجمرة قول عبو مخانا ننفسها بستخاليا كاب قبر ملس تقات أنيرا حجقن كندتا زدققتنا محرات سمعيتي سمعيلن قنا قول 16 عمد كلس نقزيها أبحثت انتون كل انت سأمدولا ليزا غزلت اوي انت مسعبيت كدا انتك تكون يا مالتيو أما زغونا أي ملستن أريل زبلت انت بلت نبتو بلو كم زي بلا تأمن أبت مساسا لكزي نتمرتعو أريونا النبلو تعذبتي أبلع لإيش ساقطخ فطرو جمرو ستار إيج بوغنوم بسنك أما زفترو تساقطي قوال 16 هسان موديلوم أب حماق كونتات كمزلا دقاقيموم حبري توصقو دوغلاس نخونتات إن أنببكا نبرب حخاني مقيار عقمو لعليو جوكير كارتو ساعاتو 5 أخلة تردو ستار إيج بسسعو نزع عدل كافت أرولو ندحريت زد أمتولو مخنيات أي ترعيون سلازي إيج حدا حبريتا أوصو ساعات 4 أداراشو منزخونا غازيت إنيا كوفت مخانو أفلتا
ሕጂውን ዶግላስ ባዕልዩ ኣብ ቅድሚ ጋዜጠኛታት ደው ክብል መሪጹ። በቲ ካልእ ኣርየል ኣብ መጸበዪ ክፍሊ ብተሓጋጋዚ ማሳጅ ይግበረላ ነበረ። ካብቲ ክፍሊ ወጻኢ እንታይ ዓይነት ቅልውላው ተፈጢሩሎ ትፈልጦ ነገር ኣይነበራን። ኩሎም ስምዒታታ ብምቾቶም ተዛንዮም ነይሮም። እቲ ኣዳራሽ ብማዕጣን ድምፅን ናይ ካሜራ ተበፅበፀ። እቶም ኩለን ካሜራታት ነቲ ኣብ ቅድሚአን ዝነበረ ዶግላስን ዝስእላ ነይረን። ኤኤች ካምፓኒ ኣብ ጉዳይ ኣማን ኣርየልን ክማራሲሖም ዝብል እምነት ኣይነበሮምን። ሚስተር ብሌር ስለምንታይ ኢኹም ኣብ ጉዳይ ኣማን ኣርየልን ጣልቃ ክትኣትዉ ወሲንኩም? ሓደ ጋዜጠኛ ሓተተ። ስለምንታይ ኢኻ ኸ ሙሉእ ብሙሉእ ኣብ ጎና ኣማ ደው ክትብሉ መሪፅካ? ምስኣ ዘይንፈልጦ ሕቡእ ርክብ ስለ ዘለካ ድዩ? ዶግላስ ብቐጥታ ናብቲ ጋዜጠኛ ኣመልካቲቱ ኢዱ እናኣመልከተ ነቲ ሓጋጋዚኡ ተዛረቦ። ስም ናይዚ ጋዜጠኛ መዝግበለይ። ድሕሪ ቃለ ማሕተት ምውዳእና ብቐጥታ ንጠበቓይ ደብዳቤ ናይ ክሲ ናብ ኣድራሽኡ ንኽሰደለይ ሓብሮ። ጋዜጠኛታት ንሓድሕዶም ተጠማመቱ። ገና ግምቶምን ሓሳቦምን ከየፍሰሱ እዚ ኸጋጥም ኣይተጸበይዎን። ዶግላስ ጎረሩኡ ጸሪጉ ተዛረበ። መጀመርያ ስለምንታይ ኢና ኣብዚ ጉዳይ ጣልቃ ክንኣቱ መሪፅና ከብረሃልኩም? እዚ ጉዳይ ኣብ ትካልና ኤኤች ጀሚሩ እንታይ ኣጋጢሙ ልዕሌና ዝፈልጡ የለን። ህዝቢ ኾነ ንስኹም ጌጋ መገዲ ኢኹም ሒዝኩም ዘለኹም። እዚ እናፈለጥኩን ተጽቂጠ ናይ ጨዋታት ተግባር ኣይኮነን። ኤኤች ከም ሓንቲ ካብ ዓበይቲ ትካላት ናይ ጨና ናታ መሰረታውያን ሕግታትን መርገፂታትን ኣለውዋ። ሓደ ካብኡ ነቶም ሰብ ሰናይ መሲሎም እከይ ዝሰርሑ ሰባት ኣይንፃወሮምን ኢና። ናብቲ ካልኣይን ቀንዲ ነጥበይን ከብለኩም ብዛዕባ እቲ ኣማን ኣርየል ጸቕጢ ትፈጥረላ ኣላ ዶ ወላ ትሕስድ ኣላ ዝብል ወረታትኩም የኽዛረብ። ከም ርድኢተይ እንተኾይኑ ኣማ ብጣዕሚ ኣሓዳግ ንኣርየል ዝገበረትላ ሕድገታት መቑፀር የብሎምን። ኣርየል መታን ህቡብነት ንኽትረክብ ንስም ኣማ ብተደጋጋሚ ኣጸሊማቶ። ኣማ ግን እታ ተጸልማ ዘላ ሰብ ዘይበሰለት ቆልዓ ምዃና ስለ ዝተረዳ ብዙሕ ኣይቃልዐተን። ሸለል ክትብላ እያ መሪፃ። ሚስተር ብሌር ካልእ ጋዜጠኛ ተዛረበት። ኣማ ባዕላ ነቲ ጨና ከም ዝሃበታ ተኣሚና እያ። ብዛዕባ እዚ ኸ እንታይ ኢኻ ክትብለና? ሓቂ ምዝራብ ንርእሰኻ እዩ። ካብ ሃበታ ሂበየ እያ ክትብል ዘለዋ። መለሰን ቀጸለን። እንተኾነ ዝበደለቶ ዘይብላ ይቕሬታ ክትሓትት ኣይግባኣን እዩ። ምኽንያት ትርጉም ናይቲ ውህብቶ ከምቲ ኣርየል ዝገመተቶ ኣይኮነን። ብግምት ግዳይ ኮይና ከላ እሞ እንታይ ኣምሲላ እያ ይቕሬታ ትሓትት? ብኸመይ ኢኻ ግምት ኣርየል ጌጋ ከም ዘሎ ኣረጋጊፅካ? ዶግላስ ዝገበረ ገይሩ ናብታ ዝደለየ ሕቶ ጎቲቱ ኣምፅኦም። ዳርጋ ኩሉ ሰብ ከም ንዓርከ መሓዛ ሓለፋ ዝገብር ዘሎ እምበር ምርትዖ ኣለዎ ኢሉ ዝገመተ ኣይነበረን። ስለዚ ብኸመይ እዩ ካብዛ ሕቶ ኸሃድም ንኽርእይዎ ተሃንጠዩ። ጋዜጠኛታት ብስቕትኡ ኣፎም ይማዕጎ። ብኸመይ ርግፀኛ ከም ዝኾንካ እባ ንገረና? ጋዜጠኛታት ደገምሉ። ፀገም የለን ክነግረኩም እየ። እቲ ናብ ኣርየል ዝተሰደ ህያብ ካብ ኢድ ኣማ ዘይኮነ ካብ ትካልና የተሰዲዱ። ዶግላስ መለሰን ቀጸለን። ኣማ ትኹን መሳርሕታ ኣብ ምስዳድን ምግዛን ኢድ ዝበሃል ኣይነበሮምን። ብቐጥታ ካብ መኻዚኖ ኤኤች ንኣርየል ተሰዲድላ። እቲ ከም ሰዳዲ ፈሪሙሉ ዘሎ ሰብ ሓደ ካብ ማናጀራት ናይ ትካልና እዩ። ናብ ስታር ኤጅ ዘብፅሖ እውን ሓደ ካብ ሰራሕተኛታትና እዩ። እንተ ደኣ ነቲ ጨና ከም ናይ ህያብ መትሓዚ ሸፊንዎ ዝነበረ ባኮ እንተሪኢኹሞ ሎጎ ናይ ትካልና እዩ ዘለዎ። ብኸምኡ ዓይነት ሎጎ ዝተሸፈኑ ህያባት ብቐጥታ ካብ ትካልና ዝተለኣኹ ጥራሕ እዮም። ኣብ ዝኾነ ድኳን ከይድኩም ኣይትገዝእዎን ኢኹም። እንተ ረኺብኩሞ እቶም ትካላት ተሓተት እዮም። ከም ተወሳኺ እንተደሊኹም ኣብቲ ነቲ ህያብ ዘሰነዩ ካርድ ተጻሒፉ ዘሎ ፊደላት ምስ ናይ ማናጀርና ጽሑፍ ከተራእይዎ ትኽእሉ ኢኹም። ብኡ እንተዘይዓጊብኩም ኣብ መወዳእታ ካብ ናይ ፀጥታ ካሜራና ነቲ ኩሉ መስርሕ ብቪድዮ ከነርእየኩም ኢና። ምዝ ኩሉ መርትዖታት ኣማን ኣርየል መታን ጸቕጢ ንኽትፈጥረላ እያ ጨና ሰዲዳትላ ኢልኩም ዲኹም ተኣምኑ? ሓደ ንጹር ሓቂ ክነግረኩም
أما قدم قال معلتات يغريتا نختحتنا بأكل مزياتنا نيرا كم زمزاتن حدقت كم زقبرنا لان مقلت أوطينا نيرنا اتزاقرم أريل قدميها نعم اختكسا جميرا نيرا أنفتو قصاء أما نغيت عبي تحسدا خمزلا زأنفتيو سلازيا متان عبيا نخيت الرأى أما مسا أخوينا موعا وعا نخيت تسرح فقادنيا زي كونت زبلها اللي موقوت أما تسألمي وردا خمزلو إنا فلتت زخونا نحنا مفدين من قصاص أي قبرتن كسابت قزي أما بتقو انتو التحساس بياتو قعز نيرا أريل بقيقا رديت كم استقود اتا قليت ساتلنا نحنا خا ننسهنا أرينا أكن دا نأريل جانا خمهيا بنخن سدلا أما خيرنين فقادنيا خوينان اتا جانا فليتيا زاقيت كم تستسدت جانا تيا 10 حبات رحن أمولا علم فرين زلوا انتو خنا بقبر ملس أريل بتعمي سنبيدا نتهيا بمستقبلوتو كون إلا متان كاب هزبا قلبو نختركب حاسوت مهيزا زقبرت انت قبرت زبلت انت بلت هزبا أبقونا دو كم زبل فليتا نأما كم مسواتي أبحاو خط أبسا يفتينا كأيح مسمر بترقاقا مع عماجيقاتو كأيح مسمر زي سقر نيشتو نقر انت زخون نيرو بقوبو عينيت أميتا محلفكو تكبر أريلقن سراح شيطاني بحاسوتان تنكولان نخلو أكال كايو بحركان قال زبلكا نخلو حتوتاتهم بعقل رئيسة أمانة ملسلهم دحر مجلسيو نايتو كله زبالو مرتعوتات أبتا أبدحر إذن برسكرين بابا حدا كاريوم جمرة أبت مسرح نايتا هياب زيتساتفو صباتون متان مسكرونتهم كسمعو نام مدرخ عدومهم ملؤ بملؤ كاب أما زيكونا كاب إيش كم تسدت أأمنهم مخنيات نخفطرو زخونا فقاق أيقرف اللومن ترقم إتهياب كم تأريل زبلوتو أيكونن دلاي أريل نتعذب تبرها اللوم أما أبزاهياب زخونا إركساب زيبلا نتسهتيا كم يدي أجيرا إتهياب بقت إتخاب أما خمز متن متن قطها مخانون تعشونا رئيتهم كفسوسو جمرو إزي أدقى أكتر لاقص قلنا ندقنيا هو أنت محفرز بالي بلانديو سحبت نختركب إلا تقبرو خمز نبر دا حج دي ترديني إيش مش موديلات زت أمامت مغنيات يبلوم كحسونا أيكولونيو إتك فرارق جميرو زنبر رئيتوتات دقيمو أب حدا سمره أنصار أمان تزيكوينو أنصار أريل نخسمرو تثبيت أينبرو من هاندبت كله بقمت قالو كونن أريل ززرعتو تحفظو جمرات ميستر بلير كساب حجب زعبا أما قريم نزولوغن سلام انتي بعلا وطي اختزارب زي فتنت حدا قازيت اني حتتا أما سنة حاسي بيانتي ياب سديداتو دوغلاس ملسن كتسالن نتستوقود قلب أريل كم مدبس يا حاسباتو نحنا ونكمو انت هنا عد قليهم بزعبا ربحهم طرح حاسبهم نتترقم نابز طعمهم كيروم أبلعلو كل سبقيقا مثل أسريتهم إيش تالك أنت زيناتو نعما مثلهم أي مقاروتكمون نمجمري أيكونن سألم زوردا زلو كم زا عينت سألم غوردا كله نسوهم كون هزبي مليسكم يخم تدبدبوا نغتزارب عدل أي تهبوان سلازي مجمري سلام انت إلكم ننبسكم حتتوا اتهم غازيت انياتات حجون بزربو درقون انتي كم زبلو طفؤمن قال 16 عامتن زسقق صراح تسرح زلانيا دوغلاس تقطع قال 16 عامت كلا نخل سب كم اوتيستا نابدليتا تطواوي الله نوس عدميا مزميزا بتدغاغامي دليتا تغبرالا دغاغيما ناي حاسو دراماتا تخلصنا الله زربو ان تررن ان حيلن كخيد كله بتكباراس تودو مساله እቶም ኣብ ቅድሚኡ ዝነበሩ ጋዜጠኛታት ብዘረብኦ ሓነኹ ንሞይኦም ብቕዓት ብዘይምዃኖም ብቓላቱ ዝውግዞም ዘሎ ኮይኑ ተሰምዖም ክሳብ ብኻናብ ዝቓለ ምሕተት ዘይመጻኹ ዝብሉ ገበሮም ኣነ ካብ ናይ ኢንተርቴይንመንት ኢንዳስትሪ ኣይኮንኩን ዶግላስ ዘረብኦ ቀጸለ ኣሰራርሕኹም ከመይ ዝፈልጦ የብለይን እንተኾነ ኢኤች ኣብ ጉዳይ ታህያብ ዝለዓለ ኢድ ካብ ሃለዋ نت زي كون سلامة خصعدو ولني حدا نزو سب بزي وعلو قداي ناخونا
تعمي تخصقت حلنا يفقد الليني ميس لويس إذا قدي وصيت نايت مسمر وصحة أباي كطرح خوينو أيسمعني ولا تماب كبابي خوينهم زما خروخ زلو سبات تحتتيهم كلي إتن تكبرات كخصباب قلك زحسب زلو كامباني خون كابهم زفلي يقولون عقمهم زبلة بني حصد فترة نسبات مزنقع يزمسل زي تعار كلو نايكال زنا نخور صخي حقيتهم زبلو زلو بسنكس سعوهم نخونتات كم بوبو يكالون نعم خب قداي مقبار حليفهم كابزي اندستري تقليلهم يم كسور وافتينهم دوغلاس بتكبارات أريل نستر إجن أب سمعت كم زأتوا بسمعت يززارب نيرو قرب كم زفخصو أمونغو زربو أتنفيسو نتم فزيزم زنبور غازيت أن تتأمتو من كتسلن أمو داتا حانت خحلفاز دليا ملغت الله ملغتي زيادة نابستار إج زعلميو ميني أما تبهال سبيلان ناي حاسوت سبع أما ناي ستار إج موديل أيكونتن موديلكم كابزي كونت نموديلاتكم سمن نختعبي قديتها يبلان حلو فحليفوكمس بحيلي سماريل نختعبي لكم نقدميت كتواتسخ تقددوا فتينكم حسب لبوكم مسمار مسابيكم كم حانتج أكانن بنالتو زي تحسبن غيركم أتسلمكم بعلهم كبراتكم زي تحلو كمس بلن زربو قصلن من البات أكن دميني أما ميني ستار إيج زبلسم كالوت سبات نخطقومو لأفقدولهم اتسب سمكم تتاكيمو زي حقاو نقراتي فتصمن تولو دس مبالكم دو برقص دس هاي مبالكم سلازس أما بتكبر مينا أما كم يجيرو دس كبلايلكم تتسبيهم برقص أريل قوال 16 عامت يا ودا 16 عامت قبني فتصمن تولو خال اسم يبلون قبني فتيمو مجمريا زو قداي مستلع على أسم بيدنيو ما عرقن دون حسود زرقا قلا سبالو إلا يا من أين بوركن أمخا كابزي إلا زي سكق تكبر كمستفت أمكا غير كموسى اتزغفأ كم تب ترقاقا مزبلو زلخو إذا قولعا والعصر تشدشت عمتيا إذا زهبو زلخو قال ني إيج كامبان وكيلي كابزا ساعات زيا كامبانينا تخن مشارختنا كامبانيتاتن جنافرنان مس أريل زخون نيسرح ركباي كلواناني أب بلاك ليست كم زاتانيا أب قدميخم وقعو غيرنا لنا توساخي حانتنك أندن أما خمزلات رايحين نفلت ميني أما تبهال مقانا انت خمزلاتا أي نفلتن أي كم فلتنينا قالاتو كم تتوكوست بزي عرفتي كاب أفو تكوسوم حرقانو مسك قالاتو زتوكوست زنبر مسألة سمعيتون حسابون كاب لبو زنقليهم نيروم بزأمن مرتعيو نأريل نستار إجنان بركيقوهم نخلو تعذاب أسن بدون نميدياتات أواردنن نتناب قدمي زنبرا ميدياتات كم زودأ بملكة حبيروان أبزنبورو أقريفوان كده قالاتو أبرؤسوميو كابنا بالنبل زبسل نيرو أما نأريل كم زحسدتا زخون مرقاقات يبلو من أريليا نأما كم من تربايتا كتك أملات فتنزلا قال محتد دوغلاس جميرو كساب زود أريلا متصبي كفل ستار إيج نبرات بزعبقو أفلوط أي نبران حسابا مستاج أنا ينيرو كام مفتاوا استلعله نغلو خطر إيوز دليت يتمثل هاند بيت معصونا يتمتصبي كفلي فقيلو تخفته دايركتر موديلات نايستار إيج تأنينو بيت معصواتيو نأريل بكواليتا حنقان صفعان حنت كاب نزز رأيو أبالات ستار إيج أريل تصفيحة أدمسو بزوحات أبالات نبت متصبي كفلي قويون نتأقات أمخ عزبو جمرون نترئيت ات دايركتر مصر أيو بفرح زأكل قريبهم كقلاقلو أي كألون أريل نتا استصفعت معقور تحيزا نت دايركتر تأمتوتو انت يمثيل كتصفيع هني من مثل هي بكا تصف عني مثل دي ولا يقباكيو بعل غريغ مسكري حانت ايباد ابت قدمي زنبرت او لا اغمته أريل نتا أبو زدبر فيديو أتو كيرات أمتوتو
اتقال محتات أب كل محبرة ومراقبيتات تشرشيرو نيرو إتاز تقبلت هياب كاب إيش مخانا أفلوت أين بران راح إتهياب بسم أما تشفينا ببنبرا إتناي بلوت سمعيتا نخال أنت تشفين ويو عدلاي قبرتن إتغترب حلو زحاسبوتو مسمر ناب قدليو شاتحت حبيلوا دحر دقيم موادات توي الإعلام مغت كونيلكي كي تحاسبيو دايركتر تزاربه نايميت عمت عدل انت زلوكن ما عري اخد كوني مخالكن حسابكن ماناجرك مساكا فلكيو نخيتو علي نجيركم مش كما يزبلوخ درقنيا يا اخي تحقيسك دمو نتكالنا مسترس حسمك لكيم كيو ات دايركتر نعدميا اب قمت اتيو قالاتو اي حلو من مغنياتو رؤيتوتات محبراو ميديا بكوناني نايستار اجن اريلنيو زغبيبو نيرو أما محبراو ميدياتات كي تقلقلت درو أريل عوشت أحد ساعات زي ملء نابعنو تابلت إيش مس أما تراداري زقبرو ديخونو أريل حسبت عينا أن رأيت إنترنت برئيتوتات مليسو أعلقلقا أما زعمنا أزقي خم زعمنا كويلناكم نزا زي كم عدمي كان سب فوتها جميرة بمنبري أطعيسني أنا نتتبع حفرة زي فلتهم كلها بول انتي أطاقع للخو إذا نزح على فخلت معلت جماعة أريل كوينة بسقرفي نأماز قرف كلها يبلي انتي مو عايسو من سالستي ملحاسي تعزازيفو أما يغرق بارلي أتمين أماز بلخو سبكا شغاق إلا كلخو قحف نزاخري أكيس اللي أكزو لخو يغريتا أما دي حيريو إتا قداي نسخو مهان كتردينا إتمرتو عستبالنا بزب قريبو حانت المرار صفعيت انت قابيزا كله تعذابي عينخ خبلا جميرو أريل نزو كله مسرأيت قال أيام لقوتن فرح سعرا تسفا قريصا نابتو قرار مدر بيت زلحات بلد كله رئيتوتات أنصاريو قالي أم رئيتوتات كم مصيافو من ጭካኔኦም ንስተላዕሉ ዘባህሩ ርዮም ካብቶም ኣቐዲሞም ንኣማ ዝተዋህብዋ ርእቶታት ዝኸፍኡ ኣማ በቶም ዝዋህብዋ ዝነበሩ ርእቶታት ኣንጸርጺረያ ስለዚ ነዛ ጓል 16 ዓመት ዝኸፍአ ርእቶ ይወርዳ እንተሎ ከመይ ጌራ ክትጾረያ ምግማቱ ከቢድ ኣይኮነን ዝኾነ ሰብ ግን በቲ ዘጋጠመ ሕማቕ ዝተሰምዖ የለን ዓስቢ كفو تكبارا مخانيوم زأمنو أريل انتحقا غازيتان بينن أب تخفل ترفا هندبت أريل نتحقا غازيتا أتو كيرات أمتتا نسخيخي نتسلا بإنترنت عنكيو سلازا نزحتو تول مخنياتي بالليل تحقا غازيتا فرحة سمعا أريل قداي كتقبرا تحسب كم زلا رديو نتحيزاتو زنبرت بورصة أريل نامرت دربيتون بنعقات كمس بلتان سرحة قريتي اللخو عاولا وججأتن كابت خفلو وزأتن تحقا غازيت أريل بانصر صورت كاب هنصا ستار إجاب زوصأتلو حانت صعدا مكينا أب قدمي أدو بلد حادو قرم سواي بيترو أتحيتو نابتا مكينا نخطأتو حبرا مني خانسخا نياما ماناجري ريتشارد ملسلا سمي ريتشارد كولن يزبال إذا سبأي نام مكينو نخطأتو نمنتيا حتى اللو تفولت أي بلان انتو خنا حرق أناي أريل دافئوا مع صغفيتا أتوت إتا مكينا بموضوع معشاق مخاين تستار إجوات يا تمركفت انت يا خدلي خاني حتى تتو كحق زك سلاز دولوخي ريتشارد إنا زورة ملسلا رقزاني ستار إج نني أريل قبن حلافنات كسكمخو خمزو وصنو أكيدا نايزين داستر خميو مغنياتو كابنا حانت موديلهم نتحقق غازيت كم مسواتخ غربوا يقلهم أعين ترايلي فتوتو كي قدمو قدميو انت زي كوينو تقليلهم كابزي اندستري كساب ستفاخ قبرخيهم
ቅድሚ ቃላት ናይ ኣርየል ምስማዓ እንተ ዝዛረባ ነይሩ ኣይመኣመነቶን። ሕጂ ግን ድሮ ኣርየል ኣሕሊፋ ንኽትህባ ተዳልያ ከም ዘለኣ እንፊታት ኣለያ። ኣማ ደኣ ማናጀር ኣለዋ ድዩ? ብናይ ጥርጣረ ዓይና ሓተተቶ። ማናጀር ዘይብላ ኮይና ዘይኮነትስ ክሳብ ማናጀራታ ጣልቃ ዝኣትው ዕድል ስለ ዘይትህቦም እዩ። ብውሽጡ ሰሓቐ። ቅድሚ ገለ ዓመታት ንሱን ኣፍቃሪቱን መውዓሊ ኢንተርቴይንመንት ኮይኖም ነይሮም እዮም። ክሳብ ናብ ጉድኣትን ሞትን ዘምራሕ ክስተት ናይ ኣማ መልሲ መጥቃዕቲ ዝጽበዮ ዝነበረ እዩ። እንተኾነ ብሓንቲ ወስታ ንኣርየል ኣብ ትሕቲ ቁፅፅራ ክትእትውያ ዝብል ትፅቢት ኣይነበሮን። እሞ ኸኣ ኣብ ቅድሚ ካሜራ ኮነ ካልእ ከይተቐልቀለት እዩ። ኣማ ዝብልዋ ሰብ መገረምያ እንተኾነ ወላድ ኣብ መገረምትኹን ቃልኣት ኢላ ነይሩ እዩ። ስለዚ እቲ ዝኽእሎ ኸበርክተላ ኣለዎ። እንታይ ንኽገብር ኢኻ ትፅበየኒ ዘለኻ? ራይል ሓተተት። ግዳይ ናይ ኣርየል ክትኮኒ ትደሊ ዲኺ? ምናልባት ድልውት እንተኾንኪ ነቲ ዝስዕብ ነቕፌታትን ተህዲድን ኣይክትፀርዮን ኢኺ። በንጻሩ እንተዳ ኣብ ቅድሚ ህዝቢ ወፂኺ እቲ ሓቂ ተተዛሪብኪ ነቲ ምስ ስታርኤጅ ዘሎ ውዕልካ ኣፍሪሰ ምስ ኤች ወርልድ ስራሕ ንኽትረኽቢ ክሕግዘኪ። ካብ ፖርቶፊልኡ ስሙን ስሩሑን ቁፅሪ ቴሌፎንን ዝሓዘ ካርድ ኣውፅኡ ሃባ። ነቲ ካርድ ምስ ረኣየቶ ተገረመትን ኣመነቶን። ክዛረበ ነታ ካርድ ኣብ ውሑስ ቦታ እናቐመጠት ተዛረበት። ድሕሪ ገለ ሰዓታት ሉክ ናይ ኣርየል ድሕረ ባይታ ዝሓዘ ሰነዳት ኣብ ጣውላ ቤት ጽሕፈት ኤሪካ ኣቐመጦ። ኣምና ኣርየል ሓንቲ ኣሸጋሪትን ረባሺትን ሰብያ ነይራ። ቆልዓ 14 ዓመት ከላ ቆልዓ ሃሪማ ካብ ቤት ትምህርቲ ተሰጊጓ ነይራ። ድሕሪኦም ስድራ ሓድሽ ህይወት ንኽጅምር ናብ ኒውዮርክ ሒዞማ መፂኦም። ስለዚ ነዚ ኩሉ ተንኮል ትፍሕ ዘላ ኣርየል ባዕላያ ማለት እዩ። ኤሪክ ብውሽጡ ሓሰበ። ነቶም ሰነዳት ሓንሳብ ሕልፍ ኢልዎም ናብ ሉክ መለሶም። ብቐጥታ ናብ ማሕበራዊ ሚድያታት ኣልሕኮ። እሺ ዓምና ቅድሚኡ ግን እዚ ክትሪኦ ኣለካ። ሉክ ሓደ ቪድዮ ንኽሪኦ ሃቦ። ተሓጋጋዚት ኣርየል ንተንኮል ኣርየል ኣቃሊዓቶላ። እቲ ጨና ብኸመይ ናብ ረብሓ ከም ዝቐየረቶ ከይተረፈ ኣስፋይሓ ገሊጻቶላ። ወላዳ እኹል ምርቱዓ ይኹን እንተኾነ ኣርየል ኣብ ዝንኡስ ዕድሜያ እንታይ ዓይነት ሰብ ምዃና ንኽቃልዕ ዓብዪ ተራ ክፃወት እዩ። ሉክ ትሕዝቶ ናይቲ ቪድዮ ጸሚቑ ገለጸሉ። ብድሕሪ መጋረጃ ኮይኖም ንኣማ ዝሕግዝዋ ሰባት ዘለዉ እዮም ዝመስሉ። ኤሪክ ግምቱ ተዛረበን ቀጸለን። ከም ግምተይ ሪቻርድ ከይኮነ ኣይክተርፍኒ። እቲ ማናጀር ናይ ኣማ ንኽኸውን ኢላ ቻርሎት ዝሓፀየቶ ሰብ እዩ። ወላዳ ንሱ ክኸውን ይኽእል እምበር ቅድሚ ገለ ዓመታት ኣብ ናቱ ጉዳይ ብምፍሻሉ ግን ኣብ ልዕሊኡ ክንድቲ እምነት የብለይን። እንተኾነ ብዙሕኻ ኣይሰክፍኒ። ዝኾነ ፀገማት ንኸይፈጥርላ ኣይትስከፍኒ ኢኻ? ሉክ ሓተተ። ኤሪክ ምስ በለን ንሉክ ሓተቶን እንታይ ዓይነት ፀገማት ከይፈጥርላ እሞ? ኤሪክ ኣብ ልዕሊ ኣማ ዘይፀዓት እምነት እዩ ዘለዎ። ኣብ መንጎኦም ፍሕፍሕ ንኸይፍጠር ስክፍታ የብሉን። ብዙሓት ንፍልሊ ደረጃ ኤሪክን ኣማን ኣብ ግምት ኣእትዮም ንመጻኢ ሓዳሮም ኣብ ምልክት ሕቶ ከእትውዎ ይኽእሉ እዮም። ኣማ ግን ፍልይ ዝበለት ሰብያ ሃንደበታ ድህብኡ ናብቶም ኣብ ጣውልኡ ዝነበሩ ወረቓቕት ተቐይሩ ፈረሞም። ወዲኤ ኢሉ ንገዝኡ ንኽብገስ ብድድ ምስ በለ ማዕፅኡ ተኳሕኩሐ። ኣይጸናሐን ጸሓፊኡ ብሻቕሎት ዝተዓብለለ ስምዒት ናብ ቤት ጽሕፈቱ ኣተወ። ዓምና ሓደ ሕማቕ ኣጋጣሚ ኣጋጢሙሎ። ሸቐልቀል ኢሉ እናተዛረበ ኣብ ሞባይሉ ሓደ ዜና ኣርኣዮ። ክልተ ካብ ቀንዲ ኣክተራት ናይ ካምፓኒኡ ኣብ ስራሕ ከለዉ መጉዳእቲ ከም ዘጋጠሞም ዝሕብር ዜና እዩ። እቲ ፊልም ዝሰርሕሉ ዝነበሩ ቦታ ኣብ ሜክሲኮ እዩ። እቲ ዘስርሖም ዝነበረ ካምፓኒ እቲ ጉድለት ናብቶም ኣክተራት ኣጸጉዖ።
እቲ ካምፓኒ ከም ምኽንያት ዘቕረቦ እቶም ኣክተራት ኣክንዲ ቤት ዝተሓበሮም ዘይተሓበሮም ኣገባብ ምጥቃሞም ዝብል እዩ። ስለዚ እቶም ኣክተራት ናይ ዘውረድዎ ክሳራ ኮላይዶስኮፕ ንኽክሕስዎ ብዝጠልብ ጽሑፍ ደምደምዎ። ኤሪክ ነዞም ከምዚኦም ዝበሉ ጉዳያት ባዕሉ ተተሓሒዝዎም ኣይፈለጥን እዩ። ሕጂ ግን እዛ ፊልም ሓንቲ ካብተን ናይ ዝመጽእ ኣዋርሕ ቀንዲ ፕሮጀክቶም እያ። ነዚ ጉዳይ ንምፍታሕ ከም ውክልና ተተሓሒዝዎ ዘሎ ሰብ ሓደ ካብ ቀረባ ኣዕሩኽቲ እዩ። ስለዚ ባዕሉ ናብ ሜክሲኮ እንተኸይዱ ተመራፂ እዩ። ዓምና ኤር ቲኬት ክገዛልካ ዶ? ጸሓፊኡ ኣብ ኢዱ ሞባይል ኣዳልዩ ሓተቶ። ኤሪክ ስክብል ምልክት እናገበረሉ ናብ ኣማ ደወለ። ኣማ ከም ዝተቐበለቶ ምስ ኣረጋገጸ ንስማ ኣድመጾ። ደሓን ዲኻ ደኣ? ኣማ ሓተተቶ። እዚኣ መልካ ከይሓበርካ ነምሲኻ ትመጽእ ኣለኻ ዶ? ሃንደበት ኣብ ሜክሲኮ ሓደ ህፁፅ ጉዳይ ኣጋጢሙሎ ብፅሕ ክብል እየ። ናብ ጉዳዩ ኣተወ። ህፁፅ ጉዳይ ደሓን ዲና? ኣብ ሳሎን ኮፍ እናበለት ተሰኪፋ ሓተተቶ። ከቢድ ነገር ኣይኮነን፣ ንኸይከብድ ግን ባዕለይ ክተሓሓዞ ኣለኒ። ዝያዳ ግን ብዛዕባኡ ዘይኮነ ብዛዕባኺ ስለ ዝተሻቐልኩ እየ። ስሚዒቱ ገለጸላ። ፓስፖርትኻን ገለ ክዳውንትና ደሊልካ ክጸኒሐ እናተዛረበት ካብ ሳሎን ተሲኣ ናብ መደቀሲ ክፍሎም ኣበለት። ድሕሪ ፍርቂ ሰዓት ጠራኒፋ ወድአትን ሒዛትሉ ኣብ መዕሸጊ መኻይን ኮላይዶስኮፕ በጽሐትን ናብ ቤት ጽሕፈቱ ንኽትብገሳ ምብጋሳ ኤሪክ ንሉክ ኣኸቲሉ ናብቲ ዝነበረቶ መጸ። ሉክ ናብ መኪና ኤሪክ ናብ ኣማ ኣበሉ። ግዜ የብለይን ኤሪክ ተዛረበን ቀጸለን። ቀልጢፋ ኣብ ማዕርፎ ነፈርቲ ክበጽሕ ኣለኒ። ኣማ ብቕልጽሙ ሓዘቶ። ኣብ መገሻኻ ባይ ካብቲ ሸቐል ምሳኻ ዘይትማልኣኒ። ናታ ክዳውንቲ ዝሓዘ ባልጃ ከይተረፈ ሒዘያ መጽያ። ንዓይ ዝኸውን ቅያር ክዳውንቲ ተማሊአ ክምስ እናበለ ናብቲ ክዳውንቲ ዝሓዘ ባልጃ ኣቁልሕ በለ። ጃኬቱ ኣውፅኡ ከደናን ንባልጅኦም ሒዙ ናብ መኪንኡ እናምርሐ ሓተታን። ስራሕ ክኸዳ መደባት ስራሕይ ዝያዳ ንስኻ ትፈልጦ። ኣማ እናሰሓቐት መለሰትሉ። ክሳብ ሕጂ ንኢሜይላት ዝከታተሉ ዘሎ ንሱ እዩ። ወላዳ ኣክታማ ምስ ኤችወርልድ ተቐምጥ ወግዓዊ ኣይኮነን ኣሎ። ስለዚ ዓማዊላ ብመገዲ ኤችወርልድ ንኽረኽብዋ ውሑድ መዓልታት ኣለዎም። ብዘይብኡ ኣብ መገሻ ይኮነ መገሻኻ ንኽንሰናነ ተራዳዲእና ኢና። ርስዕኻዮ ዲኻ? ኣብ ጉዕዞኻ ምሳኻ ክህሉን ኣጁኻ ክብለካ ምፍታወ እዩ። ኣጻብዕቱ ምስ ኣጻብዕታ ኣጻመዶም ከም ቃላ ህላውነታ ጸዓት ኮይኑ ከም ዘነቃቕሖ ርግጸኛ እዩ። ኣማ ኣብ ጎኑ ብምህላዋ ዓብዪ ረብሓ እዩ። ብድሕሪት እንተገዲፍዋ ምሽቓል ኣይክተርፎን እዩ። ስለዚ ርእሱ ኣክንዲ ምሉእ ብምሉእ ኣብ ስራሕ ዘድህብ ክመቐቐል እዩ። ኣማ እቲ ጉሩም ገጹ ተሓጒሱ ምስ ረኣየቶ ክምስ በለት። ብግብረ መልሱ ጌጋ ውሳኔ ከም ዘይወሰነት ኣረጋጊጻ ዝኸፈለት ከፊላ ኣብ ጎኑ ንኽትህሉ ባህጋ እዩ። ህላውነታ ሩፍታን ጸዓትን ከም ዝፈጥረሉ ትፈልጥ እያ። ቅድሚ ናብ ነፋሪት ምስ ቃሎም ሞባይል ኣማ ድምፂ ናይ ደወል ኣስመዐት። ቻርሎት እያ ደዊላትላ። ምኽንያት መደወሊኣ ኩነታት ኣማ ናብ ቤት ጽሕፈታ ጸዊዓ ከተረጋግጽ ስለ ዝደለየት እያ። ብሰንኪ ናይ ኣርየል ጸለመ ተጎዲኣ ንኸይትኸውን ብዘይብኡ ንእግረ መገዳ ብዛዕባ ስነ ስርዓት ኣቀባብልኣን ድሕሪኢኑ ዝህሉ መደባተንን ንኽዘራረባውን። ይቕሬታ ዓምና ነዘን ዝስዕባ መዓልታት ናብ ደገ ገይሸ ኣለኹ። ምስ ተመለስኩ ብዛዕባ ዝኣስፊሕና ክንዘራረብ ኢና። ካብ ኣማ ዘይተጸበየቶ መልሲ ዝረኸበት ቻርሎታ ተንፈሰት። ሓራይ ቅድሚ እቲ ስነ ስርዓት ሓደ ኣገዳሲ ምርኢት ናይ ፋሽን ነይሩ። ምናልባት ክትሳተፍሉ ትኽእል መገዲ እንተሎ ክንዘራረበሉ ደልየ ነይረ። ብመንጽሩ ምስቲ ዝቐነየ ሓርጎጽጎጽ ነፍስኻ እንተዛነኸያ እውን
ኣይፅላእኒ ኤሪክ ንዘረባ ቻርሎት ምስ ሰምዖ ብናይ ሕቶ ኣጣማምታ ንኣማ ጠመታ ኣማ ንጠመትኡ ተረዲኣ እናጠመተቶ ሃዲኣ ተዛረበት እንተ ተጠቂምናሎም ዕድላትና ኣይውድኡን እዮም ስራሕ ብኻልእ ስራሕ ይትካእዩ ሓደ ሰብ ግን መተካእታ የብሉን ኣብ ዓለም ሓደ ኤሪክ እዩ ዘሎ ዕድል ናይ ስራሕ እንተምለጣ ዘውርደላ ጉድኣት የብሉን ንኤሪክ ምኽሳር ማለት ግን ፈውሲ ዘይብሉ መጉዳእት እዩ ካብ በልኪ ዝኾነ ጸቕጣ ኣይክፈጥረልክን እየ ቻርሎት ተዛረበት ኣብዚ ናይ ኤሪል ጉዳይ ሪቻርድ ከም ዝሓገዘክ ኸ ፈሊጥክ ዲኺ ቻርሎት ብተግባር ሪቻርድ ተሓጒሳ እያ እቲ ምስ ዓቕሙ ደሪቑ ዝነበረ ናይ ስራሕ ስምዒቱ ተነቓቂሑ ኣይፈለጥኩን ኣማ መለሰት ምስ ተመለስኪ ኣስፊሕና ክንዘራረብ ኢና ብሩክ ናይ ምዝንጋዕ ቅንያት ይግበረልኪ ንምድውዋለ እንድሕሪ ጽቡቕ ትምኒታ ዓፀወቶን ብድኻምኣ ተንፈሰትን ሰበይቱ ከተተንፍስ ዝረኣያ ኤሪክ ከምስ እናበለ ተዛረባ ዕረፍቲ ዝበሃል ሲኢንኪ ኤሪክ ንደገፈይ ብዝኾነ ምኽንያት ኣብ ምልክት ሕቶ ክትእትዋ ኣይደልየካኒ ብማዕዶ ንኹነታትካ ትዕዘብ በዓልቲ ቤት ክኾነካ ኣይደልኒ ናብዛ ኣተኻዮ ኮነ ዝኸድካዮ ብምሉእ ልበይ ክስዕበካ እየ እንተ ተረዲእኻኒ ወላ ናብ ገሃንም ይኹን ክስዕበካ እየ ኤሪክ ንፀጉሪ ርእሲ ኣማ ብህድኣት ዳሲሱ ናብ ሕቑፉ ስሒብዎ ተፋ ኣብ ዓለም ኣሎ ዝበሃል ጽቡቕ ሓፊሱ ንኸቦ ኣይጸልዐን ኣቐዲሙ ልቡ ብዘይተረፍ ኣብ ከብዲ ኢዳ ኣዕሚኹዋ እዩ እንተኾነ እኹል ኮይኑ ኣይተሰምዖን ወላ ደኣ ሜክሲኮ ካልእ ሃገር ትኹን ፋሽን ሾው ኣሜሪካ ህቡብ ናብ ዝኾነቱላ ሃገር ኢና ንገሽ ዘለና እዚ ቅዳእ ኣላባብሳኺ ዓይኒ ብዙሓት ክስሕቢ እሞ ምኽርኻ ነበዮ ኣንፈቱ ስምዒታ ተስፋ ናይ ምቑራጽ መንፈስ ተራእዮ ጸሓፊተይ ኮለል ናብ ዝበልኮ ኮለል ክትብል ንቡር እዩ ክምሲሉ ተዛረባ ዝበዝሑ ናይ ሄሊውድ ተመክሮኻ ንኸተዕቢ ብደገ ምጅማር እቲ ዝበለጸ ምዃኑ እዮም ዝኣምኑ ወላ ደኣ ተላዚብካ ኣብዚ ብጻሕ ንኽተብፅሖም ቀለልቲ ኣይኹን እምበር ምስ መሳርሕትኻ ምስጢራዊ ጉዳያት ኣብ ትላዘብሉ ስክፍታት ኣኸ ይኮነኩም ክጻዓና ጀሚሩ ዝነበረ ሻቁሎት ንእሎቱ ፈኺስዋ ሓተቶቶ ኣነ ናይ ውልቂ ክሳብ ዝኾንኩ ኮላይድስኮፑን ናትክያ ማለት እዩ መለሰላን ቀጸለን ምናልባት እውን ንኮላይድስኮፕ ከማሕደራ ይኽእል እየ እንተልኪ ቅጭጭ ኣይብለንን እዩ ብሕጉስ መንፈስ ኣብ ገዛ ኮይነ ንምምጻእ ክጽበየ ንሱስ ደሓን ኣይትሕለሙ ኢኻ ኣማ ክምስ እናበለት መለሰትሉ ስራሕ ኣልቦ ክትከውን ኢልካ ከይተሓስቦ ኤሪክ ሰሓቐ ጉዕዝኡ ዘይከም ካልእ እዋን ከምዚ ንኽዘናጋዕ ዝኸይድ ዘሎ ኮይኑ ተሰምዖ ወላ ደኣ ናይ ሕልማ ዕቤት ደረታ ይሃልዎ እንታይ ተሓልምን እንታይ ትደልን ትፈልጥ እያ ጠቕሊለያ መስመራ ስሒታ ህይወት ገዛኣ ዘይትዘርጎ ናይ ኒውዮርክ ኢንተርቴይንመንትታት ንጉዳይ ኤሪል ከም ኣርእስቲ ክቀባበላሉ የንቀንየን ምስጋና ንናይ ጣልቃ ዶግላስ ብላየርን መጽፋዕቲ ናይ ዳይሬክተር ስነ ጥበባውያን ስታር ኤጅን ኣሪል ጸቕጢ ተሰማዓ ድሕሪ ኩሉ ኣማራጺታት ምዕጻው ናይ ይቕሬታ ቪድዮ ሰራሐት ጓል 16 ዓመት ሞዴል ኣብ ቅድሚ ካሜራ ወጅሃታ ተደፊኑ ሕድገት ንኽግበረላ ብልመና ተዛረበት ክብራ ናብ ንቡር ንኽትመልሶ ዝነቐለት እያ ትመስል ኣብ ቦታ ርእቶ ሕድገት ንኽግበረላ ጸቕጢ ዝፈጥሩ ሰባት ብኽፍሊት ቆፂረያ ቻርሎት ምስ ሪቻርድ ኮይና ነቲ ቪድዮ ኣሪል ምስ ረኣየቶ ተዛረበት በይኖም እዮም ነይሮም ኣብ ልዕሊ ኣማ እንታይ ዓይነት ርእቶ ኣለዎ ክትፈልጥ ድለይ ኣለዋ ብዘይብኡ ነዛ ኣብ መዕረፊኡ ዝበፅሐ ዝመስል ግጭት ኣማን ኣሪልን
بخمي كقلصو خمزدلي حسابو نختسمعو دلايايو وجهاتو دقيمو نابتناي قدوميو تمليسو كم حدا بلوز مياوي صريتون أكادادنون يبل زبل ماناجر مسألة أبتناي مجمريا ملوسوتو زرعي سب مقاقيو لابتوب أبسولوفو كوفابيلو ناب شارلوت النات أمتا تزاربه كساب شافت غرنع نبصحة ناري البقليلو عيكن قرفانينا دنينو ناب لابتوبو تأمتا كم منتزيجيرنا قداينا مفتسمت عيكلواني كم زي قوارز قطرن سألماتن إنا تباراري خقصلي بخال أبها هلا مانجر أما نختكون دلوا لها مالدي شارلوت كمستا أسنيا عتو كيرا أنات أمتا تحتتوتو ريتشارد أمتو أكاب لابتوب ناب شارلوت ميليسو نتا أباز أبعتو زنبرت بيرو كاب ناب إن أبلة تزاربه دلايا أبوتو انتولو مانجرا نخوخون فقادني حكي حيش أب فالماي مسحاتتكني دلاي زبالا ينبرنن دحيرا جن حلوفان هلوان مسرعخو تدني قلعي أمو ياو بقعتك ملو امناتي زلني شارلوت رأسا أنا نقنقت تزاربت انت خونا جن أما قلال سباي كونتن أمت كالاتا نقاتيا لك عخمز خمخا كلتيخم أي كتحمامو قنيخم ساقم يلن مستراخبنا بقلت خزار أرباي ريتشارد نريتو أخمس تقبلو أرقاقت سلا معاسيخا نمنايك أدم بوتاخا ختملس بوتاني ارتيست دايركتر نعخي حزي أزلخو شارلوت دحر حتو أمل سنخ تسمع شفا شفتا عين تخبستو كابك أدم أتحيزا لعلي إيري أدن لكواسن نريتشارد يتأمنو حجي خأمو بروئي نسلت أنا كاب دفرو كتأمنو ميلكا زي حسابيو سلازيا إتا قديمو زغدفو بوتا سلطانو نخملو صو تمنيا أبزا قزيزيا حسابي أم محدارة أما كوفريز دلي اتسترفة كسيلنا خنرينا نتو ما مقديز عنقفنن كعنقفن زفتونن سبات برقط ملسمت قعتي كخبدومي زربو أوديو نتا تولي عزنا برت لابتوب تتصويقو حتصوا أبتنا يلوم زنبرة ورحوا أخيوانا إيري أدننا أريل نخفر ما خمزة حتتتني سميع خديخة؟ رأسا أنا نقنقات حتير سحقات كم زمسلني إتو بصوتا أنا تصوتولو ساعات أخيليو كيني يوزو زتصب مخنياتي بلنا ريتشارد تزاربه وعلاتكم وقعون قبرو لعلت سلسة معلتي تريفو زلو شارلوت ملست له قدمي إنو قداي أريل أما علبي نبصحيون أما ساعت كوصرا فلينا نزارا ربان من البات قدميو نخد ملس انتزي أمين كيا أبتا معلتين نملو صوت كطرح وقعوهن قبرينا بدحري كم بحدش نني أما وقعون قبرو لقزي كم فلينا ريتشارد رأسو نقنق الله وساني تاتا كل قزي بتنقاقيا تقبرم دحر ركبو مودقو نبيت صحفتا قدي فلاوتن مسي إيري أني قوفتو بها هلون عيننا عين مستراخبو إيري أدن تزاربت قدم حجي ميستراو زمدنا خاكوني لايكونكن نميداتات هالحو خيو أفتيتو بتصواقت إنات أمتا ملسلا تملي سلخو داقيم زغونا سب أبلع ليخون موديلاتي زغونا قدات نقورد أيكف كدولوني قز إيري أدني دبنن نتأب إيدا حيزاتو زنبرت ورقت عمزة صوتون كمي زبلا صبغ محزنات كم زنبرنا رسيع خياريخا إيري أدن تزاربت عند ريتشارد ميليسون فتوتو كم زربا نسمع داس قبلو زخلق عليك تزاربكي أنا جن مستقلا ما تسبات زرق بقداي كلوني عيدلني دحر زربو كي تنقص أغسط حقوق هبوا كاب هنسا اتشور للتعزرة موديلاتي دفر موديلات كم زلوس موديلاتي يبل حدش تأسلتينو أبزب صح سبزب صحن مو قال كم زوصدو له أيفلت عندي
ኤሪክ ሉክ ኣብ ቦታ መገሽኦም በፂሖም ሆቴሎም ኣተው ኣይጸንሐን ነቲ ተዳሊሉ ንኽጸንሕ ዝጠለቦ ዳቢስታን ክዳንን ሃባን ተኸደነቶን ነቲ መነጸሩ ዝዓበዮ ዳቢስታ ምስ መለሰቶ ኣሰርታ ህብብቲ ሞዴል ተሰወረ ሓንቲ ናይ ነዊሕ እዋን ተመክሮ ዘለዋ ጸሓፊት ወይ ተሓጋጋዚት በዓልቲ ሞያ መሰለት ምድላዋቶም ምስ ኣጻፈፉ ናብትቶም ኣክተራት ዝሕከሙሉ ዝነበሩ ሆስፒታል ተጓየዩ እቶም ተዋሳእቲ ወድን ጓልን እዮም ኣብ ዝተፈላለየ ኣካላቶም እዩ ሓሓሊፉ መጉዳእቲ በፂሕዎም ኣብ ዝሓፀረ ግዜ ዝሓዊ ኣይመስሉን እቲ ዕድል ዘይገበርዎ ኣብ ርእሲ መጉዳእቶም ጉድለት ናቶም ተባሂሉ ንኽኩሕሱ ተኸሲሶም ብምህላዎም እዩ ኤሪክ ቅድሚ ሕጂ ናብ ከምዚ ዝበለ ኣጋጣሚታት ነቶም ዘይሰዓሩ ጠበቃታቱ ሰዲድዩ ጉዳያቱ ዘደቃቅሶ ነይሩ ናይ ጠበቃታት ኣሉታዊ ሸነኹ ንሶም ኢዶም ዘእትውሉ ጉዳይ ግዜዩ ዝቐትል ስለዚ ነቲ ንኽሕግዞ ከም ወኪሉ ዝኾነ ፓል ዓርኩ ግዜ ክቐትለሉ ኣይደለየን ድሕሪ ምስቶም ኣክተራት ምዕላሉ ናብቲ ንፓል ዝቆፀሩሉ ሬስቶራንት ነቐሉ ዓምና ምስቶም ስቱድዮ ንኽንራኸብ ንጽባሕ ንግሆ ቆፀረ ሒዘ ኣለኹ ሉክ ካብቲ ሆስፒታል እናወፀ ተዛረበ ጽቡቕ ክሳብ ዝጥዕመና ንግዚኡ ክንሕንክሰሎም ኢና ኤሪክ መለሰ ፓል ኣብቲ ቆፀራ ዝሓዝነሉ ሬስቶራንት በፂሑ ናይ ግሊ ክፍሊ ሒዙ ይጽበየካ ኣሎ ሉክ ቀጸለ ክሳብ ትውዳእ ኣብ ሆቴለይ ኮይነ ክጽበየ ሕራይ ኤሪክ እናተዛረበ ንኣጻብዕቲ የማነይቲ ኢድ ኣማ ከይተረድኦ ኣምሲሉ ሓዞም ሉክ ናብቲ ኣብ ጥቕኦም ዝነበረ ጎደና ኸይዱ ታክሲ ተሰቕለ ኣማ ብተግባር ኤሪክ ተገረመት ምዝ ኩሉ ዝኸይድ ዘሎ ጉዳያት ንህላውነታ ዘስተማቕሮ ዘሎ ኮይኑ ኣይተሰማዓን ደጊም በዛ ኣጋጣሚ ክትርድኦ ዘለዋ ኣብ ዝኾነ ህሞት ቀዳመይቱ ንሳ ምዃና እዩ ናብቲ ሬስቶራንት እትው ምስ በሉ ብቐጥታያ ብጎባ ዓይና ንፓል ኣላለያቶ ብዕድመ መሰታ ኤሪክ ኮይኑ ካብ ዝተፈላለየ ማሕበራዊ መንነት ዘለዎም ወለዲ ዝተወለደዩ ዝመስል ብዕላል ከም ዝሰማዕቶ ብዛዕባ ጽባሕ ብዙሕ ዝግደስ ዓይነት ሰብ ኣይኮነን ሎሚ ክሕጎስ ኣለዎ እቲ ዕድል ዝገበሮ ኣብ ቁጠባዊ መዳይ ዕውት ሰብ እዩ ባዕሉ ዝውንኖ ስቱድዮ ኣለዎ ብጽቡቓት ደቂ ኣንስትዮ ሃነይነይ ኣብ ምባል ስሉጥ እዩ ብዝያዳ ከም ኣማ ዝኣመሰላ ወነንቲ ነዊሕ መሓውር ከጸለሉ እየን ዝደልያ ንኣማ ምስ ረኣያ ብቐጥታ ደረቐን ምስ ኤሪክ ሰላምታ ከይተጻገቡ ብዛዕባ ሓተቶን ጸሓፊት ካድያ ኤሪክ ንስምዒት ፓል ምስ ኣንበቦ ገጹ ጸለሎ መሰለ ኣዒንትኻ ካብ ምርኣይ እንተኣገድካዮም ይኽሕሸካ ስለምንታይ ፓል ሓተተን ጥርጣሪኡ ኣስዓበሉን ብሓደ ክድቅሱ ጀሚርኩም ዲኹም ኣማ ኤሪክ ንኽምልስ ዕድል ኣይሃበቶን እዋ ብሓደ ኢና ንድቅስ ዘለና ብሕጂ እውን ኣይከቋርፆኒ ሞሉይ ህይወተይ ምስኡ ጥራሕ እንተዘይኮይኑ ምስ ካልእ ኣዳም ፈጺመ እየ ዘይድቀስ ከመይ ማለት እዩ ከምዚ ካብ ሕጂ ውሽማ ሒዝካ ትጸንሕ ኣለኻ ማለት ድዩ ፓል ሕቱኡ ቀጸለ ኤሪክ ግምት ዓርኩ ኪኒኡ እናኸፈአ ንኸይቅጽል መዕፀዊ ገበረሉ በዓልቲ ቤተይ እያ ስለዚ ኣዒንትኻ ካብ ነሰበይተይ ምጥማተለ እዮም በዓልቲ ቤትካ ፓል ሓውሲ ሰንበደን ቀጸለን ንድሕረ ባይታ ስድራ ክትብል ጥራሕ ተመርዒኻ ኢኻ ትኸውን ወይስ ንኻልኦት በዓል ሓዳር ምዃንካ ንኸተእምን ኢኻ ተመርዒኻ እያ ኤሪክ ብዘይ ዝኾነ ስምዒት ንኻልኢታት ቀው ኢሉ ጠመቶን ተዛረበን ንስለኾም ኢላ ኣይኮንኩን ተመርዒያ ንዓይ ዓለመ እያ ምእንታ ኢለ ንኽመውት ድንብርፅ ኣይብለንን እዩ ፓል በቃላት ኤሪክ ፈዘዘ ድሕሪ ንኽልቲኦም ኣባራሪ ምጥማቱ ርእሱ ነቕነቐ ኣማኒ ኤሪክ ከምቲ በቃላቱ ዘረጋገጸሉ ተገድሶ ሰብያ ትመስል ስለዚ ደረቱ ንኽሕሉ ወሰነ ናይ ልቢ ፍቑራት ኢኹም ትመስሉ
ፓል የማኔቲ ኢዱ ንሰላምታ ናብ ኣማ ለኣኸን ዘረባ ቀጸለን። የቕሬታ ግበርለይ ቦታይ ብዘይ ምፍላጠይ ኣነ ደኣ ሙኻን ሩዲ ይትረፈኒ ዝመሰለ ይምሰለኒ ኩሉ ሓደ እዩ ብሕፅር ዝበለ ስሒተ ክብሪ ፍቕርኹም ከይተረዳእነ ስለ ዝጠንከፍኮ የቕሬታ ግበሩለይ። ኤሪክ ኣብ ኢንዳስትሪ ኢንተርቴንመንት ሓደ ካብ ዝዓበየ ጽልዋ ዘለዎም ሰባት እዩ። ከምቶም ካልኦት ኣብዚ ኢንዳስትሪ ዘለና ምስቲያ እናበለ ብውሕዱ ንገለ ዓመታት ክቀዛዘዩ ትፅቢተይ ነይሩ። ፈጺሙ ኣብ ፍቕሪ ወዲቑ ክምርዖ ዝብል ግምት ዘይነበረኒ። ፓል ስምባዳ ሓዊሱ ብውሽጡ ተንተነ። ኣማ ንፓል ኢዳ ሰዲዳ ሰላም እናበለቶ ርእሳ ኣብ ቅልጽም ኤሪክ ኣተረእሰቶ ብምልክት ንይቕሬትኡ ከም ዝተቐበለቶ ኣረጋገጸትሉ። እንታይ ዳዩኸ ከምዚ ዝፈልጠኪ ኮይኑ ዝስማዓኒ ዘሎ? ፓል ሓተተ። ወላ ደኣ ቀው ኢሉ ይጠምታ እምበር ጠመትኡ ከም ናይ መጀመርያ ሃነኔታ ኣይነበሮን። ኤሪክ ሓደ ካብቶም ኣዝዩ ዘኽብሮም ቀረብቲ እዩ። ስለዚ ክብረት ናይ ዘኽብሮ ሰብ ክትንከፍ ድላ የብሉን። ኮለል ገዲፍና ጉዳይና ነጻፍፍ። ኤሪክ እናተዛረበ ኩርሲ ስሒቡ ንኣማ ኮፍ ንኽትብል ምልክት ገበረላ። ብተግባሩ ዝሑል ሰሓቕ መለቓ። ወላ ደኣ ተሰሓቕ እምበር በቲ ኣብ ልዕሊኣ ዘርአያ ሓልዮታዊ ፍቕሪ ሕጉስቲ እያ። እታ ትቕዳሕ ዝነበረት በዳሂት ቪድዮ ኣብ መንጎ ብራኸ ናይቲ ነዊሕ ጎበያ ተኻይዳ። ፓል ብዛዕባ እታ ፊልምን ኣጋጣሚታቱን ከብረሃሉ ጀመረ። እቲ ዘይተሓሰበ ነትጉ ሃንደበትን ቁልጡፍን ንሓፂር ግዜን እዩ ነይሩ። ናይዚ ጉድለት ኢልካ ክትፈርዶ ከቢድ እዩ። ኣብ ፋልማይ ዝኾነ ሕረኽርኽ ዝብል ጉዳይ ኣይነበረን። እንተኾነ ጸኒሖም ዝበዝሑ ኣውፈርቲ ብዘይ መጠንቀቕታ ገንዘቦም ክሰሕቡ ጀሚሮም። ሽዑ ዮም እቶም ስቱድዮ ይኹኑ ካምፓኒ ኣክንደ እቲ ዝዓበየ ስእሊ ዝርእዩ ኢዶም ናብ ኣክተራትካ ኣዋጠዊጦም። ኣብዚ ጉዳይ ንኣክተራትካ ይኣምኖም እየ። እንተኾነ እቶም ካምፓኒ ኣይለቦምን። ግዚኦም ኣክንደ ኣብ ሓደሽቲ ኣውፈርቲ ምርካብን ነቶም ዝነበሩ ኣብ ምምላስን ዘውፍርዎ ናብ ካሕሳ ከቋምቱ ጀሚሮም። ወላ ዳኣ እዛ ሓደጋ ኣብ ልዕሊ ኣክተራትካ ጽልዋ ከም ዘሕድር ርዱእ ይኹን ዘለኣለማዊ ትርማኹ ይኮኖም ግን ተስፋ ይገብር። ቀዳምነታተይ ገንዘብ ኣይኮነን። ኣብ መጻኢ ከም ኣክተራት ከይከስሮም ይፈርሐይ። ን4 ዓመት ኢና ኣውፊርናሎምን ብሉጻት ኮይኖምልናን። ብዓብኡ ግን ካብ ክንድኡ ዝኣክል ብራኸ ጸዲፎም ብህይወት ምትራፎምን ዕድለኛታት እዮም። ኤሪክ ተዛረበ። ከምዚ ዝበለ ሓደጋ ከጋጥም ከሎ እተን ዝበዝሓ ካምፓኒታት ዳሂቶም ኣክተራት ኣይገድሰንን እዩ። ምሰን ከም ዝነበሩን ክዝክሮም ኣይደልያንን። እንተኾነ እዞም ካምፓኒ ኮላይዶስኮፕ ክትኩሕሶም ከም ትኽእል ግምታ ኣትዮም እዮም ዝኸሱ ዘለዉ። ብመገዲ ካሕሳ እቲ ካብ ኣውፈርቲ ዝረኸብዎ ዝግብኦም ኣታዊ ካባኻ ንኽረኽብዎ ፈተናታት ዘካይዱ ዘለዉ። ፓል ብተግባር እቶም ካምፓኒ ብውሽጡ ክምስ በለ። እግርኻ ከይኣተኻ ንኽንራኸብ ዝወሰንኩ መርገፂይ ንኽነግረካ እዩ። ዝወሰንካ ወስን ኣብ ጎንኻ ኣለኹ። ምስቶም ናይ ፊልም ስቱድዮ ዘለና ርክብ ሙሉእ ብሙሉእ ክቆርጾ እየ። ኤሪክ ብውሽጡ ኣተንፊሱ እናሓሰበ ናብቲ ናሕሲ ናይቲ ሬስቶራንት ጠመተ። ሃንደበት ፓል ኢዱ ናብ ኣማ እናወጣወጠ ተዛረበ። መን ምዃንክን ኣበይ ከም ዝረኣኹን ሕጂ ዘኪረኪ። ቅድሚ ገለ ሰሙናት ኣብ ኒውዮርክ ዛዕባ ናይ ኢንተርቴንመንት ኮንክ ዝነበርክ ሞዴል እንዲኺ። እናሰሓቐ ተላገጸ። እንታይ ዳ ኣክንዳ ኣብ ኒውዮርክ ብስራሕ ሞዴል ቢዝ ትኾኒ ኤሪክ ምስ ገሊአን ንኸይነቃላውጥ ዲኺ ንኽትሕልውዮ ምስል መጺኺ። ኣማ ንኤሪክ እናጠመተት ከምዝተኣሰኒ ሓተተቶ። ሓደ መዓልቲ ብስሕተት ነዚ ዝብሎ ዘሎ ክትውዕሎ ትኽእል ዲኻ? ወላ ደኣ ብልባ ትእመኖ እምበር ብመንከሳ ኣብ ቅልጽሙ ተጸጊዓ መልሱ ንኽትሰምዕ ቀብ ዘርዘር እናበለት ዓይኒ ዓይኑ ጠመተቶ። ኤሪክ ናብኣ እናጠመተ ከምዝተኣሰኒዩ ርእሱ እናነቕነቐ መለሰላ። በፍጹም ኣይክውዕሎኒ። ፓል ሰሓቕ ሓዊሱ ተዛረበ።
أو أتا معرخ نديخا بفقرة تماريكا بال سراح أمونغيو رخيبوم دحر حبيرو موغ علال بزعبا سراح محبراوي هوة معلالهم كقدفهم مخانو حبروم إريك قدم مفلايهم حدا لباو أم حلال فلو قدم مفلاينا حدا لباو لني بزعبا مرعين قزيو كميستي رح أزويخا بال رؤسو نقنيقو قديفوهم تمركفة أما مسؤم كوف مبال قرب كبد بديو الواز أنيحو نعلالهم كم تزد اللي ختحوسو أيس أنحتن إيريك نسمعيتاتا مستردقو إيدا حيزو حتتا انتي حدش نقر اللو دي؟ أبنا مكسيكوز أنحوتنا زتفالا لي أخيباتاتن ركباتن كلو كايو دحر نويحت من لسل زلخا بيقزي يوخن قلبوت كداخميخا كابتم إلى زعناد نزز عناد كاكا فاخصولو زخ المقدي ألو دو؟ أما شاقلوتا قلصتلو إيريك نشاقلوتا دحر بقالاتا مرققاسو نابا عينتا أنات أمتا تزاربا أبزي إنداستري ننويح عمتات يتنيحي إذا خمز عينت بدوهتات كم زنوبور تلاما ميديوي مسعبيت تكالكا ناي سرحخا منفسكا عبي قدنيو إت زيادة نايلو متصبق زقبرقن نسخا أبقوني بمهلاوكيو كساب أبقوني زلخي كندستخفولو واقاي كفولو ساعاتي أي كسنقغني أما فوكيس كمستا مسئلة بإيدو نابقى صحابتو صباح ترر زبلت معالتيا تتبيكا زلا سلازي قلطيفنا ناب هوتيلنا نملس شاور وسيدنا فوكيسنا هاو زبل دقاس كندقسينا دحر شاور وسيدوم صبوق مزنايوم أما نخعرفو يا تتصبيا إريك قناي وعلون لابتوبو يحبو إيميل ني أما خفتو أبزي قزيزي مولا أتوكوراخا بزعبا قداي كولايدسكوب تروحي كون زلوو قداياتي تبتب زليو ما يكونون أما رئيتو أسمعت شارلوت ملغت سيدات الكلا ناب أما قريبو اتمل اختار عيا تحقا غازي تاريل رايلي بسالا ريتشارديا تنازيزا إذا مالت ريتشارد عقب من أي محدراو علوو مالتيو قدام النتاتو كم تزدليو أبعبيت موياخذة توكوريز مثل اتابولون أبيت السرن تفتحني فلتايو حلوفو بزي قدس لعلي تثبيتي كيكون اكترفني ماناجر كنخون نايصلوني كومون تخينو مستملسنا ماناجرين نخون فقادنيا مخاني كنقروي أما رئيسا أننا نغنق التزاربات أخي لكي بزي زخون رئيسا تقبليو إيريك حتتا بعل خاري كونكانيخا نعبية وحسنة موياي قدام منت كم سرعة نجيركني أما ملستلو قبل عليها أمنت لني سلازي نخفتنا فقادنياي كم ماناجرا نختقبلو زو سنت كينيو أمنتي إيريك كالن مخنياتونا اللوا ني إيريك عبر إسس روحو توساخي تصوركو تكونو أيدليتن بزيادة أبز قزيزي ريتشارد صباح نغت ملسي تثبيت غيرولو درو شارلوت نناي ملسوتون وعلكن صنبل مدلاواتا صافي فالا نلابتوبو عصيفو أقمتا نبقونا أما تمليسو بمعنتا أحلفو حقوفا ننويرك حليف كتصدحني أما نرئيتو أكند مملاس نرئسا بخبرتا شفنوتو اتنا يوعلك سنة سرعات معرخ ندي هنقوي لك تتصبيو خمز نبر كيف فلت إيريك زربو غسله مسا يابز نغتلوي معرخ ندي يهرفو كقلتو أيكالني انت خونا نسلم مساي كتلوي لا مويا خبجا خنقبرو فقادن يكونكن نزل بسيح خيزل لخ الدرجة نخت بسيحيو كندي مسوات خمز خفلكي كنرسو عيبلنان أما بيتا أقات أمي حماق تسمعا سمعيتا بزي قدسقن حق يوزو الزارب زلو بفلاي أبز قزي 24 ساعات سومن ملو مسو أخد سنة حي تخلنيا
ካብ ክልተ መዓልቲ ዘይበዝሓ መዓልታት ኢና ክንፈላለ ሃዲኡ ተዛረባ ኣክንዲ መልሲ ንደቃይቕ ናብ ሕቑፉ ኣዕሚቓ ተሸጎጠት ሃንደበት ካብ ሕቑፉ ወፂኣ ደፋኣቶን ጥንቅልዒት ከም ዝድቅስ ገበረቶን ኣይጸንሐትን ሙሉእ ኣካላታ ኣብ ልዕሊኡ ጽዒና ከናፍራ ናብ ከናፍሩ ኣዋሰበተን ንስዕመታ ብስዕመቱ ከም ዝዕመረላ ገበሮ በታ ሃንደበታዊ ምፍላዮም ልክዕ ከምኡ ተሰናቢዳ ከም ዘላ ንኽርድኦ ምምርማር ኣየድልዮን እዩ ድሕሪ ስምዒታቶም ምርዋዮም ሓይሎም ዘፍበሎም ኣማ ፎኪስ ክዳን ደሪባ ኣብ ሕቑፉ ኤሪክ ልዋም ዘለዎ ድቃስ ደቀሰት ንጽባሒቱ ንግሆ ኤሪክ ንኣማ ሒዝዋ ኣብ ማዕርፎ ነፈርቲ በጽሐ ንኸውርዳ ኣብ ገምገም ናይ ማርሻ ቤት ደው ምስ በሉ ኤሪክ ተላበዋ ዝኾነ ሓድሽ ነገር ምስ ዘጋጥም ግድን ክድውል ኣለኪ ኣማ ሓቂፋ ኣጥቢቓ ኣብ ከንፈሩ ሰዓመቶ ከይፈተወት ንስዕመቶም ኣቋሪፃ ዳቢስታ ኣጌራ ማዕጾ መኪና ከፊታ ወፀት ከም ሓደሽቲ ሰብ ሓዳር ምፍለዮም ንኽቕበልዎ ከም ዝኸብዶም ርዱ እዩ እንተኾነ እቲ ብምፍለዮም ዝፍጠር ናፍቖት ንፍቕሮም ጸዓት ከም ዝኾነ ርዱ እዩ ኣማ ንናይና በዓል ቤታ መምላስን ምድዋልን ዝብሉ ስምዒታት ስዒራ ናብ መዕርፎ ነፈርቲ ኣተወት ድሕሪ ኣብ መጸበዪ ኣዳራሽ ኮፍ ምባላ ኣብ ኒውዮርክ ዝኾነ ሓድሽ ነገር እንተሎ ኣብ ሞባይላ ከተንብብ ጀመረት ድሕሪ ቁሩብ ደቃይቕ ካብ ኤሪክ መልእኽቲ ተቐበለት ማዕርኽ እንድኡ ኣብ ሞባይል ኣይትድረቒ ዓይንኺ ኸይህሰ ወላ ደኣ ከም ዝኸደ ትፍለጥ ኣብ ዝነበረቱ ኮይና ኣብቲ ኣዳራሽ ንኸይህሉ ካብ ምድላይ ግን ኣይተዓገተትን ጠባያ ስለ ዝፈልጦ እዩ ከምኡ ኢሉ ጽሒፍላ ኣብ ኣዳራሽ መዕረፎ ነፈርቲ ብዝከኣላ ሰብ ንኸየለልያ ተሸፋፊናን ግልል ኢላንያ ነይራ እንተኾነ ሓደ ሰብ ኣለለያ ናብ ናይ ነፋሪቶም መጸበዪ ቁጽሪ ምስ በጽሑ ሓደ ነዊሕ ቀጢን ጎበዝ ቀረባ ዋው ኣማ ናይ ቢዝነስ ካርድ እናቐበላ ተዛረበ ስመይ ካይሊ ዝበሃል ጋዜጠኛ ናይ ሄርቪዥን ስቱድዮ ኣማ ብትሕትና ነቲ ናይ ቢዝነስ ካርዱ ተቐበለቶን ተዛረበቶን ጽቡቕ ሌላ ይግበረልና ኣቐድምኪ ካብ ሓንቲ ጸላም መኪና ክትወፅር እየክ ነይረ ኣፍቃሪ ኽዲ ኣማ በታ ሃንደበታዊ ሕቱኡ ተገረመትን ስክፍታ ሓደራን ብሞባይሉ ወይ ካሜርኡ ስኢልዎም ከይከውን ተሻቐለት ብዙሕ ዘሰክፍ ምኽንያት የብልክን ኣማ ንስምዒታ ዝተረድአ ካይል ተዛረበ ዝኾነ ስእሊ ኣይሰኣልኩኹምን እታ ግዜ ሓፀር ብምንባራ ካሜራ ይንኸዳሉ ዕድል ኣይሃብኩምንን እንታይ ስለ ዝደለየ እዩ ዝምርምረኒ ዘሎ ብውሽጣ ሓሰበት ኣማ ኣተኪራ ጠመተቶ ኣፍቃሪ የብለይን ነቲ ዝተረፈ ሓሳባታ ብውሽጣ መላኣቶ እንተኾነ በዓልቲ ሓዳሬ ካይል ክንዩ ጸቕጢ ኣይገበረላን እንተኾነ እቲ ኣብ ዒንቱ ዘንበበቶ ስምዒት ግን ሰገጥ ኣበላ ካብዛ ሰዓት እዚኣ ብምስጢር ክከታተላ ምዃኑ እያ ተረዲኣቶ ብዓብኡ ንህቡባት ሰባት ምስላይ ሞይኡ እዩ ኣሬል ብዙሕ ሽግር እያ ፈጢራትልኪ እንተኾነ ከምዚ ዘይምልከተኪ ኢኺ ኮሪዕኻ ኣፅቂጥክ ዘለኺ ኣማ ኪንዮ ክምስታ ንሕቱኡ ኣይመለሰትሉን ብተዘዋዋሪ ንቂንጣሚንጢ ዝኸውን ግዜ ከም ዘይብላይ ኣንፊታትሉ መበገሲ ዝኾኑ ሓበሬታ ይደሊ ከም ዘሎ ኣይሰሓተቶን ስለዚ ሕቶ ድሕሪ ሕቶ ከም ዘስዕበላ ርዱእ እዩ ኣማ ግን ዕድላይ ክትህቦን እያ ነዚ ዝተረድአ ካይል ርእሱ ነቕኒቕላ ናብ ቦትኡ ተመልሰ ካይል ንገጽ ኤሪክ ከም ዘይረኣዮ ርግጸኛ እያ እንተዘይኮይኑ ደፊሩ ዓይና ዓይና እናጥመተ ኣይመሓተታን ኣብዚ ኢንዳስትሪ ንኤሪክ ምልኻፍ እንታይ ማለት ምዃኑ ዘይፈልጦ ኣይኮነን
كايل أبرحق زبالة كورنع كيدو كوف بلا قدم دابيستا مقبارو نأما بقوبة عينو تأميتو بنعقد كمس بلا ولا دقا قز اتزي تفلت اساب اي ايو أفكار خمزل واقن رقز انيايو دحرو قروب قال من لواتهم زخونة مستير كمزي تملقلو عراقاقيس ايو انتخونا نزي مستير قدم سابو مزاق قالعو عبي مخسبيو خخسب معرئيو سموون كعبيو كساب زجبت نقر زركب كي تسلوخو خسعباي بوشتو انها تفسها حسبها بنفسها لو ما انتم معلتيا كم ذا خبرتها حليات غير كأنبر من كماينا بلت أفلباتنا فحلنا مكسيكو رحق مسيلوس أبز متيا تحابي أتعبد الله رئيسا خمتا دننك قبران تخوينة اتسب من مخانو ترحي كفلت أظلني أما بشغل قلع أم معروفو نفرت نيويورك بزيحة عيدون قيتن كم معروفو نفرت كي وزقات ناب إيريك ملقت سددت لو معنتي كايل زتباها لغازيتنيا نهير فيجن كم مكينا خانا وز إني ولا دأمن مخانكا أيلالي كامبر أفكاري مخانكان زي مخانكان نخرقاق صحاتيتني بحجي دحري الناس عبخ كتاتلن خمزقل نفسي نقرنو له إيريك نفسو تحاصيبو مسوصة موبايلو ناي ملእኽቲ ድምፂ ኣስመዐት ነቲ ናይ ኣማ መልእኽቲ ኣዒንቱ ኣጉልሑ ኣንበቦ ንስኺ ጉዳይ ጽምብል ክጥራሕ ግበሪ ነዚ ናባይ ግደፍዮ ማዓሲ ኢኻ ክትምለስ ኣማ ደጊማ ጸሓፈትሉ ርግጸኛ ኣይኮንኩን ኤሪክ መለሰላ ኣማ ከም ዝናፈቐቶ ንኽጽሕፈሉ ትንዕ በለት ትንዕ መበሊኣ ምኽንያት ሕፍረት ኣይኮነን مفللايوم لبو تمقاقيلو خمزلو تردويا سلازي أبرئس زلاتا توسختا جيرا كينيو لبو كم مغشو بأكل كم زقوانا دبك تقبرو عيدليتن من يفلت بقطتا تكيت غازيو تركبا نزي أبقمت آتيا بسلام تملس كبر بعل بيتي كسابت متسق كتبيكي دحر مصحفا ملسو خيتت أبيت موبايلا عبنا إيد بورصة آتيا بالجي أخد قوتت جمرت ليزا عم معرفو نفرت خد صبيات أني حمس تراخبا منفس أما صبوك كمزي اللي أستوعلتلو تنك نايزي كاب إيريك مفلي مخانو كم ردو وسدتون حتى تتان نايكو لايدسكو بأكترات حرقا خمزقات أمم سميع لخو دحمديو إيريك دحمديو أما رأسها أنها نقنقت ملست الله ليزا مكينة أنها زورت دحر خندي سقاء مقاء نتا تبوغ زي نبرت أما داقي ما حتتتا أبزا حتى القزي عميقو قبل بوغبوتا زرخ بيز مثل كابت مرعاونا ويحي قبركم كابت على تحيتكم دارقا تفلا ليكم حديركم يتفلتون حجة كابت تفلا ليكم أمو ساعتات انيكم زي أغطاركم انتو خانو هو ناني تهمخن قلبخنا يتمثلن مسناتا نزقات أميقات أمكي همخن قلبخن تأفيقا يفلتني كم زتفتو يا محزا خوي عركخي قد ساعتات نزال ألم زفانخي إخكو مسيل كزلخي أما بريئتو ليزا سقط بلات دحرو قروب جن رأسها نقنقا مسريئتو أتسامامعت بلبا يزفكرو قل عينة تنبر نبع البيتك مفكركي كحقوسكي زلو قن كان نسخة كم زتفكري زلخ جيرو يفكرك دي ليزا ملسا نخد سمع بهانكو تحتتتا ولا دا إيريك لعلمت أني حنقق أمبر كاب سنبرات ناتان مليئة أي تقلاقلتن أفقر وحسنت زبال كم زي اللي أتأمن فقرن حدارن كاب تجمرو نويحي قبركم بزح فتناتات أي قات أمون علو سلازي نختفر رخب بيديو قلنا نبسخ حان تحطو حتتيا كم نيناتان انت تأليمكي مسار كيرو أما نحطو ليزان مملاس بزعبا مس إيريك زلوا فقرا وزمدنا حسبات حاسيبا مس ودقات برأسة أماننت ملسات إتا مسناتان زنبرت أما يكونكن نخالا إيجزي بخوم نغتالل عدل زبالك كفترني نيريكي أمني أبلع زلو سمعيت يتا أمامني بوغني إتا حدن ناتيني لزا أمنو نسيو ليزا
رأسا نغنقتن أما زربا قصلتن بزخونه حدا كندالولو زلنا قدالو إيريك نام معرفو نفرتنا بصحني بحدا غازيتنيا دارقا إيد كفنجي تتحيزن يريه ليزا بسنبادا أما أخذ ترقيا أنا زورت حاوس فرين حزتن قلطيفا نابونا أتملستن انتي كقبرالن مالتي ليزا حتتت زمدنانا نزل ألم حبينا يخم زي نبر ردعيو انت خونه اتميستير بوغنا انت زي كوينو بغالوت كوز عيدليوني قدم زخونه موسانا نغزي انت غازيتنيا قريبنا نكتاتلو أما عتيبا ملست الله نسو طرح خاب كونه نغزي بزعباتنا مقبلي خصنبل نكبر شارلوت اب غزات تصبينا الله نابو نخيد دحر نزربا ليزا مسمعا أما رأسا نقنقات ليزا أمونغو راديو ناي مكينة ولعت اتا حدقا نايتوم ناي كوليدوسكوب أكترات نأريل نتصبق أيو خينولا عدوبو انترتينمنتات أكندنا بقى نابتوم أكتراتي زنبيلو أريل عدلنيا ليزا ريتو أهبت نساس إيريك ساب زرخ أخبرلان تزي كوينو نابتو بولا يبلان أما بوشت أحسبت ليزا بسنكي إيريك سمعت أما صبوك كم زيلا تردي أنا بقال إزازاني مدب نخدك إيرا نتازز أنا عتريديو قيرتا ما عرق ندو بايت سكفي نحجي ينبر قرب صنيحي كل نجر نابنو برك ملسوي نتكبر ليزا استردت أما تزاربتن كنا فرارمات إتقصلتن دحرا بايتو بزي قدس نحد سبني بحق تفكرن تغنكا بزعبو كان محساب كتقوارز كبدي ليزا نرئيتو أما أي ملست اللان عايز أنحتن عبقزا شارلوت بزحا ريتشارد نمملاس أما مسفلته عبقزا شارلوت مش شارلوت كتبيني صنيحو بشللتنتو شجر فتيرلان عم مفتوحو عبركتو جيرون أما نمجمريا جزيا بأكل كترهبون كتريون أفال ماي عبل علي صبوق رديت أين بران أني حاجن عدل نخطه بوسينيا أما ليزان عبقزا شارلوت مسبصحا شارلوت كفتتن كسابت نايت انبل جزيه نوعلك بمستير كنحزو سلازدلوخيه عبقزاي نخنرخب وسينا قرن خيب لكن تسفى يقبر شارلوت إنا تزاربت نأما بونزا حزت كوبايا أقبلتان حتو أصعبت اللان بزعبا ريتشارد انتي رئيتو لكي مسو نخسرح فقادنيوي انت هنا قدم كونت علاني أبو القاوي هواتي زخون متتتاو كقبر عيدلوني اتكوف إلو كسام عنزز أنا ريتشارد ناب أما إنا تأمتا إذا موديل عبي زي دفرسات أمانتن نفس مقتاني زلوغا سمعيتاتا ختن ببم كبتيوم تقليلها زي تنصبارقم بوشتو حسبه سأنيحو كابز نبورو تسيئو كمسنا بدا ناب أنفت أما خدن إيدون سلام تسددلان سلامنا تبهاهلو أناون دسنا بلني مساخ نخسرح فقادنيوي إيدم تجابابيتو كله أما ملستلو داغما يتمساسال جيغا نخيت فتم تسفى يقبر كمسنا بلا نسكفتا أرقاقز الله زخونا سكفتا أي حلقي خاب حجي بمولو همين قلبين نخسرح وسيني أما دحر مسي أشورلد مفرامكي أبت أولا بيت تحفتنا كاب عماويلنا زمزة بوزوحنا يفاشن وعلاتيو تدالي زلو كابزنا تزبزح نختحوسيو قليل زي كونه وددر يخصبيكي نيري أدنن لوكاسن كم زخماخي بولوصات موديلات اللوهم سلازي ننبسخ عدالويا إذن أبا يقدفو ريتشارد نسكفت أنك أنتوتو شارلوت أتو كيرات أمتوتون حاتوتون رقز أنيا ديخا حاو بحاو ختتصاوت أجوخي كلو نمرأي مغناي تراي ريتشارد ملسا بقامو مولو أدهو باي نابتنا يوعل تنبل كقبري
دحرن ملصوتكا وقعو جيرنا مدرخ معدامي نني أمام مللاي قديخا خوني نام مدرخ عديمكا وقعونا تلبسو نسخيخا شارلوت نزخون مكبر تهاوي خيا زلا ريتشاردن أمان فيت نفيت دويلوم أنصار إيري أدنن لوكواسن كغطمو كم زخوليا تأمن ني ريتشارد كتملصو زوسنتو لمخنيات نزن متكباريا بسنك حلفوم نحد حدوم كتهالالخو نعا زطمتا عينت ايكلو منيو صعاتهم اب حد حدوم كصنققو ويوم زخونه فقراوي زمدنا لك دي اما سينجل يخزلخ حقي شارلوت هاندبت حتتت زخونه موديل مستكالا قلص تكون علوا مغنياتو دحر بزخونه مغنيات انتليحخو نتا موديل تكون تكال الوتاو صلوا خصعبولهم يخاليو فليت كان تصنحخا جن حدا سقمتا حليفكا نمصنح حغازيو اما دحر نخاليتات سغا مغا مبالا تزاربت علني شارلوت بيت زي تصبيتو ملس اما نخاليتات درقات اما عدميخو وحد ايكونن نزخونه مسانخلات ابز تصور كونه نجيغاتاتكي ابز صقن عدمه ايكونكن زلخي حانصاب بخبيد انت تقاليعخي مملس يبلكن سلازي فقراو زمدناخي نام ميدياتات انتو ليحخو نناي موياخ مصاي حدغايو وعلي بزعبا فقراو زمدناي زخون ريتو اي ملكتني بزيبو افكاري طرح زيكونه سدرايوني اما ملست سلازس نغتفالاليو ابواغا عداغا اي تاتويني خمالتيو شارلوت رأسا أنها نقنقت زربا قصلت بزخون ريتشارد كساب زخون زخون ازي ميستير نام ميدياتات نخيلو حوخ زكالك اكبر ريتشارد ولا دايتا حسابا ايوردلو نتئزات شارلوت تقبلو كله تزخلو خقبري اما زخون تقاطخ قبرلك ايدلني قنك ابزعبو افقاريخي هادي اخي خلتا قزي حسابلو بجاخي شارلوت محصنتا كندزا حسب كنت حسبكو زغير يلن سلازي ابزي كون غزي كطفا ايدلني منالبات ازي ميستر انتليحخو مولو حلافنت بعليك وصلولي بعبي اذا سكف زمدنا يكون زلني بحد زلنا كم مصانحت زيكونه كم مباليتينا ابلع لي ايريك زي نقنق امنتي زلوا شارلوت دحراتو كيرانا بامام مطماتا ايدا هابت كابلكي كنغبرو نخل يبلنان حدش نغر تلوخا قسيلنا خنرينا بزخونه بزعباتهم ناي كوليدوسكوب اكترات سمعكم دو ننفس وقفهم وين ان قدح تزاربت عبي خساره يفتيرولهم زلو سم كوليدوسكوب سمعت اما بوشت احمق تسمعا انتو خونه بقدام اين صبارقتون اكندو نتستقدح الله وين العلا كم تشرس نناي شارلوت بكير وين قجوتو اما ابال كوليدوسكوب كونا لنيلكي حسيب كتفلت دو ليزا بيت حدث اقعو خوينا بوشت اسحقت ما عرف ندي عشحتو تحت تكمزل لخت فلت نيروا اما كوسيتي اريكا ونا نتفرق نواتو سلازي اريكا اكل كوليدوسكوب كابكونا نساون اكل كوليدوسكوب يا بوشت حسبت كوليدوسكوب نعيت خون كامبانو خوينا يتسمعننيا منالبات جن اما نناي موداتا قالا متيت ابو علم نخملؤوا ابطلطل قدفتا ايريك كولل كونه بلع ود بلع يفوتنيو هم كان هابانيو سلازي امانتناتو ممزني تبقع سباي كونتن كم بعلت بيتو خوينا ابال كوليدوسكوب نخخون جن امصل اخون شارلوت سحق حويسا نتا ابطلطل زتقدفت حسب ملئتا ولا دقا كم لاقص حويسا تزاربو امبر بلبا نبعلات منويا تزاريبا اتعدل زي قبرتو جن عدهو ايريك نغتركب كبيديو نزخونت هيوان نناي زمدنا عدل كخفتلا رئا اي تفلتنيا إذ انك تحسب اتا زي تفلتت عدلنيا جن عفيتا خوينيا تعللا نيرا اما نليزا انت امتت
زخون حق نخي ملقا باعنت ملأخت أحلفت الله ليزا قدقا بلاقز ملحسة أوصقت الله دحر ركبو مودقو نأما ريتشارد خبس أحمخانو مسفلتات نبينا قديفاتا نجزا أخدت عبي تقمتي تريبكا أما نحطو ريتشارد ملست أدراشا سميعو خزور مش جمرة حدا نجر أزخا خرطو أبول قوي هوتي زخون متتتاو نخي تقبر قال كم زعت خلي يذكره أجوغي عيرسعني زي سكفايا هلغي ريتشارد ملس الله نقل على ما يكون قالاتي لكي كتقبروي أنصار إيري أدن لوكاسن مقلاس قليل يكونن سلازي علاماتاتنا خنبطحهم قالن وطنات زخون غزي كدلين يو أقدمهم بزح مفنطراتهم أصويدهم لكي انت صبغ ነገር ግን ኣብ ነብሱ ወከፈተኖም ኣትሒቶም ይሪኡ ስለዝነበሩ እዩ ካብቲ በኣማ ዝድነቀሉ ሓደ ኣጋጣሚ እዚዩ ክንድስተ ኣለመቶን ኮሊት ተኣለመላ ንድሕሪት ኣይትብልንያ መጠነኛ ግብረ መልሲ እናርአየትያ ትጓዓዝ ማዕረ መሰናኸላታ ትብዓታን ህቡብነታን እናዓበዩ ዝኸይድ ዘሎ ብዘይብኡ ኣብ ልዕሊኦም ዘይፈደኹ ሕነለኒ ريتشارد نزربو مفصمتا ገበረሉ ምስ ኣርነት በሃል ሞዴል ፍቅራዊ ዝምድና ከም ዝነበሮ ሰሚዓያ ከምኡን ምስ ኤሪ ኣድኒ ጽቡቕ ምሕዝነት ከም ዝነበሮም ግን ኣብ መንጎኦም እንታይ ከም ተፈጥረ ለላዕሉ እንተ ዘይኮይኑ ዓሚቓ ኣይትፈልጦንያ እቲ ምስጢር ኣብ መንጎኦም ይምሒዞሞ ብኩሉ መዳያትኪ ነቲ ጽምብል ተዳለውሉ ريتشارد ተዛረበ دحر وقعو مخانو قليل بدوها ايكونن كتصبينا اما دلوتيا بيري ادني فتنات تخايدلان انت عينت سموخانان تفلطيا لوكاسون اب قدم عينا خي ترفيو ابت ناي جبرت سناي صمبل فتنات اكايدلا سلازي كاب حجي ندحر نسوم طرح زيكونو نساون انصارو منقسقاس كتغبريا مس ريتشارد تفلاليا نابت بصموا تبحيتو زنبره غزا اتوت نيريك دوللو تنع بلات اغاطامي ساعات كندي الو نغترغاغص ناب ساعات قليح مس بلات گن تسفا قرصت ام مكسيكو ساعات كلتناي ليتي زلو ولا دأ دمصو ختسمع حرفاني هلوا معريو نخيت ربشو خا تسكفت أب كم سمعت كلا موبايلا نايم الأخت دمت أسمعت كبرات تحتاتلت مدبنا سابسكرايب لايك شير كومنت بمقبار كتتابعونا كذكركم فتو كبرات تحتاتلتي سلام كتالكم أزين دامسكنكو عبزغز الكفالي رغبنا سلام وسناي